پیک هاتبان باش خست. ارتشا ترکا داگیرکر روچتین خو آگر به زوین من بجی خستن نزدیک 200 هکتار و 3000 دارین زیتون شاوتین. حوزان مزگین ده سالواگرا سویدوامین آشهادت خود لحرمی به چالکیان هاته ببیرانی. بربینرین هجا سر روچین مبون اونها جیم برفرهیا بلتنا خوا یا ساعت هفتان جواره پیش کش بکن هر روچامه یکمین جیم تکیلداری نوچامه دوه یا تکیلداری مجلس گشتی یا حریم باکور و روشتات سوریه بو که دوه مجلس جوین خال دار خواست بو جوین خود را گاند بو وان د قانون دابشکرنی ده هنگ گوهرتن دانه پیک آنین اول گوریم و هرگنیم برفره جی برای گشتره ورا پار وکرن اف داخلیا جالیم مجلسا گلان و ایروژی برای گشتره هاتا پار وکرن ده گوهرتنی کو پیک هاتن ده جاره کدن لحریما باکور و روشتات سوریه 6 باشارین مزن به آوه که 45 باشار و هر وها 141 باشار و کانجی هاتیه تابش کرن. قانونا دابشکرنا ریوبری یا حرم باکور روشلات سوریه 3 نیسان 2024 درونشتنا نو تا 8 آ مجلسا گلان ده هاتبو اریکرن. د قانونی ده پیناسیا کانتون، باجار، باجاروک، گوند و مزراج جنو هاتبو کرن، هجمار وان جیانگهان هاتبو دیار کرن. لگوری قانونی حرم باکور روشلات سوریه وکی 6 باجارین مزن، 40 باجار و 5 باجاروکان هات دابش کرن. لی پشتی درکتنا قانون جهنه کانتونان اعتراض هاتن کرن، جبو مجلسا گلان سرلیدان هاتن کرن. پشتی وان سرلیدانان مجلسا گلان دو آنگو دهی گلان 2024 رونشتنا خویا نوت نهان لدار خست مجار خست روژوی. ده انجام نیقاشان ده قانون دابشکرنا ریوبری هات نو کرن. بنوکرن ره جمارا باجار و باجارو کانجی گوهری. لگوری گوهرتین داوی حریم وکی 6 باجارین مزن 45 باجار و 141 باجارو کان هات دابش کرن. لگوری ماده پنجمین اف قانون جداما کو مجلس دموکراتیک آگلان آرگری خسر آهرم باکروشات سوری و اریکریه در باستاره. به وی اکیره جدوه و شیواز نو یه دابش کرنی کتیه مریتی. بله هرد همان چارچوبه ده ایرو کمسریا بلند هلبجارتنان شارداری و کوه سه گودانه پیک هاتمان راگاند کو اف هلبجارتن هاتیا باشقاسن او و پشتی 11 روزین آنگو میجندی 11 هزیرانی ده و هلبجارتن پیک ورن. کمسریا بلند هلبجارتنان یا باکور و روشتات سوریه به داخله که راگاند کو هلبجارتن شارداری هرمی باشقاستیه. کمسری دیارکر کو آرمانجا سرکی هلبجارتنه جبو پیک آنینا شفافیت و دموکراسی الحرمیه جبرویه که بریار بو سه گلان هلبجارتنا شارداریان پیک وره. کمسری داخویا کرن کو دماهاتی دست نشان کرن جبو خبات هلبجارتنه 11 روزین دن دمهاتی دریش کرن. به ویه کره وی هلبجارتن 11 هزیرانی پیک ورن. برای هجاج بو ورگرتن هین آگاهی برفرتر ین لسر پاشخستنا هلبجارتنین شارداری ین لحرم یجی یکسر امی بری خوابدن رقا و لرقا جی روکن مل ابراهیم هفسروکا کمسریا بلند آم هلبجارتنی بمرا آماده بریس روکن دما خوش بم بریس روکن هما سویه که دست بکی پرز بکم نوچیاکو بطایبتی پاشخستنا هلبجارتان یا کوها تمام بجین دنگ ودانه که زیده چیکر گلو سدمین پاشخستنا وی هلبجارتنی بچه آوایه سدما سرکت چیه اجبر گلک آلی دبیجن خباته که باش یا آماده کرنا اجبو هلبجارتنی پیک نهات بو هنگ دبیجن اجبر چاندنیه بو اف دما هلبجارتنی ام تخوازین دست بکی جوهیم ببو که سدما سرکی یا پاشخستنا وی هلبجارتنی چیه بله جارا گدن جی دم باش سلاوریزش بوی و حمود تماشاوانین و وکو تزانین زاگونا دابشکرنا اداری دو جارا ددوا نرینا ددوا لسرها تشکرن بله جاری مجلسا گلانیا گشتی به امجی وکو کمیسریا بلندیا هلبجارتنا لهویا و زاگونه بو زاگونا دابشکرنا اداری گرک حاضر بایا جبوی هم مکاری با دریه برنامزه تیوکرایا
هم بكاري بايا يعني ام بيجن جدول زمني يجو ديار لغوري قانون هالبجارتن شارداريه ما لغوري وينا ما بيجن كاروباري خوشي بكرايا كاري خوشي بريفا ببرايا خستن كرنا خوشي بريفا ببرايا لي حطاني دو د ساعتي پشتی نیورو د نو بيجن زاگونا دا بکشکرنه اداری اری بوج عالیه مجلسا گلانیا گشتی ویج برویه که حیان یعنی ایرو نو مناسکر چند باجارو جارک دن گوهرتن ته چه بونه جارک دن هاتن ناسکرن لگوری وینا ری خستن کرنا مجی یا لهنه کانتونا حاضره هي اللي هناك جيه نو هات الاستحداث كرن هناك جيه بون يعني باجار بون باجاروك هناك جي باجاروك بون باجار جبوي وينا جوهرتنين برزيدا تشيبون لغوري ويجي وجبر سكنا مجي لبندا فيزا غونيادي ترجي هناك بارتيان سياسي جي ما يعني ام بهبدور دتكريه دبون او جي خوستكي وان هناك هابونغو بشوند بكافج بوي دما بروباغندا يهل بجارتنا جي جوان لغوري وكي دما غود هندري زاغوني دهاتي ديار كرن جبوي وينا ايرو وكو كوميساريا بلنديا هالبجارتنا ما جفينا خوا ام بيجن جفينا كي عاجل نجل اري تشابمنيه جفينا كي عاجل ما بريفبر ما دهندري وي جفينا ده بريار گرتگو ما عيار كرگو چند روج لازمن جبوي گو ام وكي زاغونا هالبجارتنا انفان هالبجارتنا بريفا ببن باوي كي ديمقراطيك وشفاف وعادلانه وكي وقومه سبيكر اگهانديه امي بچرنگي بريفا ببن هات زانين گو گرك اف هالبجارتن بشون دورن خستن بشون ده لگوری دمه لگوری هایی یعنی 10 روز تا 11 روز گرک بشون ده بکوش بوی ام قریبا یعنی دوان هر دو روزان ده در یه برنامه ته برابری همو پارتیان سیاسی هر واقع سایتن سر بخوا بکن اجبر فيها كي ما ديت جو جرك افان هالبجارتنان بشون ده بخينن يعني بريس كان بيجن زاغونا دا بشكرنا اداري اجبر هم حاضر كرنين بري خستن كرنا هناك بريس رو كان تخوازم ويكن ها برز بكن ها هون شد بيجن یک جه سلام سرکی یا کو پاشخستنا هالبجارتنا اجبو باوی که هم باشتر پیکوره آماده کارین هم باشتر جره ورا کرن لانها لالی کردن جیم هند بیشن قانون کو دو جالیه مجلسا گلان دموکراتیک باکو روشلاتی سوری و هاتیه اریکرین جی باندور لوی خباتا ویا پاشخستنا هالبجارتنا کریه برسا کو سرکی کو از خوازم یک بکم تکلداری وی کم بریا کوم ام بجد اف دابشکرین با اوای که زلال پیکورن ام بجین دابشکرین پیکوره چما بریاره که به آوایی هالبجارتنی دم هالبجارتنی هات دیار کردن هر پرساد دومی شی تکلداری پارتیین سیاسیه شخوا بریان هاش دم هات بون دیار کردن ها 11 روز هاتیا پاشخستن دوان 11 روزان دم بجین دماج بو پروپاگاندا هالبجارتن و کنگ دز بکن لیستیا داویا جبو برنامه‌تان و کنگ ورن اشکار کردن اف یک کاری و هینا زیادتر به نخناف هفته بله وكو تزانين ما داخيانيا خود قوت هناك ام بيجن جبوي جو بيتره البجارتنا من هم دي ساعة سر زمان بيتره البجارتنا ما بعد لانا بديمقراطيك ورن لدار خستر جبر وينا ما بشون دخست يكشي یادی ترجی زاگون جی درن کت هنک رخستن کرنه منی جبوی باجارو که ایرو حیاوی دقیقی جی هنک اندام مهینا دخبتن جبو مسئله رخستن کرنا با یعنی قومیتیم باجارو که جبرگو لوی داره و پارتیان سیاسی هم کسایتن سر بخبری خبدن وان نافنده يعني خبر الشحن الوان نافندا يجي برنامجته خل وان نافندا بيجن الالي جالي كومسريه بكن اجبر ويا كي ام بيجن مبشون دخصنا نها دسبيك دريه برنامجتان حفت روجن لغوري زاغوني بيشتر دروج ام بيجن خوندنا وانان بيشترجي هجر ام بيجن طعن هبد الي وديان جي ام بيجن اعتراض جبو فان نافا هبن ديسا جي دروج بيشيوان هي بيشترجي ام بيجن نافي تالي ليستين تالي جالي كومسريه في دردك هبه ولغوري وينا بارتيين سياسيه هاتن قبول كرن هل وها كسايتن سر بخود كارم بروباغندا خوني هالبجارتني بكن لغوري ما حساب كدي جرك ج بيستروش حياه يعني ج ببورين ج 15 حياه بيستروشا بروباغندا هالبجارتني ورن شكرن
جبر ويا كي ما يعني ما افدم وصا ديار كر نها جسريد هجر ام بيجن اف حاضر كرن تنابون يانجي اف دم نديار بو ام بيجن كوميساريا بلند يا هل بجارتنا جي جسمك نوي دهندري ريفابريا خسرد ياد دواجي دمكي پر كرد اعلان كر جركسيم هيفانا مثلا ده هيف اعلان كرن روشانها ام تيد درباس دبن روشا ريفابريا خسر بگشتي جي روشكي شر روشكي اوارتي نروشكي ارامه لغوري وي ام جي كوميساريا بلند يا هل بجارتنا لغوري روشا هي ام دخبتي نجبر ويا كي مديد جو جرك عاجل في البجارتنا نابري بهرن وما لقولي توقعات خمد جوت والنيزيك ده اف زاغون حمو تمام بن اف زاغون حمو قريب بن لي بتشكي درنج ما جديد جو جرك ام البجارتنا بشون دبخين ام درفتي بدن ملتي خوا درفتي بدن بارتي خوا جو ام بيجن هم بروباغندا خوا باوايكي راحت بكن هم جي برنامجاتي خوا حاضر بكن باوايكي بيتر راحت جبر وياكي مديد جو جرك ام درنگ بخينن هم جي كاري كوميساريه سر راست بيتر سر راست هم جي باوايكي شفاف باوايكي ديمقراطي بالبشارتن بريدا هر بله هوالو كش بركو دستی مده جلک نوچه هنو کام ببینن خورا پار و بکن نسما هول باوا که کین چند پرسنتج یک کنت مراکرن جواب بکم یک جنها پرسکواز خوازم جواب بکم و که کمسریا بنت اهل بجارتنان جبوه البجارتن پیک ورد دستی ورد دوی هم لیستیا کسین کو بجدار ببن هیان نامزدان هبه و العالیه که دنش دوی جمارا کسین کو بکاربن دنگ خو بکار بینن آنگاه میشن 81 سالی درباز که مافی خوی دنگان هیا دوی اوش دستی ورد هبه بریان هاج و راگاند بکو سرجماری هینا دوام دکه اف سرجماری کنگی بداوی به جماره کسین کو دنگ خو مافی دنگدانی هیا و کنگی ورن اشکره کرن بله وكو تزانين ها كرتن هالبجارتنا جلك كانتونين باكو رجلات سويتين بلاف كرن جلك كي داويا في حفتيه ده ام بيجن هجمارا حري داويج كسن بربجير يجو دكارن دنگي خوب دن كسن جو 18 سال كرن جلك داويا في حفتيه ده هجمارين حري داوي بكيجن دسي كوميساريا بلنديا هالبجارتنا نها هدي لبردستي ام بيجن هناك نافتشا هناك جي بقول هناك باجاروك هناك جي هنا لي وكي كوميساريا بلندين هجمارة حري داوي نجاي دستما ام بيجن لغوري سرجماريا بري تشيبويه يعني ام هناك هجمار دستما ده هنا اما نه هجمارين تام زلالن لجبوي هجمارين تام زلال بكيجن دستما جرك افكرتن هالبجارتنا بكيجن حمو بربجيرين باكور ورجلات سوريا تاغو ام هجماري ناس بكن بله جبركو ما قلت يعني كسيكو ما في خوي دنگداني هيا جمروان دوی ورد دست نشان کنش بوكو بكاربن يعني امو گو چاپمنی ج بزنم من سر اصلا باكور روشتات سوریه چند کس ما في 18 سال در بازدارن در باز کریه ما في خوي دنگداني هيا جبر وی کی ما فرسکر و پرسادن جیا داوی بلا هر تکلداری پارتیین سیاسی ان کو حتی ها سرلیدان کرنج بو باوی که فرمی بجداری هالبجارتنان ببنها دستی ودا دانیک بوی آوه هیا کو پارتیین سیاسی کو حتی ها چند پارتیین سیاسی تفگر و ریخستنان جبو بجداری هالبجارتنی ببن سرلیدان کرنه برين ها هناك بارتي هنا سرليدانا نافندا كوميساريا بلنديا هالبجارتنان دكن هناك بارتي جي هنا سرليدانا امبيجن نافندين مني كوميساريا يعني جي قوميتي مني كوميساريا دكن هناك جوان جي هنا سر چاپمنيه بگشتي راگهاندن گو تبلیوان هالبجارتنا ببن یک جي بارتيا يكتيا ديمقراطيك بارتيا سوريا بيشروجي ام بيجن كومبوناجنين زنوبيا كونغراس دار بارتيا كسك ام بيجن يعني قالك بارتي هنا هل وها هناك بارتيا وكيا يكتي ديمقراطي سوريا يك بارتيين ضد تحالف بارتيا تحالف جي هي يعني چند بارتيا دجي هنا سر ليدان كر يعني نها هجماره كي باش جو بارتيا خوستكي وان هي جو تبليفان هالبجارتنا ببن ليد دما جو بين ببن هالبجير يانجي خوا برنامجتين خوا بين جالكم سريف وهجماره حري تمام ور ناس كرن لينا هذا حاله حاضر ده ام بيجن شش حفت بارتي بيترجي ام بيجن بفرمي راگهاندنه جو تبليفان هالبجارتنا ببن بله بريسو كان داويه ده تشتكي هم بخواز من بيجن هم گوتن جوره بيلن بله داوی دجی ام بانگوازیا خجارک دن نو دکن ام بانگوازیا خجارک دن نو دکن جبوی ملتین باکور و رجلات سوری جبوی خلکین باکور و رجلات سوری بگشتی گود 11 حزیرانا 10,024 بری خوابدن سر صندوقا
دنگی خو بدن کسی گود خوازن ام بیجن تمثیلا وان به دهندره شهرداری اندش برگو شهرداری گو ولاتا آواد کن ولاتا بریو دبن گرک بری خو بدن سر صندوق دنگی خو بدن کسی گود خوازن جرا یکمین خون و خیالک بوش بوی ما هل بجارتنین با اوای کی دموکراتیک لسر سوری سر استا سوری بگشتی جی بریو بچن هر کس دزانه بری هل بجارتن بچرنگی بون لینها با اوای کی دموکراتیک با اوای کی عدلانه هر کسی گو خواز دنگی خو بد کی او سربست جبر ويا خوازا باش بوي ملتي ما بانغوازي ما غوبر خوبدن سروان صندوقه هر وها ام دي ساد بيجن كي جام بارتيا سياسي يا غو رخصت جهه ريفبريا خسر غرتبه تكار ور برنامجتين خوبين ترشيحه خوبين جالي بين جم كوميساريين هربجارتنا هر وها كسايت سر بخوا كي دخواز غو شرطو مجن برنامجتان لسروانا دمشن دكارن غورن خبر نامزد بکن لجم کمیته هل بجارتنا لباجارو باجارو کاد داوید جی ام سپاسیا ودکن گو و اف در فدامه ام بشداری برنامه واجبون وقالك سپاس لافوريز جبوي وحمو تماشا ام جي سپاسیا ودکن برس روکن مل ابراهیم هفسروکا کمسریا بلند اهل بجارتان یا هریما باکور روشتات سوریه و تکیلداری سدمین پاشخصن اهل بجارتن آگاهی به بینرین مرا پار وکر و ام جبو خبات وجه سرکفتنی دخوازن بله بینرین هجا به تایبتی پرسین کو ما مرق دکرین یه تکیلداری پاشخصن اهل بجارتن ما حول دابریا برس روکن مل ابراهیم جه و بینرین هجا را پار وکن هم نها ده نوچا خواه ده یا درزی ده دوام کنش خواه هر نوچا ما درزی ده جی تکیلدار یک جگوتن این کو برس روکن مل ابراهیم کری او جی ایرشین داگیرکری دولتا ترک و روشا کو امنها بجشتی لحریم باکور و روشلات سوریه تیده نه او جی ارتش ترکیه داگیرکر و چتین خواه لکیلاکا اولهیه چاو بردان اویجاری ویرانکرنا برهمین چاندنی ین لحرمه هما بجه روشانه دولت ترکیه داگیرکر زوین چاندنی ین گوندین روش آوای باجر من بجه دشاوتینه لگوری جودکاران او خلکی گوندین روش آوای کانتونا من بجه نزدیکی 200 هکتار و 30,000 دارین زیتون شاوتینه. ساعت دوی شوی دو وقتا هر کس را زایده ارتشا ترکا داگرکر و چتین خواه جاره کدن آگر بردان زوین گندواری من بچه آگر کج بر ایریشن بچه که گران لسر هرمی درکتی حتی پینج سبه دوام کره او آگر زوین جو گنده الاول شلی و حتی گنده البوغاز دابر خواه هر وها دوهل در دورا گنده قاسمیه تلتمر شواتر کد لآلیگی دنجی لگوندوارن گریس بیوان عیسایی تاویتو باران روژانه یا دولتا ترکا داگر کر جودکار لبر خود دن و درج عرد خبرنادن جودکاری بناوی ماجد محمد آنیزمان کو بنزیگبونا دماچنی لیره لبر سر زویین خوانو بدی دگره دولتا ترکا داگر کر بنزیگبونا موسمات چاندنیت و پابارانی خواه لسر هریما مزیده کر ام جيش بوكو دولة ترك زادي ما نشوتينا بلس شنيني دكن امي البرخوا بدن وأرضي خوانا هيلن نستعجل شوي جودكاري بناوي حسينا لعلي جي بحسا زحمتي كودك جينا كر ام دنا باخطا ان ينشر دنا اللي قلنا هرتشت بوهايا ام هرصار لهيبيا موسمين خونا دولة ترك بهيساني تيد شوتينا حتى كوميتين كشفين كارم بينبر وبشتوان يا بيويس شمرة بيشكيش بكن جبر كود ترسن بين أرمانش كرن ليتشد باب لاببا أم درجة أرضي خبر نادن بله هر لباشری حسی که انفجاری دوام بکن لباشری حسی که شخواب پشتی ستاسیون علوی کو کت دستی چتین دولتا ترکا دایر کرد ایدی اف ستاسیون آوا کوش بو باشری حسی که دهات شاندن قد که او آویج وکی ایدی چکیم لهمبری خلکی حریم بکارتنه دمسال هاوینی هات او روشا بی آوی و زحمتین بی آوین لباشری حسی که جاره کدن خدای در لفه بریا خواستر حول ده به درفتن دستی خودم آویج خلک حسی که را پیدا بکه لی دیاره کو درفتن دستی وانده جی کم دمینه جبوروی که خلکی لحرم جاره کدن جبر نبونا آوی زحمتیان دمینه وکی هر سال بهاتنا هاوینی را آلوزیا آوی لباجار حسکی دیسا دوباره دبا جبر کو دولتا ترک جده 2019 و آنکو جده ما باشار سریکانی داگر کریا آو جسر باجیر قد کریا تاوی کوری و بریا خسریا دموکراتیک گلک هول دده
پێدیڤین شوێنیên bajêrên avê peyda bike û ji bo wê 6 sahrîc veqetandine û li kolanan de podanîne lêşenî zehmetiyan dikişînin. Ji ber ku pêdiviya bajêr rojane bi zêdetirî 130,000 metrekab avî heye. Desteya Rêveberiya Herêmî ya Herêma Bakur û Şilatê Sûriyê ji bo çareserkirina vê pirsgirêkê tebaxa 2023 dest bi projeyekê kir ku ji bo avê ji bajarê Hamûdê bikînin bajarê Hesekê. Di projeyê de wê 20 bîr bêne kolandin. Dûra biriya bûriyan di dirêjahiya 62 kîlometreyan avê bikişînin bajêr. Ev proje dê li 4 qonaxan pêk were. Li rex vê projeyê projeyeke din da dest pê kirin ku avê ji Firatê bikînin Hesekê. Şêniyê bi navê Abdullah Ceydeh têkildarî zehmetîn ku ji bo peydakirina avê dikişînin got. Ji ber ku hejmara şêniyan li bajêr zêde ye û bi hatina avînê re êdî depoyên ku rêxistinan li kolanan û taxan danîne têrê nakin. Pirsgirêkeke din heye ku kirîna avê ji sahrîcan bêhtir bûye. Ev bixwe zehmetiyeke mezin e. Herkes ji şevê ve galonên xwe dikin dorê ji bo ku roja din avê zû bi dest bixin. Şêniya bi navê Munîfe Hemze jî behsa êş û zehmetiyên xwe ji bo peydakirina avê kir û got ji 2019 ve rewşa me wisa ye. Em ava vexwarinê ji depoyên li kolanan peyda dikin. Lê ava ji bo şûştina firaq û cilan û bergan ji bîran peyda dikin. Heta bikarim 2 galonan avê bi dest bixim gelek saetan di dorê de dimînim. Gerînendetiya avê ya Hesekê tîrmeha 2023 da xuyaniyeke dabû û ragihandibû ku dewleta Tirka dagirker Hesekê kiriye herêmeke kerasetê û bang li rêxistinên têkildar kiribû ku vê kerasetê çareser bikin. شینین طبقی به مراسم که جنازه اندام هیزن ارکا خپاراسنی شهید حمزه علی لگورستان شهیدان سپارتناخی لکوبانیجی جمالباتا گریلی هپگی فراس ارتش را سرساخی هاتا خواستن. اندام هیزن ارکا خپاراسنی شهید حمزه علی لمن بجه شهید بوبو. شینین طبقی جبو اغر کرنا جنازه شهید لگورستان شهیدان کومبون. د مراسمê de endamê hêzên erka xweparastinê Ehmed Elcaber sersaxê ji malbata şehîd re xwest û got Hemza li ser şopa şehîdan û di oxira avakirina bingehê Neteweya Demokratîk de şehîd bû. Em ê heta misogeriya serkeftinê tê bikoşin. Dawiyê de wesîqeya şehîd Hemza Alî hate xwendin û radestî malbata wî hate kirin. Li Kobanê jî şêniyên bajêr sersaxî ji malbata gerîlayê HPG Firaz Artêş ku 3 Îlûna 2022 li Metînayê şehîd bûbû re xwestin. Girseya gel herikên binkonê sersaxiyê ku li Xurxurî yê rojavayê bajarê Kobanê hatiye vedan. Hevseroka Meclisa Malbatên Şehîdan a Kantona Firatê Ayşe Efendî sersaxî ji malbatên şehîdan re xwest û soza şopandina xeta şehîdan da. Pişt re wesîqeya şehîd Firaz Artêş hat xwendin û radestî malbatê hat kirin. Navê Gav Mihemed cî dayîkbûnê Kobanê gundê Xurxurê dîroka tevlîbûnê 21 Sisyan 2017 Kobanê. ایرو سالوگرا سودومین آ شهادت هنرمند و شورشگر هوزان مزگین آکو به دنگی خوی خوش و به سکنا خوی شورشگری حسکرنا خوی لدل هر کردکی ده دانی با او ایرو به صدان جنین هنرمند شوپاوی دوام دیکن. اف دنگی مزگین لهنگ مزگین چلنگه او گربت آیدنه یا کوبو سکنا برومت آرندی خانه آوازن میرم خان و عیش شانه گربت آیدن به ناسناو مزگین
سالا 1962 لگونده بلای دره گریدای ایلی هباکوری کردستانی جدایک دبا. سال 1908 ده 18 سالیا خود جبر سیاستا اسیمیلاسیون یا کومارا ترکیه که به همو هیزا خول باکوری کردستانی ده هات مشاندن تولينا وارفي تفجر أصادي دبا بيشتي خباتين رخصن كرني بري خودي دا أكاديمية محسوم قرقماز آل لبناني لوي داري همري بر عبد الله أوجل نازكها وهمجي پروردية إيدولوجيو لجگري دبينا بيشتي پروردية سال 1983 ريبر آبو اركاري خصن كرنا خباتين هنر كوم و آوا كرنا كوما برخودان دا بيشياوي مزگینا دنگ زلال بکده که مزن خبات بری خستن کرو دامشاندن. بدل نزمی جوش و هیجان خواه دکاری دمک کرد باندورا خواه لسر حمو هوالو گلچه بکه. ایدینها به سدان جنین هنرمند لسر شوپا دنگی مزگینی دمشن. پروژه منی ایرو ده اما آزاد دجین جبر كسيايتين جو هنرامه چاندامه بريا جو ام بين دنيا يجي ام دكارم بيجن جو باراستنا دما جو شيء مزگين جبو چاند و هنرا آزاد او چاند بسر دخواست سر بكذا شركي برگرانجي جبو ويكر دما ايرو ده ام جي شولداري وي خطينه گو ام شرکی جبو چند آخوا بکن جبو هنر آخوا بکن چند کی گو بسالا بو هاتو بو قرکرن ام جیل سروی اساسی و چنده زندگی بکن لگل کار و خباتین هنری گلبت آیدن هر وها با و یکی چالاک جی خودنا و یکی تیاجنین ولاد پاریزین کردستانی دجی دگرد مزگین نتنی بدنگ خوی خوشوگش لی بسکنا خوی شورشگری جی باندورا خو لگلی کرد کرد بشیده مکدریش یا هنر و خباتا جنان لأوروپایه مزگین بری خود ده چیاین کردستانی دناوا دمک کرد دبی یک جی فرماندارین ایالتین مردین و گرزانه یا زیگولان 1992 لگونده کی تطوانی ده سرگرتن آلشگرین ترک ده جبو دیل نکوه ده سیدجمن بمبه یا خوب خود ده تقینه و تلی کاروانین شهیدین کردستانی دبا هوزان مزگین دکسایتا خوده عشقا درویشی حفدی و حدولی ممو زینه سیامن دو خجی زندی کر و اوین آوان بو ولات فگریدا و بسرکفتنی تاج دار کر کمیته چند او هنریا تف چند آ پارتیا کارکرین کرزان پککی هوزان مزگین گربت آیدن او شهیدن مها گولانی ببیر آنی او گوت هوزان مزگین لکردستانی پیناسی هری جوهری یا جیان آزاد هنر و شره کمیته چند و هنر تف چند آ پککی ببونه 32 سالوگرا هوزان مزگین و 11 گولانی روژا شهیدین تفگرا چند و هنر داخویانی گوشانده. دی داخویانی ده شهید مزگین هات ببیرانین و ها هات گوتن. ریحوال مزگین هم بچکا خو هم جی به هنر خو شرکر دروژان مدشی خطامه چند و هنر دوی چاوا بدانی هولی. ریحوال مزگین هر تشت لهم برقر کرنه جبو برخدایین بگهینه سرکفتنی کره. هر گاوا خوال گوری خوافته لهم بری قرکرنا کوجو هولی را کرنا کردان آرمانج دیکه به شریگر لازمان کردی ویجه و هنر ندبو هوزان مزگین پیناسه هری بدا و آشر و هنر آزاده کمیته چند و هنر تف چند آپککی به دومداری و ها بحثات کوشینا شهید مزگین کره ریحوال مزگین لهمبری پرگانا میتینگر جیانا آلترناتیف و پیوانین می چند هنر دوی چاوا ببه به پراتیکا خوره نیشانده. جسال 1981 تفلیبونا خو حتی سال 1992 گهشت شهادتی میلیتانیا پککی آپر آلی هم به هنر خو هم جی بشر خود آستا پیشنگ تیده تمثیل کرد. کمیته چند و هنر تف چند آپککی دیار کرد که مزگین به کسی عطا خو خطا جنی تمثیل کرو گوته. ریحوال مزگین بریا هر تشتی د ناسنامه و کسایت خوده بیردوزیا آزادیا جن تمثیل کریا و بسایا وی یکی تیا هنرمندیا گل و شروانیا گل بسرخستیا. گریدابونا بر ریحوال مزگین و شهیدان به پیک آنینا آرمان جوان پیکت به.
ایرو گل ما و گشتی مروواهی آزادیا خود آزادیا ری برا پودر دبینه. او یک ارکو برپرسیاری انجواتا چاند و هنری جبر هر دمی بهتر زلالتر و ناسن کریا. هر حال سر راستا هریما باکور و روشتات سوریه لکانتون لباجر و باجرکان جی شهید مزگین به چارکین جور به جور هاتب بیرانی. تفگرا چاند هنری لکانتون افراته به کردینه تفگرا هلال زیرین جبو بیرانینا شهید مزگین چالاکیه کل دارخست. انداماری دبریا تفگرا هلال زیرین فاطمه خلیل د چالاکیه دا آخوی و گوت شهید مزگین لدیجی دولتا ترکا فاشیست تیکوشیا و البرخودا هنرا خوکرچک و الهمبر داگرکریه تیکوشیا پیشتره بلگه فیلمه که کرد درباره جیانا شهید مزگین ده هاته پیشاندان. جبو بیرانینا شهید مزگین لناولدا چاند هنری یا باجاری رقای چالاکی قاتل دار خستن. ده چالاکیه ده کسین کو آخوین شهید مزگین بیرانین و گوتن شهید مزگین ده هنرا شورشگری ده افسانه چالاکی بسن ویزیونه که لسر جیانا شهید مزگین بداوی بو. لمن بجيجي شهيد مزگین هاته بیرانین لور کسین کو آخوین تقص کرن کو هوزان مزگین جبو جنان نیشانه یا خطا آزادیه. به همان ارمانجین شهباییجی چالاکی قاتل دارخستن. جریوبریا تفگرا چاند و هنری نوروز سلیمان دیار کر کو اوی وک جن ریا شهید هوزان مزگین بشوپینن. ولی هم کسی به خاطر موضوع بود و آنها هر تفجیرات چانده تف چانده جی به جبو شهید هوزان مزگین به بیرانی آگوت هوزان مزگین سمبولا هنرا شورشگریه یا هوزان مزگین نتنی ده انیا هنری ده دیروکای گریلا ده جی فرمانداریه که گرینگ بو. تفجیرات چانده بوسیله سالوگرا شهادت هوزان مزگین داخلیانی کنی ویسکی و شاند. تفجیرات چانده ده شخص هوزان مزگین ده همو شهیدین کردستانی برزداری به بیرانی و گوت. جبو آفراندنا انیا چاند و هنرا شورشی ده سال 1982 ده ریبر آپو هوزان مزگین و هوزان صفکان ارکدار کربو. به پیشنگی شهیدین ما صفکان مزگین و جیا ده سال 1983 ده هنرکم هاتا آوا کرن. ده سال 1986 ده روجاوای کردستانی لباجاران کومن نوزی گووند و شانوی هاتا آوا کرن. 1991 لباکور کردستانی نچم و ده 2021 ده جی لجیای قندیلی دبستان شهید صفکان عنیا چاند و هنری بو خودی سازی. بریا سازی بونه بسدان کومن موزیکی گووندی و شانوی هاتا آوا کرن خبات سینمایی و وین سازی هاتا کرن. تفچان دیار کرکو به پیشنگی شهیدان لکردستان سدمکن یا چاند هنر و ویجت سپیکر و هاتو ماند. هفری صفکان، مزگین، جیا، سرحد، بریوان و قاسم اوزدن دلیل ویکینه. هفری علی تمل، ساریا، هوگر، عبدالکریم شیخ بکر، شفیق، مردم و باران دلیل ویکینه. تفجیرا چانده به دوامی ده دازانین که هوزان مزگین دستران خوده اشاگل موت کشینا گرلان
آنی زمان وها بداوی کرد. هنرا کو شهید ما افراند دیروکا مجی بلگه کریه. هنرا شورشگری و برخودانی پیش خستن وکا عنیا چاند و هنری ام جی شوبدار وانن. ایشا عفرینه سرهلدانا گلین وانی تکوشینا روژاوا و چیاین کردستانی و برخودانا زندانان چافکانی هنرا منه. لگراوا امرالیه تجربه که مطلق لسر ریبر آپ و گرتین لامرالیه هنه پاریزر و مالبات بتو آوایی نکارن بچن امرالیه و سردانه به مالباتین خور آنگوان بجن گرتین امرالیه را بکن پاریزر بیرو حقوقی اساس سال رازیه استرک دیار کرد که سیپیتی ارکا خواه پیکناین او گوت افسازیا سیپیتی او دادگاه مافی مروانی اوروپای خودی ارکو برپرسیارن که اشکنجه و بمپیکرین مافان آستاین بکن لی ارکین خواه پیکناین. سو هشت مهن آگاهی جری براب هو گرتین لگلوی همی لیل درم ömer hayri konar و ویسی آکتاش نایگرتن. تکل دارا تجیتا هی مدوریتا گشت یا مالین تکلیف و جزایا گریدای وزارت داده برسف دا پارلمنتری دم پارتیه و iddiaya tecrit tüneye jimafê xwe Sûdê digire kir. Sayın Öcalan ve İmralı Adap Hastanesi'nde bulunan müvekkillerimizden haber alamıyoruz. Têkildarî mijarê parêzera birûya hukûqiya sed salê Raziye Öztürk nirxandin kir. Raziye Öztürk dest nîşan kir ku dixwazin parêzeran li derveyî pêva ji we îmraliyê bihêlin û wiha got. Mirov nikare van geşadanan tenê bi têgîna tecrîtê pênase bike. Van polîtîkan tecrî derbas kiriye. Li girtîgeha giravê ya îmraliyê tecrîta qat bi hatiye hişkirin heye. Bi tamamî têkiliya girtiyan û derve hatiye qutkirin. Ev girtîgeh ji aliyê rejîma înfaza giran ve tê meşandin. Çünkü İmralı Adap Hastanesi açısından Raziye Öztürk balkişande ser iddiaya wezareta dade ya tecrît tuneye û wiha berdewam kir. Wezareta dade iddia dike ku tecrît tuneye bi vê yekê têkuşînameya li dijî tecrîtê bêwate dike. Lê bersiva wezaretê em matmayî nehişt. Ev nîşan dide ku tevî rastî li hûlêne jî rastiyan înkar dike. Wezîr bi vê bersivê dixwaze vê têkuşînê pûç bike. Lê em ê ji berê bêhtir tecrîtê teşhîr bikin. Ji ber ku tecrît rastiyekê ku nayê înkar kirine. Çünkü sadece avukat aile görüşlerinin kısıtlanması noktasında bir durumdan bahsetmiyoruz. Parêzer Raziye Öztürk bêdengiya Spîtî û Dadgeha Mafê Mirovaniya Ewropayê li dijî tecrîtê jî rexne kir û wiha bidawî kir. Ev saziya Spîtî û Dadgeha Mafê Mirovaniya Ewropayê xwedî erk û berpirsiyarin ku îşkence û binpêkirina mafan asteng bikin. Ji ber vê yekê em bestrar bank li saziyan dikin ku erka xwe pêk bînin. Me têkildarî mijarê serî li Komîteya Mafê Mirovan da. Di encama van serlêdanan de du caran Komîteya Mafê Mirovan a netewên yekbûyî ji bo biryarên tedbîrê bikevin meryetê serî li Tirkiye dabû. Lê Tirkiye ev daxwazê netewên yekbûyî pêk neanîn. Li derayê di êrişên çekdarî de leşkerekî hikûmeta Şamê hate kuştin û 5 jî birîndar bûn. Navenda çavdêriya Mafê Mirovaniya Sûriye ragihand ku li ser riya di navbera bajarokê El Şecera û Sehîmiyên li Rojavayê derayê erebeyeke hêzin hikûmeta Şamê teqiya. Di encamê de leşkerek hate kuştin û du jî birîndar bûn. Hate diyarkirin ku erebe ji ber ku berê bombeyên teqemeniyê di erebeyê de hatibûn danîn teqiyaye. Li bajarê newayê gundewarên parêzgehê kesên nenas êrişî dermanxaneyekê kirin û di encamê de zarokek du kez birîndar bûn. Her wiha li bajarê tefesiyê li Rojavayê derayê jî kesên nenas rasterast êrişî welatiyekê kirin û ew birîndar kirin. Li gorî çavdêriya Sûrî ji destpêka salê ve li derayê di 111 bûyeran de alozîya ewlehiyê de 151 kes hatine kuştin. Ji rojnamevan Silêman Ehmed ev 200 rojin bi ti awayî agahî nayê girtin li gorî agahiyan ji ber ku Silêman Ehmed tometên pedekê qebûl nekiriye rastî işkenceyê jî tê kumeleya rojnamevanan ya Dicle û Firatê têkildarê rojnamevan Silêman Ehmed daxwîneyda û gotin fikarên me yên têkildarî jiyana Silêman Ehmed zêde dibin û em dixwazin demil dest ji Silêman agahiyekê werbigirin.
200 روژن پدکه روزنامه‌وان سلیمان احمد رواندیه. لگوری آگاهی پدکه او خستی حجره که کسی او اشکنجه کریه. جبرکو سلیمان تداخست او تومتین پدکه قبول نکر نهاد بن تجدید و اشکنجه که گرانده تیرا گرتن و بوی سمبولک دیار جبو آزادی و روزنامه‌وانک برخودیر. کمال روزنامه‌وانان آدیج لفراته تکلداری آگاهی نگرتن آج روزنامه‌وان سلیمان احمد داخلانه که نویسکی وشان. داخویان یا دفگی وخیر. اف بود صدروج جروجنامه‌وانه کی د صدروجن آگاهی نگرتن. معلومات وی هم پیشه نوی جبو عقوبت سلیمان احمد هین ببن د صدروجن هر روز د پرسن لتوی اوقاس روز در باز بونجی پدکه و هریما کردستان فدرال بدنگی خود دومینن. پرسن سلیمان احمد لکویا روشاوی چاوایا جیاناوی دبن خطریه دیا بی برسفتین هشتن. سلیمان باوی که به حقوق هاتبو بنچاف کرن و نه هاتیا قبول کرن دبن چاوان دیجی. لیده انجام هولدان پارێزەرê nûî bi biryara ku dadgehê dayî neçar man qebûl bikin ku dibin çavan de ye. Tevî van geşadan û bank û hewldanên malbat, parêzer û saziyên çapemeniyê jî pedekê derbarê Ehmed de agahiyekê pêbawer nedaraya giştî. Defekê herî da wî banga serbestberdana Silêman Ehmed kir û got. Ev helwesta pedekê û Rêveberiya Başûrê Kurdistana Federal li dijî hiqûqa gerdûnî û ev nêzîkatî berhema polîtîkayeke qirêj û xeter e. Weke rojnamevanên vê erdenîgariyê em tucarê rêbazê bi vî rengiyê bê hiqûqî û faşîzmê qebûl nakin. Fikrên me yên têkildarê jiyana Silêman Ehmed zêde dibin û em dixwazin di mildest ji wî agahiyekê bibihîzin. Em bang li pedekê dikin ku destcivan pêkanînan berde û Silêman Ehmed serbest berde. جنین ل باکور و روشتات سوریه به هر کار و خبات حول دن خود وار آبوریه ده بهز بکن لسیگره کود که ودن آبرا دربیسی و حسک ده بازار بس یا هری مزن ده هرمی ده هیا لور گلک جنین جه پکخاتین جدا لوی بازاری کار دکن به راپورا کما آمده کریه جی امیوه ده درباره روشکار و خباتین جنان دین ده بازارا سیگره یا ده گریدای دربیسی ده آگادار بکن. هر جهه کوشن گاوا خالی باویجا بخیر و برکت دبا. دشورش روش آوا باکور و روشلات سوریه ده دقادن لشکری، سیاسی، جواکی و آبوری ده گاوین مسن آویدن. آبوریا حریم کوب ایریشن داگرکریه را روبرونه به دسته جنه پیش دکوه. یک جهن کوتنی وکی کار میران تیزانین بازارا پزه. لیجنان کاری و فراستا پاش ورو بگهرینن و هر کاری بکنه. يعني او نعيبه بس تبين يعني وقتات برد شون دقو تشاواجن تيلت نافوان ظلامات سكنه وكاردك بس الحمد لله هر شو تطور شيبو. ربيعه محمد سينو جوگونده گولاي گريداي دربيسيه 7 سالن به هفجين خوره لوي بازار دخبته. از 7 ساله مال برم از آلی اسلامی خودک معیشه گرام بوده آلی هفدود کن تونسوکی و يعني اف مساعده هم دکن آلی هفدود تونسوکی چی دکن کار دکن شخور کار دکن. اف بازار مزنترین بازار پس دباکور و روشلات سوریه دیا. جهوی گریدای سیگرا دنا برا دربیسی و حسکی دیا. سال 2013 جالی حسین حاجی محمد وهات آوا کرن. بریتنی پزلید هاتن فروتن لینها مزن بویا. جدیرک حتا بکوبانه روژین سیشم و اینه بری خوددن و بازاره. نها جسی به شامپکت اوجی بشه فروتنا پز جهی لاورین جودامین حسب مریشک حلوک و جورین دنتین فروتن جهی خوارن و جلو برگان جی هیا. جنین گند و باجارین در دور و در وکی چافکانیا دا باراجیان دبینن.
به دهانجنین وکی ربیعه لفی بازاری کارین فروتنی دکنه. ریما خلف محمد یاج تل تمریشی یک جوان جنانه. والله يا بنتي قاعد نجي نترزق الله. اف بازار جهه رزقی میا. لفر لاورین بچوک ین وکی وردک قاز مریش و علوقان دفروشن. روشا من یا عبوری و تندرستی نباشه. لفر بازاره حاول ددم عبوری اخوه خورد بکم. صار لي 5-6 سنين. ابو پنج آنجی 6 سال از بکچکی خوره لبرد خبتم. بریا آن فکرن جی ما افزارو که 11 سالی دید و درباره کاری ویده چند پرس شکره. ناوی من علی حسین محمده و 12 سال از لبر کار دکم به وی کاری حول ددم روشا خویا آبوری باش بکم و مالک جمال باتا خوره بکرم. بری بینرین هیچم لبردگیشن داویا بولتنا خود بجین حتی جاری کردن وریم پیشیا و بمینندنا و خیر و خوشیده هر شد بختار. شهادت حوزان مزگین 11 گلان 1992 حوزان مزگین به تمنک بچوک تلگل آزادی ناسکر و سال 1908 ده تبلی نوارقین تکوشن آزادی بود. حوزان مزگین شورشگر، هنرمند و فرماندارک بود. وکه فرماندار یکمین اتلگل آزادی جنیه. لشیوز بره برن خبات ده دناور حوالین خود میناک بود. دناور گلده به دلنزمی خود هات ناسکره. به جوش و کلجان خود کاری دیدم که کرده باندور خالی سر همو گلی هرمه بده چی کرد. دما حوزا مزگین جالی دجمن و تی دور پیش کرن دایکا و مالاکو مزگین لیبو بسراج دخوازه کو جلن وی لخوا بکه و تاوی زاروکین وی جمالی دور بکه و خوا خلاص بکه. او جیلشون حوزا مزگین به دجمن را تی که و پفچونه. لی حوزا مزگین وی اکی نا پجرینه و دایکی ندخواست حوال مزگین شید بکه. جبر باندورا هوال مزگین آل سر جواکی پر زده بو و هزاوی زده بو و دکاری اصلا تکوشینی بلند بکه او پیشنگه که جواکی بو. دماره برا پوی دشین قاد اروپا ارکاری خستین کرنا خباتین هنر کم و وکرنا کم و برخوادان ده پیشیاوی. حوزان مزگین و حوزان سفکان بکده که مزن ری خباتی برنگه که سرکتی بری خستن دکن و ددن نشانده. باوه که فیلی دناو ده جیدی کرد. بدنگین خوین خوش گلک سلطانان تومار دکن. دامان دمیده هوال مزگین جی خود دنوا خباتین رخصتن کرنا جواکی ده دیگره. تایبه دامزراندنا رخصتنا یکمین اجنه ده جی دیگره. خباتین دامزراندنا کنگره جواکی یا سال 1987 ده نشانده. لی هوال مزگین وی که تیر نابینه و بسیار خود جی خود دنوا قادن شهر ده دیگره. جبر کوی باش دزانی کو جبو کاره و هنره که آزاد بافرینه بیوسته ولاته که آزاد هبکو کاره پلی هنره خواب ده نشانده. جبوی هوال مزگین در باسی قادن شهری هری پیش دبه و 11 گلان 1992 ده شهید کرد. I regard myself as a soldier, though a soldier of peace. You've been very disciplined, comrades. دم باش تماشاوان نیجا ام بتیگین هفته لپیش بریوانه و هفته یمل سر تیگین کنفدرالیزم دموکراتیک بسکنن ریبراپو پروژه کنفدرالیزم دموکراتیک آکو د سال 2004 ده زلال کر خست روژه و تفگر آزادی و جواک کردستانی گوت
اگر ویج بو من پیناسیک صفاتک بیب کارانین از ریبرتیا کنفدرالیزم دموکراتیک پیشنیار دکم. جبو وان کسین کو کنفدرالیزم وکی سیستما دولتدار دن رخینن گوت پیناسیا من کنفدرالیزم د پرتوگان ده تنیه و ببیر خسکو او دا مزرینر کنفدرالیزم دموکراتیکه. ریبرا پو کنفدرالیزم دموکراتیک به وی رنگی اعلان کرد. یک جبو گلین روجلات ناوین و حمو گلین جهانی در باز داره. لو ماجی گردونیه. جملت پرستی و دولت پارێزی دوورە گرنگی دەدا نەتەو پارێزیە دەموکراتیک پێواژۆیە یەکیتیە ئەوروپایê وەکی سنتەزێکê فێم دکە. دو رێخستنبوونا نەتەوەیە دەموکراتیکە ku dewletê nagire nava çarçoveya xwe. Rêxistinbûna kêm netewan, çand, ziman, ol, cinsê û her wekî din esas digire. Sê seknên yasayî esas digire. Ev yasayên Yekîtiya Ewropayê, dewleta unîter û konfederalizma demokratîk in. 4. Pergalek wisa ye ku li ser bingehê civakî cudatiyên etnîkî, olî, çînî li ber çav digire. Ancak hemûyan bi hev re dejiyandin. Terzê gotinê, şeklê îfadeya hêmanên ekonomîk, kulturî, sosyal, hawîrdorî, pîşeyî û her wekî din e. Xwe dispêre yekparebûn û rêxistinbûna bi sedan yekeyan. 5. Xwe dispêre ser esasê modeleka rêxistinbûna bi tarzê pîramîdê. Rayeya biryara esasî li gel meclîs û delegeyên gund, tax û bajar e. Li gel komên xwedî gotin biryar û nîqaşê ye. Delegeyên ku ji nav girseyê û bi tercihên gel tên li herî jorê koordînasyonekê ava dikin. Delege salekê wekî memûrên gel dixebitin. 6. Dixwaze ku li dijî zextên cinsiyet parêziya civakî bi awayekî pirmilî bê sekinandin û pirsgirêkên jinan bi têkoşîna azadiya jinê bên derbaskirin. Pêşbînî dike ku demokrasiyeke li ser bingehê ekolojiyê û azadiya jinê li her qada ku civaka Kurd lê heye bê rêxistinkirin û li dijî her cûre paşdamayînê û paşverûtiyê li ser vî bingehî têkoşîn bêmeşandin. Mav û azadiyên takekesî bi pêşketina demokrasiya civakî re dike yek. 7. Dixwaze ku pirsgirêkên civakî bê ku serî li zor û şîddetê bêdayîn bên çareserkirin, yanî xwedispêre polîtîka aştiyê. Li dijî binpêkirina hiqûqê û êrişên li dijî welat, gel û azadiyan di pozisyona parastina rewa de ye. 8. Li Kurdistanê mafê xwe yê tayînkirina qedera xwe li ser bingehê milletperest û dewletparêz nagire dest. Sînorên siyasî nake pirsgirêk, ancak sînoran jî esas nagire. Mafê Kurdan a avakirina demokrasiya xwe nas dike. Avaniyên Kurd ên ku li İran, Tirkiye, Suriye û Iraqê çê bibin tên bahev û federasyonan pêktînin. Federasyon jî tên bahev û konfederalizma jorê pêktînin. Heger dewletên unîter hiqûqa konfederal a demokratîk nas bikin, hiqûqa konfederal a demokratîk jî hiqûqa unîter nas dike. Neh, li rojhilata navîn ferzkirinên hêzên kapitalîst û emperyal demokrasiyê pêş naxin, ancak dikarin demokrasiyê istismar bikin. Ve bijêrka demokratîk a ku ji nav girseyê pêş dikeve, ancak konfederalizma demokratîk dikare serwer bike. 10. Li beramberî ala dewleta unîter rêzdar e. Ala konfederalizma demokratîk jî di nava zemînê kesk de roja zer û stêrka sor e. Rêbera po dûv re di pirtûkên xwe de li ser bingehekî berfireh ê dîrokî, teorîk û pratîkî, konfederalizma demokratîk diyarî gelên rojhilata navîn û cîhanê kir. Di paraznameya sosyolojiya azadiyê de di beşa şaxê wê civaka konfederalîst a demokratîk de wisa dibêje. Formê dewletê yê bingehîn ê modernîteya fermî netew dewlet e. Di modernîteya demokratîk de hemkûf û berdêla wê sîstema konfederalîst a demokratîk e. Mirov dikare vê weke şêweyê rêveberiya siyasî ya nedewlet pênase bike. Ya xweseriyê dide sîstemê jî ev xisleta wê ye. Rêveberiyên demokratîk
دوی مروف جسدی سد بریوبرین اداری ین دولت را تبلیغ نکه دولت اداره دکن دموکراسی بریو دبن دولت خود سپرن دستلاتداریه دموکراسی خود سپرن رضای کولکتیف دولت وظیفه دار و تعیین دکن د دموکراسی انده هلبجارتن اساسه د دولت انده اجباریت د دموکراسی انده رضا دلی اساسه جداتیان به همان رنگی مرو دکاره زده بکه کنفدرالیسم دموکراتیک وکه کو یقین تکرن شوی که ریوبریه یه خوسری روجامه ایرو نینه سیستم که کو د دیرو که ده به تواهی گرانی اخواه جی خو چکریه دوی چارچوی ده دیروک نه دولت دار ناوندی بله کنفدراله فرم دولتی جبر کو فرمی بویه هاتیه ناسکرن لیجیانا جیواکی زیده تر نیزی کنفدرالیزمه یه دولت دما تمی بر به سانترالیزمه یعنی ناوند پارێزیە و دبەزە بەرژەوەندیên یەکدەستداریên دەسەڵاتداریە yên xwe dispêre wan esas digire naxwe nikare van berjewendiyan biparêze lê santralîzmeke hişk dikare van berjewendiyan bîsoger bike di konfederalîzmê de birova jî vê ye ji ber ku ya ku esas digire ne yekdestdariye belê civake bi qasî ku dikare divê xwe ji santralîzmê dûr bigire jê bireve ji ber ku civak homojen nînin û ji gelek kom sazî û cudahiyan pêk tên divê wan hemûyan di nava ahengeke hevpar de bike yekpare û wan biparêze ji lewra ji bo piraniyan rêveberiyeke zêde navendî rê li serhildanan vedike di dîrokê de bêhejmar mînakên vê hene konfederalîzma demokratîk ji ber ku her kom sazî û cudatî dikare xwetê de nîşan bide hê bêtir pêk tê weke sîstem gelekî nayê naskirin ev ji ber îdeolojî û avahiya hegemonîk a şaristaniya fermî ye pênaseya wê ya fermî nebe jî dîrok bi awayekî bingehîn konfederalîst e bi tevayî rêveberiyên eşîr qebîle û qewman timî bi wesfê têkiliyên sist destûrê didin konfederalîzmê naxwe zirar li xweseriya wan a hundir dibe ev jî hebûna wan ji hev belav dike heta împaratorî jî di avaya xwe ya hundir de xwe dispêrin bêhejmar rêveberiyên cuda her cure rêveberiyên qebîle eşîr û qewman dînî otorîteyî qiraltî heta komar û demokrasî jî di biniya împaratoriyê de dikarin bibin yek di vê çarçoveyê de gelekî giring e ku mirov fêm bike împaratoriyên gelekî navendî têne zanîn jî bi awayekî konfederalîstin modela rêveberiya navendî modeleke wisa ya îdarî ye ku pêdîviya yekdestdariyê pê heye ne ya civakê eger mirov bi baldarî çavdêriya xwezaya civakî bike mirovê bi hêsanî wesfê netew dewletê yê ji qafesa hêsînî û wesfê konfederalîzma demokratîk ê azad dike bibîne netew dewlet çi qasî civakan ditepisîne dike tek tîp û ji demokrasiyê dûr dixe modela konfederalîzma demokratîk jî ew qasî azad dike pir û demokratîk dike konfederalîzma demokratîk şêweyê bingehîn ê polîtîka modernîteya demokratîk e û di xebatên jinûva avakirinê de roleke heyatî îfade dike netew dewlet formê dewletê yê bingehîn e û timî rêl pirsgirêkan vedike konfederalîzma demokratîk ku şêweyê bingehîn ê polîtîka modernîteya demokratîk e li dijî netew dewletê alternatîf e û ji bo rêvekirina li çareseriyê amûrê herî di cî de yê siyaseta demokratîk e em vê hefteyê li ser têgîna konfederalîzma demokratîk sekinîn bimînin di nava xêr û xweşiyê de مشاهدينا الكرام في هذا البرنامج الخاص سنناقش آخر التطورات الميدانية في مقاطعة دير الزور ويسعدني أن أرحب هنا في الاستوديو بالسادة الضيوف القياديون في مجلس دير الزور العسكري السيد عايد العبد الله القيادي في مجلس دير الزور العسكري مرحبا بكم السيد نوري الأشعب القيادي أيضا في مجلس دير الزور العسكري مرحبا بكم مرحبا. السيد موسى الجاسم القيادي في مجلس دير الزور العسكري مرحبا بكم مرحبا. السيد أحمد المحسن أيضا القيادي في مجلس دير الزور العسكري أهلا بكم وكذلك السيد تركي الضاري القيادي في مجلس دير الزور العسكري أهلا بكم نبدأ معكم سيد عايد
الثامنة بتوقيت سوريا نقدم لكم النشرة المسائية من فضائية رونهي. البداية مع العناوين. قسد تعلن استشهاد 3 من مقاتليها وجرح 7 آخرين في تفجير سيارة مفخخة ببلدة الشحيل. تأجيل انتخابات البلدية في إقليم شمال وشرق سوريا والتي كانت مقررة في 30 من أيار الجاري إلى 11 من حزيران القادم. حرق أكثر من 200 هكتار من الأراضي الزراعية في منبج بالتزامن مع إضراب النيران في قرى مدينة تلتمر بمقاطعة الجزيرة في قصف للاحتلال التركي. أزمة مياه الحسكة تعود للواجهة مجددا مع قدوم فصل الصيف. والآن إلى التفاصيل. أعلنت قوات سوريا الديمقراطية يوم أمس استشهاد 3 من مقاتليها وجرح 7 آخرين في انفجار سيارة مفخخة يقودها انتحاري من مرتزقة داعش ببلدة الشحيل في ريف دير الزور الشرقي. وأشارت قسد في بيانها بأن المرتزق توجه بسيارة انتحارية نحو البوابة الرئيسية للنقطة العسكرية محاولا الدخول إليها، إلا أن مقاتليهم تصدوا له فاضطر إلى تفجير السيارة. ولفت البيان إلا أنه في الوقت الذي كان فيه المقاتلون يقومون بنقل الجرحى ويجلون جثامين الشهداء، أقدم مرتزقة حكومة دمشق من الضفة الشرقية لنهر الفرات على استهداف مقاتليهم المسعفين، ما أدى إلى استشهاد مقاتل. وأكدت قسد أنها ستنتقم لدماء الشهداء من جميع المرتزقة والإرهابيين ولن تدعهم يعبثون بأمن واستقرار المنطقة. الامور الدفاعيه لقوات سوريا الديمقراطيه وعن المنطقه بشكل عام، ايضا تلك الميليشيات التي تهاجم نقاط ووجهاء وقوات سوريا الديمقراطيه في مناطق السرير النهر اذا سميناها مناطق الشحيل وديبانا امتدادا حتى وصولا الى الباغوز. نرى هناك هجمات من قبل هذه الخلايا كانت على ادارات المدنيه في المنطقه او على قوات سوريا الديمقراطيه والعناصر المتواجدين لحمايه المنطقه. نشهد كل فتره هناك اشتباكات تندلع في تلك المناطق، ايضا تم التطرق على هذه النقاط. وطبعا عندما نقول تطرق النقاش الى هذه النقاط هناك كانت حلول او ربما كانت هناك اقتراحات موسعه وخاصه من المجالس المحليه لتلك المناطق. تكلمنا عن دير الزور، فهناك المجلس العسكري لدير الزور الذي اقترح عده خيارات او عده مفاصل للوصول الى حلول للدفاع عن المنطقه بشكل افضل. الشعب الموجود هناك من عشائر وقبائل وعوائل اهلنا كانوا من جميع المكونات ومن جميع العشائر. هذا التلاحم الموجود بين هذه القوات يجب العمل عليها بشكل اكثر، وعدم يعني اعطاء الفرصه لخلايا التنظيم داعش الارهابي او لخلايا مرتزقه النظام بالوصول الى هذه المناطق والقيام بهذه العمليات الارهابيه. ايضا من الجهه الميدانيه ومن الجهه العسكريه هناك ما يسمى السرير النهر، اي الضفه المتاخمه للنهر، وخاصه نتكلم عن الضفه الغربيه والتي تمتد اكثر من 200 كيلومتر، وهي مساحه شاسعه جدا وهناك الكثير من البساتين وغيرها. فمن احد القرارات المتواجده داخل هذا الاجتماع، طبعا وهي ربما كانت قرارات نوعا ما قديمه لكن تم تطويرها اكثر والعمل عليها بشكل اكثر، هو أكد المركز الإعلامي لمجلس منبج العسكري بأن جيش الاحتلال استهدف المحاصيل الزراعية الواقعة غرب مقاطعة منبج، ما أدى إلى اشتعال وامتداد النار إلى أغلب الأراضي الزراعية، مخلفة وراءها حرائق ضخمة تقدر ب200 هكتار من الأراضي الزراعية وقرابة 3000 شجرة زيتون. مع نضوج محاصيل الحبوب، بدأ مرتزقة الاحتلال التركي بمحاولاتهم لإلحاق الخسائر بأهالي المناطق الواقعة
على خطوط التماس من أجل تجويعهم. المركز الإعلامي لمجلس منبج العسكري أشار إلى أن جيش الاحتلال التركي ومرتزقته استهدفوا قرية الدادات الواقعة في الريف الشمالي الشرقي لمقاطعة منبج بالأسلحة الثقيلة، وتركز القصف على القرية ب10 قذائف، منها قذيفتين مدفعية و8 راجمات، علما أن القرية آهلة بالسكان. وأكد المركز الإعلامي أن جيش الاحتلال استهدف المحاصيل الزراعية الواقعة غرب منبج بدءا من قرية الياوشلي وصولا إلى قرية البوغاز، مما أدى إلى اشتعال وامتداد النار إلى أغلب الأراضي الزراعية، مخلفة وراءها حرائق ضخمة تقدر ب200 هكتار من الأراضي الزراعية وقرابة 3000 شجرة زيتون. في حين أضرم جيش الاحتلال مساء أمس النيران في قرى مدينة تلتمر بمقاطعة الجزيرة، حيث تم رصد إقدام المرتزقة على إحراق محيط قرية القاسمية المحتلة بالريف الشمالي الغربي لمدينة تلتمر، في محاولة منهم لإيصال النيران إلى المناطق الزراعية في المنطقة بالتزامن مع اقتراب موسم الحصاد. في غضون ذلك يتخوف المزارعون على خطوط التماس من استهداف محاصيلهم أثناء جنيها من قبل الاحتلال التركي ومرتزقته، موضحين أن زراعة الأرض والتشبث بها مقاومة في وجه المحتلين، وأكدوا أنهم يحرسون أراضيهم بعد نضج محصولهم واقتراب جنيه خوفا من استهداف الاحتلال لها بقذائف المدفعية. وشدد المزارعون على أنهم مصرون على الزراعة بالرغم من المخاطر التي يتعرضون لها أثناء فترة الزراعة، حيث يتم استهدافهم وعرقلة وصولهم للأراضي الزراعية. بالنسبة لنا نحن هنا صايرين خط يعني اشتباك وخط التماس، بدنا شغل شوي أسرع لحتى الرزق عليه خطورة ويصير قصف وترددات، فاحنا هنا نستعجل شوي. وأشاروا إلى أن وقوع أراضيهم على خطوط التماس يزيد من مصاريف الزراعة مقارنة بالأراضي الزراعية في الأماكن الآمنة، من حيث زيادة أجور الآليات الزراعية واليد العاملة، مؤكدين أن زراعة الأرض مقاومة ولن يتركوها وسيواصلون الزراعة حتى الرمق الأخير. كخط جبهة وضع ما في دعم نهائيا خاصة بخط الجبهة. أعلنت المفوضية العليا للانتخابات في شمال وشرق سوريا تأجيل موعد الانتخابات في الإقليم إلى 11 من حزيران القادم، والتي كان من المقرر إجراؤها في 30 من أيار الجاري. وأوضح بيان المفوضية العليا أن عامل الوقت شرط أساسي ومهم جدا لتحقيق نجاح العملية الانتخابية على أكمل وجه وتحقيق الشفافية والديمقراطية. وبناء على ذلك تم تأجيل الانتخابات في إقليم شمال وشرق سوريا إلى 11 من حزيران بدلا من 30 من أيار، وذلك لوضع جدول زمني يتناسب مع أهمية هذه الانتخابات والتحضير لها بشكل جيد، بما لا يتعارض مع قانون انتخابات البلدية المصادق عليه من قبل مجلس الشعوب الديمقراطي في الإقليم. هذا وعدل مجلس الشعوب الديمقراطي في الإدارة الذاتية الديمقراطية لإقليم شمال وشرق سوريا، عدل قانون التقسيمات الإدارية خلال الجلسة رقم 99 والتي انعقدت يوم أمس. إجراء التعديلات جاء وفق المادة 4 من قانون التقسيمات الإدارية، والذي ينص على أن المزارع والقرى والبلدات والمدن الكبيرة تحدث وتسمى وتعين مراكزها وحدودها وتعدل باقتراح من المجالس الشعبية في الوحدات الإدارية المعنية وبقرار من مجلس الشعوب في المقاطعة. وبحسب القانون المعدل فإن أقليم شمال وشرق سوريا يتضمن 6 مدن كبيرة، 45 مدينة، 141 بلدة. هذا وصوت مجلس الشعوب الديمقراطي في مقاطعة دير الزور على تعيين محمد الدخيل وشاهيناس الحفل كرئاسة مشتركة للمجلس التنفيذي للمقاطعة. الجلسة حضرها أيضا الرئيس المشترك لمجلس الشعوب الديمقراطي في الإدارة الذاتية الديمقراطية لإقليم شمال وشرق سوريا فريد عطي، ونائب الرئاسة المشتركة للمجلس ياسر السليمان، وأعضاء مجلس الشعوب لمقاطعة دير الزور، وذلك لتعيين رئاسة مشتركة للمجلس التنفيذي للمقاطعة.
تتواصل مقاومة مناضلي ومناضلات الحرية في سجون الفاشية التركية منذ 167 يوما، فيما طالب أقارب السجناء برفع العزلة المفروضة على القائد عبد الله أوجلان وجميع السجناء. دعما للحملة العالمية الحرية للقائد أوجلان الحل القضية الكردية المطالبة بالحرية الجسدية للقائد عبد الله أوجلان، يواصل مناضلو حزب العمال الكردستاني ومناضلات حزب حرية المرأة الكردستانية المعتقلين والمعتقلات في سجون الفاشية التركية فعاليتهم الداعمة لها منذ 167 يوما. ودخلت مقاومة المناضلين منذ 4 نيسان مرحلة جديدة تحت شعار عيش الظروف ذاتها مع قائدنا، والتي تتمثل في مقاطعة المحاكم وزيارة العائلة والتحدث عبر الهاتف. وخلال فعالية لهم أوضح أهالي السجناء في كل من أضن وجولميريك ومرسين أن القائد ناضل من أجل حرية الشعب وضحى بحياته، ولذلك فإنهم سيرفعون وتيرة نضالهم ليكونوا لائقين بتضحيات القائد. كما وعدوا بقاء القائد في إمرلي إلى الآن خرقا للقوانين والحقوق. وأشاروا أنه بعد إنهاء عملية الحل تم تغيير العزلة اللا إنسانية ضد القائد عبد الله أوجلان إلى العزلة المطلقة، وفرضت الفاشية التركية نفس العزلة على سجناء آخرين الذين تم إرسالهم إلى سجن إمرلي. وأكدوا أن العزلة تفاقم الأزمات الاقتصادية والسياسية والاجتماعية، وبينوا أن هذا التفضيل يدل على أن سياسات عدم الحل والحرب هي المفضلة في حل القضية الكردية. كما عبروا عن قلقهم على أبنائهم محملين الفاشية التركية المسؤولية عن أي نتائج سلبية تحدث في السجون، وبينوا أن هدف الأنظمة التسلطية من سجن المناضلين هو القضاء على كل من يقف في وجههم وممارساتهم القمعية، وكذلك للسيطرة على المجتمع وتخويفه. وأكدوا أنه لدى حركة حرية كردستان لم ينجحوا في ذلك، وشددوا برفع العزلة عن إمرلي وطالبوا بقبول مطلب الحرية لعبد الله أوجلان الحل الديمقراطي للقضية الكردية، معاهدين بالنضال حتى الرمق الأخير والسير على فكر وفلسفة القائد لتحقيق حريته الجسدية. في إطار الحملة العالمية المطالبة بالحرية الجسدية للقائد عبد الله أوجلان الحل القضية الكردية، أطلقت حركة حرية المرأة الإيزيدية والإدارة الذاتية الديمقراطية لشنغال فعالية القائد ضيفوا بيتكم، فيما أكدت العوائل أن الفضل يعود للقائد في إنقاذ الإيزيديين من الإبادة الجماعية على يد مرتزقة داعش. انضمت حركة حرية المرأة الإيزيدية والإدارة الذاتية الديمقراطية لشنغال إلى حملة الحرية للقائد أوجلان الحل القضية الكردية التي انطلقت في 10 من تشرين الأول العام الفات على المستوى العالمي عبر بيان في 21 من تشرين الأول من نفس العام، وتحت شعار الحرية للقائد أوجلان الإدارة الذاتية لشنغال. وتستمر الحملة من خلال تنظيم الفعاليات، المسيرات، الاجتماعات والندوات وقراءة المرافعات وما إلى ذلك. وفي إطار الحملة أطلقت حركة حرية المرأة الإيزيدية والإدارة الذاتية لشنغال فعالية بعنوان القائد ضيفي بيتكم، وخلال هذه الفعالية سيتم زيارة العوائل الواحدة تلو الأخرى، وسيتم توزيع صور وبروشورات عن حياة القائد ومناقشة نموذج القائد أوجلان. وانطلقت الفعالية من جمعية دوكري التابعة لناحية سنوني، وقامت عضوات المؤسسات وإداريات مجلس المرأة التابع للجمعية بزيارة المنازل، حيث تم تقديم صور القائد لها وبروشورات عن حياته ونضاله. وفي السياق تحدثت عضوة منسقية حركة حرية المرأة الإيزيدية نازي إلياس خلال زيارات العوائل، وأكدت أن الحرية تبدأ من أفكار القائد. وقالت ربما يكون القائد أسيرا بين 4 جدران، لكنه حر أكثر من أي شخص آخر، والآلاف من النساء والشباب يتبعون أفكاره وفلسفته. وبدورها قالت عضوة مجلس جمعية دوكري سميرة صبري إن الفعالية انطلقت لأن القائد يتعرض لعزلة مشددة، مؤكدة أن الأنظمة الفاشية تخاف من فكره الحر، لذلك تحتجزه بين 4 جدران، معتبرة العزلة على الشعب الكردي بأجمعه والملايين حول العالم المؤمنين بفكره. كما زار أعضاء الفعالية عضو المكتب السياسي لحركة الحرية والديمقراطية الإيزيدي موسى قاسم، الذي أعرب عن سعادته وأكد أن إهداء صورة القائد له هي مدعاة للفخر. وقال: نحن شعب شنغال مدينون للقائد لأنه هو الذي شعر بنا، والذين أنقذونا من الإبادة الجماعية كانوا مقاتلي القائد. لم ولن ننسى تلك اللحظات أبدا، وهذه الصورة ستبقى في منزلنا إلى الأبد.
كما تمت زيارة عضو المؤتمر الوطني الكردستاني وشيخ عشيرة سموق إمام سيد ملحم الذي رحب بأعضاء وإداري المجلس، وقال بأنه لا يمكن لأحد أن ينسى ما قام به القائد من أجل شنغال، فلولاه كانت ستتم إبادة جذورنا ولم يكن بمقدورنا العودة إلى شنغال بعد 100 عام. يمر اليوم 32 عاما على استشهاد الفنانة ثورية مزقين التي حركت بأغانيها الثورية الوطنية الوجدان واستنهضت الهمم، وأصبحت بموقفها وحياتها ونضالها وثوريتها أيضا رمزا لحركة الثقافة والفن الحر، وذكرها الآن خالدة في قلب كل كردي. يصادف يوم 11 أيار من كل عام الذكرى السنوية لاستشهاد الفنانة والثائرة والقيادية والطليعية في نضال المرأة مزقين غربة آيدن. تنحدر الشهيدة مزقين من قرية بليدر التابعة لمدينة باتمان إيلا في شمال كردستان من مواليد 1962. اشتهرت بصوتها العذب وفنها الجميل منذ الصغر. بدأت الشهيدة مزقين بالبحث عن طريقة للوقوف ضد الذهنية المهيمنة وسياسة إبادة الشعب الكردي وهي لا تزال في مقتبل عمرها، وعلى إثر ذلك انضمت إلى صفوف حركة التحرر الكردستانية عام 1980. عرفت ضمن صفوف النضال بصوتها العذب وشغفها بالفن، لذا انضمت إلى الميدان الفني وتوجهت عام 1983 إلى أوروبا، وساهمت في تأسيس تجمع الفنانين الكرد في أوروبا واتحاد المرأة الوطنية الكردستانية. وبعد مسيرة فنية في أوروبا عادت إلى شمال كردستان عام 1990 وتوجهت إلى جبال كردستان، وهناك تولت قيادة منطقة غرزان، وقامت بالعديد من الفعاليات الشعبية إلى جانب قيامها بتطوير الفن الثوري. وبينما كانت في ناحية تطوان التابعة لناحية بدليس للقيام بعمل في 11 أيار عام 1992 تم تطويق المنزل الذي كانت فيه من قبل جنود دولة الاحتلال التركي. قاومت القيادية مزقين آنذاك حتى النهاية واستشهدت. مثلت الشهيدة مزقين المرأة الكردية، ومثلت بقوتها وإرادتها فلسفة وفكر الحرية، وحثت العديد من النساء حذو الشهيدة مزقين وسرن على خطاها الفنية. وتخليدا لذكرها ولمتابعة مسيرتها الفنية تم إنشاء العديد من المؤسسات الثقافية والفرق التي تحمل اسمها، من بينها فرقة الشهيدة مزقين للفن في مقاطعة الشهباء وعفرين، وفرقة الشهيد مزقين للدبكة في عمودة بمقاطعة الجزيرة، وثلاثة فرق للأطفال تحمل اسم الشهيدة مزقين في كل من كوباني وقامشلو وديرك للدبكة والرقص الفلكلوري. وتستذكر الشهيدة مزقين كل عام في ذكرى استشهادها في أجزاء كردستان الأربع وخارجها أيضا، حيث أصبحت بموقفها وحياتها ونضالها وثوريتها رمزا لشهداء الحركة الحرة للثقافة والفن. وأعلن يوم استشهادها الذي يصادف 11 أيار يوما لشهداء الثقافة والفن. وفي كل عام يشهد إقليم شمال وشرق سوريا بهذه المناسبة برامج استذكار وأحياء لذكراها، كما تستذكرها حركة هلال زيرين لثقافة المرأة في إقليم شمال وشرق سوريا هذا العام أيضا. وبهذه المناسبة استذكر مركز الثقافة والفن في كل من مدينة كوباني، رقة ومنبج الفنانة الثورية مزقين في الذكرى 32 على استشهادها. نظم اليوم مركز الثقافة والفن في مقاطعة منبج استذكارا بمناسبة 11 من أيار ذكرى استشهاد الشهيدة مزقين وجميع شهداء مركز الثقافة والفن، وذلك في قاعة مسرح مركز الثقافة والفن وسط المدينة. وخلال الاستذكار قدمت عدد من الأغاني الفلكلورية الكردية، وتم عرض مقطع سيمفزيوني عن حياة الشهيدة مزقين. طبعا نستذكر اليوم الشهيدة والمناضلة مزقين التي قاومت وناضلت بجسارة من خلال حركتها الثقافية. نعيد أن تكون مسيرتها النضالية رمزا وإرشادا منا نحن كمدينة أبناء مدينة منبج. من جانبها نظمت حركة الهلال الذهبي للثقافة والفن بالتنسيق مع المركز الثقافي اليوم استذكارا لحياة الشهيدة مزقين، والذي أقيم في صالة المركز الثقافي في مقاطعة الرقة. وبدأ الاستذكار بالوقوف دقيقة صمت إجلالا لأرواح الشهداء، تلاها وصلة غنائية تحدثت عن حياة الشهيدة، واختتم الاستذكار بعرض مسرحي ووصلات غنائية.
وفي فعالية كوباني التي نظمت في مركز باقي خدو للثقافة والفن بالمدينة، عرض خلالها فيلم وثائقي قصير عن محطات من حياة المناضلة الشهيدة مزكين ومسيرتها الفنية المليئة بالغناء الثوري والفلكلوري الكردي. هذا واستذكر حزب العمال الكردستاني الفنانة الثورية مزكين قربة آيدن والشهداء شهر أيار، وأشاد بدورها في بناء الحياة الحرة والفن والحرب في كردستان. أصدرت لجنة الثقافة والفن لحزب العمال الكردستاني اليوم بيانا بمناسبة الذكرى السنوية 32 لاستشهاد الفنانة الثورية مزكين هوزان مزكين وحلول يوم شهداء حركة الثقافة والفن الذي يصادف 11 من أيار. وتحدث البيان عن الشهيدة مزكين بوصفها جوهرة الفن والثقافة الكردية الآبوتشية والثورية الحرة والقائدة الخالدة للجريلا، قبل أن يستذكروا البيان جميع شهداء شهر أيار بكل احترام وامتنان. وقال البيان أنه في وقت كان يقتل فيه الشعب الكردي بوحشية وكان هناك إصرار على الإنسانية في كردستان، بدأ القائد آبو أعظم مقاومة في التاريخ ورأى أنه يجب على الكرد أيضا أن يقاوموا بنفس الطريقة، ووصلت الثقافة والفن إلى نقطة الثورية، ولهذا السبب خاض الشعب بنجاح حرب حماية وجوده وتحقيق حريته في كل المجالات من خلال تدابير الدفاع الجوهرية. وكشف البيان أن الرفيقة مزكين التي قاتلت بسلاحها وفنها وفعلت كل ما يمكن فعله لتحقيق النصر عبر المقاومة ضد الإبادة الجماعية، وكانت تخطو كل خطواتها وفقا لهذا الهدف، وناضلت ضد المفاهيم التي كان يروجها الاحتلال التركي، وقد أظهرت نهجها تجاه الشهداء وفي مقدمتهم القائد العظيم الرفيق عقيد برقة المشاعر والعمق الفريد لجوهر الوطنية. ودعا البيان الجميع إلى تبني هذه القيم من خلال وعي الحماية الجوهرية. وتابع عن الشهيدة مزكين مثلت حرية المرأة قبل كل شيء في هويتها وشخصيتها، وبفضل هذه الوحدة حققت النصر لفن ونضال الشعب. وأدت واجباتها ومسؤولياتها النضالية بنجاح، أن الارتباط مع الرفيقة مزكين والشهداء ممكن من خلال تحقيق أهدافهم. وشدد البيان أن الطريق إلى النصر هو التنظيم على أساس حملة الحرية للقائد آبو، الحل للقضية الكردية، والتصرف والعمل وفق هذا الوعي وهذه المسؤولية. وتعهد بيان لجنة الثقافة والفن في حزب العمال الكردستاني باتخاذ المعايير التي كانت تمثلها الشهيدة مزكين في تحقيق الحرية والسلام. بمناسبة الذكرى السنوية السابعة لتحرير مقاطعة الطبقة على يد قوات سوريا الديمقراطية من مرتزقة داعش، احتفل أهالي المقاطعة بهذه المناسبة مؤكدين السير على خطى الشهداء حتى تأسيس سوريا ديمقراطية لا مركزية. بتطبيق العقد الاجتماعي تترسخ مبادئ الأمة الديمقراطية ونحافظ على المكتسبات. تحت هذا الشعار احتفل اليوم حشود من شعوب ومكونات مقاطعة الطبقة في الذكرى السابعة لتحرير منطقتهم من مرتزقة داعش.
أحر التهاني والتبريكات بحلول 10 من أيار عيد ميلاد مقاطعة الطبقة، يوم تحرير المقاطعة من رجس الإرهاب داعش. طبعا اليوم كما ترون هنالك مشاركة من كافة أهالي ومكونات مقاطعة الطبقة بالاحتفالية التي ستقام بعد قليل ضمن مركز المدينة أمام المركز الثقافي الثقافة والفن في مركز مدينة الطبقة. طبعا هذا اليوم هو يعتبر يوما تاريخيا وهو يوم ميلاد المقاطعة حقيقة. هذا اليوم يتذكر الأهالي والمكونات الموجودة كما القوات العسكرية، المقاومة البطولية التي قاومتها قواتنا العسكرية، قوات سوريا الديمقراطية، وحدة حماية المرأة، حيث تم إعلان النصر والتحرير كامل المقاطعة بال10 من أيار عام 2017. بهذا اليوم نجدد التهاني والتبريكات وأحر التهاني والتبريكات لكافة شمال وشرق سوريا ولأهالي مقاطعة الطبقة على وجه الخصوص، حيث حضر الحفل الآلاف من أهالي مقاطعة الطبقة وإداراتها ومؤسساتها المدنية والعسكرية والأمنية وأحزابها السياسية وضيوف من إقليم شمالي وشرقي سوريا وشيوخ ووجهاء العشائر. تضمن الحفل إلقاء العديد من الكلمات التي تحدثت عن أهمية 10 من أيار، اليوم الذي خلص فيه شعوب المقاطعة من الظلام الأسود وشعت شمس الحرية، كما وباركت الكلمات لأهالي الطبقة بمرور 7 سنوات على تحرير مدينتهم، لتنطلق بعد ذلك الفقرات الغنائية والفنية لكل من التراث العربي والكردي. احتفالية الذكرى السابعة لتحرير مدينة الطبقة، نبارك لشعب الطبقة خاصة وشعوب مناطق شمال شرق سوريا عامة وسوريا بهذه المناسبة العظيمة. طبعا سيكون برنامج الحفل عبارة عن 5 كلمات، ستبدأ بكلمة ترحيبية وكلمة عامة باسم الإدارة الذاتية لمقاطعة الطبقة، ومن بعدها كلمة باسم الإدارة الذاتية لإقليم شمال شرق سوريا، وكلمة باسم قوات سوريا الديمقراطية، ومن ثم كلمة باسم حزب سوريا المستقبل وتجمع نساء زنوبيا، ثم سننتقل للبرنامج الفني الذي سيشارك فيه عدة فنانين من كافة مناطق الإدارة الذاتية لشمال شرق سوريا، سيشارك من الرقة ومن الطبقة وحلب وأيضا إقليم الجزيرة. ولهذه الذكرى أهمية في قلوب جميع أهالي مقاطعة الطبقة، وبهذه المناسبة نعاهد جميع أهالينا في المنطقة وشهدائنا على أن نسير على خطاهم وأن نقتدي بدمائهم التي بذلوها من أجل تحرير المقاطعة. والجدير بذكره أن حديقة المركز الثقافي في مقاطعة الطبقة عمت بالدبكات والفعاليات الفنية احتفالا بعيد تحرير مقاطعة الطبقة 10 من أيار. يعيش أهالي مدينة الحسكة أزمة مياه نتيجة قطع دولة الاحتلال التركي للمياه عنهم، ومع الارتفاع الملحوظ لدرجات الحرارة وقدوم فصل الصيف تعود الأزمة لتثقل كاهل المدينة المنكوبة. مع الارتفاع الملحوظ في درجات الحرارة وقدوم فصل الصيف تعود المعاناة اليومية لسكان مدينة الحسكة، والتي تحولت لمدينة منكوبة نتيجة قطع الاحتلال التركي لمياه الشرب عن المدينة منذ احتلاله لمدينة سريكانية أواخر عام 2019. في سياق ذلك أوضح المواطن عبد الله جيدة من أهالي حي غويران أن المعاناة لتأمين المياه كبيرة وبشكل لا يوصف في الحسكة، مشيرا أن الخزانات التي وضعتها المنظمات في الأحياء كحل مؤقت لم تعد كافية بسبب الكثافة السكانية وحاجة السكان للمياه في ظل ارتفاع درجات الحرارة. طبعا احنا سكننا صار لنا 7 سنوات في هذا الحي، معاناة طبعا المياه معاناة. طبعا الصفة بالدور، ليش الصفة بالدور وليش الأزمة؟ الأزمة سبب إنه كثافة الحي، الكثافة الموجودة، الشارع، شارعين 3 4 كل الشوارع عم تجي على الخزانة وعم تصير أزمة، وهذا السبب طبعا، هذا سبب أساسي. من جهتها عبرت المواطنة منيفة حمزة عن معاناتها اليومية ووقوفها لساعات لتستطيع الحصول على جالونين من المياه بسبب التزاحم الكبير لسكان الحي عند الخزان. عائلات كل بيت بيه فوق 10 و15 نفر، ما يكفي لا برميل ولا برميل، ومية الرئيسية ما تجينا نهائية، عايشين على البيارة
البيرة حدينا استخدام بس مو شرب. هذا وتحتاج مدينة الحسكة بحسب مديرية المياه في المدينة إلى أكثر من 130 ألف متر مكعب من المياه يوميا لسد حاجة المدينة، وسط عمل الإدارة الذاتية بشتى الوسائل واقتراحها لمشاريع تسعى لتنفيذها في سبيل توفير المياه للمواطنين وتخفيف العبء عنهم، وآخرها كان العمل على جرها من عمودة. تعرض منزل مواطن من أهالي عفرين المحتلة لعملية سطو مسلح من قبل المرتزقة مستخدمين بخاخا مخدرا، ويأتي ذلك وسط حالة من الفوضى والفلتان الأمني والاشتباكات البينية بين مرتزقة الاحتلال نتيجة الخلافات على تجارة الممنوعات وممتلكات الأهالي المستولى عليها. تتواصل جرائم الاحتلال التركي بحق من بقي من السكان الأصليين في عفرين المحتلة، حيث تعرض منزل المواطن أحمد باكير من أهالي جندريسي بريف عفرين المحتلة لعملية سطو مسلح من قبل مرتزقة الاحتلال التركي الذين استخدموا بخاخا مخدرا، حيث قاموا بسرقة مصاغ ذهب و3 هواتف جوالة ودراجة نارية. كما أقدم مستوطنون على قطع حوالي 28 شجرة زيتون في قرية نازا في شرا عائدة للمواطن محمد حنان بشكل جزئي بغية التحطيب. يذكر أنه في ظل حالة الفوضى وانتشار المرتزقة والمستخدمين الحاملين للسلاح تتكرر حالات السطو المسلح على منازل السكان الأصليين وسرقتها، وكذلك حالات التشليح على الطرقات. بين هذا وذاك تتراكم النفايات في أحياء وشوارع مدينة عفرين المحتلة في ظل إهمال المتعمد من قبل مرتزقة الاحتلال التركي، إذ تشكل هذه الظاهرة تهديدا للأهالي بالإصابة بأمراض التنفس والأوبئة المختلفة، مع انتشار الحشرات والذباب والروائح المتعفنة بجوار المنازل. إلى ذلك الخلافات التي تؤدي إلى اشتباكات في أحياء كثيرة بين مرتزقة الاحتلال التركي في المناطق المحتلة، وغالبا ما يكون السبب تقاسم سرقاتهم لمزارع وممتلكات الأهالي. في السياق نشب خلاف بين مرتزقة الاحتلال التركي حول الاستيلاء على حقل يضم حوالي 200 شجرة كرز عائدة للمهجر قسرا سيدو عارف من أهالي قرية ديكي بناحية بلبلي في عفرين المحتلة. كما اندلعت اشتباكات بين مرتزقة الاحتلال التركي في مركز مدينة عفرين المحتلة، ما أسفر عن إصابة 3 مرتزقة بجراح متفاوتة، وذلك لخلاف على أموال الإتجار بالمخدرات. بعد مرور أكثر من شهر على انعقاد مؤتمره الرابع، عقد اليوم حزب سوريا المستقبل اجتماعه الأول للمجلس العام لمناقشة الوضع الاستراتيجي والتنظيمي وإعادة تشكيل الهيئة التنفيذية للحزب وهيكليته. وتطرق الرئيس المشترك للمجلس العام لحزب سوريا المستقبل عبد حامد المهباش لأهم الأحداث والتطورات السياسية في المنطقة والشرق الأوسط، ومن ثم تم مناقشة الوضع التنظيمي للمجلس العام للحزب واستكمال تشكيل الهيئة التنفيذية للحزب وانتخاب 4 نواب للرئاسة المشتركة وتعيين رؤساء المكاتب المركزية في الحزب بشكل عام. طبعا هذه كما ذكرت هي الجلسة الأولى. خلال الجلسة الأولى تم النقاش حول آخر المستجدات السياسية على الساحة السورية المحلية والعربية والإقليمية والدولية. وفي البند التنظيمي أيضا، وهو البند الثاني من جدول أعمال جلسة المجلس العام الأولى، تم تشكيل الهيئة التنفيذية للحزب. والهيئة التنفيذية للحزب تتألف من الرئاسة المشتركة للحزب طبعا، والرئاسة كانت منتخبة في المؤتمر العام للحزب، ولكن جدد محتجو ساحة الكرامة في مدينة السويداء اليوم وقفتهم اليومية والتي ما زالت مستمرة منذ نحو 9 أشهر، مطالبين بتحقيق مطالبهم المتمثلة بالتغيير السلمي والانتقال السياسي في البلاد، رافضين التراجع عن احتجاجاتهم حتى تحقيق كل المطالب. كما شهدت ساحة الكرامة حضورا لافتا للنساء في المظاهرة المركزية أمس الجمعة وسط المدينة.
قتل عنصر وأصيب 2 بعبوة ناسفة من قوات حكومة دمشق في هجوم لمجهولين استهدفوا سيارة عسكرية على طريق الواصل بين بلدتي الشجرة والسحم في منطقة الجولان غرب درعا. وفي السياق ومع تصاعد الفلتان الأمني في الجنوب السوري وبحادثة منفصلة، أصيب صيدلاني وطفل بجروح متفاوتة بعد أن فتح مسلح مجهول النار عليهما داخل صيدلية في مدينة نوابر في درعا. كما استهدف مسلحون مجهولون بالرصاص المباشر مواطنا من مدينة طفص غرب درعا، ما أدى إلى إصابته بجراح تم نقله إلى أحد المشافي لتلقي العلاج. هذا وتستمر سلطات الحزب الديمقراطي الكردستاني في التكتم على مصير الصحفي سليمان أحمد المختطف منذ 200 يوم، وترفض لقائه بمحاميه على الرغم من جميع مناشدات الجهات الحقوقية والصحفية أيضا. وتستمر صيج دهوك بجنوب كردستان في منع محاميه من اللقاء به بذريعة أن ملفه لدى جهاز مخابرات الحزب الذي اختطفه منذ 200 يوم. وتوجه الصحفي سليمان الذي يعمل محررا لدى وكالة روج نيوز لزيارة عائلته في مدينة حلب في الأول من تشرين الأول عام 2023 بعد وفاة والده محمد أحمد، وأثناء عودتهم من سوريا عند معبر فيش غابور اختطفته سلطات الحزب الديمقراطي الكردستاني ليفقد الاتصال به بشكل كامل. مع استمرار العمليات العسكرية للجيش الإسرائيلي في قطاع غزة، دعا الأخير السكان الفلسطينيين والنازحين في مناطق رفح إلى الانتقال إلى غرب مدينة غزة، ويأتي ذلك في وقت أعلنت فيه وزارة الصحة الفلسطينية بأن عدد القتلى في القطاع منذ 7 من تشرين الأول قد اقترب من 35,000 قتيل. تصاعدت حركة النزوح من منطقة رفح جنوب قطاع غزة مع استمرار العمليات العسكرية للجيش الإسرائيلي، ودعا الجيش اليوم السكان الفلسطينيين والنازحين في مناطق رفح إلى الانتقال إلى غرب مدينة غزة. ووجه المتحدث باسم الجيش أفيخاي أدروعي عبر إكس نداء إلى سكان ونازحي جباليا وأحياء السلام والنور وتل الزعتر ومشروع بيت لاهيا ومعسكر جباليا والروضة والنزهة والجرن والزهور إلى التوجه نحو المآوي غرب غزة. وسائل إعلام إسرائيلية منها يديعوت أحرنوت قالت أن حوالي 300,000 فلسطيني غادروا رفح خوفا من تجدد الغارات على جباليا. بينما قالت حركة حماس أن استمرار سيطرة الجيش الإسرائيلي على معبر رفح وإغلاقه لليوم الخامس، والذي تسبب بتعطيل وصول المساعدات الإنسانية والطبية للشعب الفلسطيني وتوقف خروج الجرحى لتلقي العلاج، ينذر بكارثة إنسانية وتفاقم لحالة المجاعة في كافة أنحاء القطاع المحاصر. من جانبه اعتبر الجيش الإسرائيلي أن أخلاء المدنيين يجري وفق القانون الدولي لتقليل الضرر الذي يلحق بالمدنيين ونقلهم بعيدا عن منطقة القتال. سياسيا، وفي الوقت الذي لم تحقق فيه محادثات وقف إطلاق النار بوساطة مصر وقطر والولايات المتحدة أي نتائج، وترى فيها حماس عودة لنقطة البداية، تحاول الولايات المتحدة مواصلة جهود الهدنة في غزة. وترى واشنطن أن استخدام إسرائيل للأسلحة التي زودتها بها الولايات المتحدة ربما يشكل انتهاكا للقانون الإنساني الدولي خلال عملياته العسكرية في غزة. في غضون ذلك، أعلنت وزارة الصحة الفلسطينية في غزة الجمعة وصول 39 قتيلا و58 إصابة خلال 24 ساعة، ليقترب عدد القتلى منذ بدء الحرب الإسرائيلية على غزة في 7 من تشرين الأول عام 2023 إلى نحو 35,000 قتيل.
عثر على جثة امرأة بمنزلها في مدينة تربسبية التابعة لمقاطعة الجزيرة. وعثر على جثة المواطنة أمينة إبراهيم مستو 75 عاما في منزلها شمال تربسبية. وبحسب التقارير الأولية للطبيب الشرعي ومكتب مكافحة الجريمة والنيابة العامة في مدينة تربسبية، بعد معاينتهم لمكان الواقعة تبين لهم وجود جريمة قتل متعمد. فازت الصحفية الكردية نوروز رشو بجائزة ديفيد بيرك الأمريكية للشجاعة في عملها كمراسلة لصوت أمريكا. ونوروز رشو صحفية كردية تنحدر من مقاطعة عفرين وتعمل منذ 7 سنوات مراسلة لصوت أمريكا في عفرين وبعدها في مخيمات النزوح سكانها بالشهباء. وقالت نوروز أنها استلهمت شجاعتها من النساء ممن تعرضن لانتهاكات الاحتلال التركي في عفرين، وذكرت بأنها تهدي جائزتها إلى الأطفال والنساء ممن لم تستطع مشاركة قصصهم وتعرضهم للانتهاكات كما تهديها إلى أشجار عفرين. وتمنح جائزة ديفيد بيرك للتمييز الصحفي والشجاعة والنزاهة والاحترافية المهنية للأفراد في إرسال الأخبار والتقارير ضمن المؤسسات التي تدعمها الوكالة الأمريكية للإعلام الدولي. افتتح مكتب المرأة في بلدية الشعب بمدينة عمودة بمناسبة عيد الأم العالمي حديقة باسم حديقة المرأة بحضور أهالي المدينة وعمال بلدية الشعب وأعضاء حزب الاتحاد الديمقراطي. وتبلغ مساحة الحديقة دون من واحدا، وهي مزروعة بالأشجار والأزهار وتتضمن ألعابا للأطفال. هذا وأطلقت حركة ميزوبوتاميا للثقافة والفن أغنية تحت اسم أدلي صوتك بحرية ب5 لغات، ودعت من خلالها مكونات إقليم شمال والآن كالعادة إلى باقة من الأخبار العلمية. يمكن للرجال في منتصف العمر تحسين حالتهم الصحية باستبدال حصة واحدة على الأقل من اللحوم الحمراء بالأطعمة النباتية. وأشار خبراء التغذية إلى أن الحالة الصحية للرجال متوسطي العمر تتحسن عند استبدال حصة واحدة من اللحوم الحمراء في النظام الغذائي. ووفقا لهم فإن الأشخاص الذين تناولوا الأطعمة النباتية فقدوا خلال 8 أسابيع كيلوغراما واحدا من وزنهم بصورة طبيعية، وتحسن مستوى مختلف الدهون في جسمهم. كما أظهر تحليل الدم انخفاض خطر إصابتهم بتجلط الدم وأمراض القلب والأوعية الدموية واحتشاء عضلة القلب وسرطان الأمعاء وأمراض الكلى وداء السكري. تتمتع القهوة الطازجة بفوائد متعددة إلى كونها مشروبا صباحيا يعزز النشاط والطاقة، بل هناك استخدامات أخرى ذكية ومدهشة يمكن أن تقدمها القهوة المطحونة وفقا للخبراء الذين قالوا أن إبقاء القهوة المطحونة في وعاء بأحد أركان المطبخ له فوائد متعددة، من أبرزها التخلص من الروائح الكريهة، منظف ممتاز حيث يفضل قوامها الرملي ومحتواها الحمضي. يمكن استخدام القهوة المطحونة لتنظيف الأواني والمقالي المتسخة ويساعد في إبعاد الحشرات. لأول مرة منذ عقدين ضربت الأرض مساء الجمعة عاصفة جيومغناطيسية من المستوى ال5 على مقياس من 5 درجات، وهو مستوى يوصف بأنه شديد، وذلك للمرة الأولى منذ عام 2003. وذكرت وكالة أمريكية أن هذه العاصفة ناجمة من وصول سلسلة انبعاثات كتلية إكليلية من الشمس إلى الأرض.
كما قالت أن نظام تحديد المواقع العالمي GPS وشبكات الطاقة والمركبات الفضائية والملاحة عبر الأقمار الصناعية وسواها من التقنيات قد تتأثر، في حين يتوقع استمرار العاصفة خلال عطلة نهاية الأسبوع مع وصول مزيد من تلك الانبعاثات وفق الوكالة. مع ارتفاع درجات الحرارة يحتاج الجميع إلى شرب المشروبات الباردة المنعشة التي تمد الجسم بالطاقة اللازمة وتساعده على التركيز، وأحد هذه المشروبات عصير القصب الذي له فوائد صحية عديدة، حيث يوفر محتوى الألياف والماء الموجود في عصير قصب السكر مزيجا مثاليا للترطيب. من أبرز فوائده يعزز الطاقة، يطرد السموم، مدر للبول، وطبيعته تحسين الهضم ومقوي للمناعة. هكذا نكون قد وصلنا إلى نهاية النشرة. أطيب المنى، إلى اللقاء. أصدر في مثل هذا اليوم من عام 1970 مجلس الأمن التابع للأمم المتحدة بالإجماع قراره رقم 278 الخاص باستقلال البحرين عن إيران إثر التقرير الذي عد بمثابة استطلاع رأي لسكان البحرين، والذي أعده الممثل الخاص للأمين العام للأمم المتحدة. وتتكون البحرين من مجموعة جزر في الخليج على الساحل الشرقي من المملكة العربية السعودية، وكانت هذه الجزر خاضعة لسيطرة الفرس طيلة القرون الماضية، ثم فرضت بريطانيا سيطرتها عليها لأكثر من قرن ونصف. بقيت إيران تطالب بالسيادة على البحرين، وهو المطلب الذي عارضته بشدة بريطانيا وحكام البحرين وعدد من الدول العربية الأخرى مثل المملكة العربية السعودية، إلا أنه وبعد القرار الذي أصدره مجلس الأمن تخلت إيران عن المطالبة بالسيادة على البحرين واعترفت باستقلالها. وللصراع الفارسي العربي على جزر الخليج جذور تاريخية تعود لعصور سيطرة الإمبراطوريات الفارسية على هذه البقع الجغرافية، ومن ثم سيطرة القبائل العربية عليها والاستقرار فيها في العصور الإسلامية. وبالرغم من الاستقلال لا تزال الخلافات والصراعات بين إيران وبعض دول الخليج العربي مستمرة على القضايا الجغرافية والمائية والاقتصادية والأمنية والسياسية، وهو ما ينعكس على خلق الأزمات في المنطقة. شهید مسگین دی سال 1962 ده لباطمانی جدای تبا سیستم قرکرین و اسیمالاسیون کجو آلی دولتا ترکوه دهات پیک آنین
هند تمنی زاروکتی ده دیت و هیس کر. درکتنا تفگر آزادی جبوی ببود جهلی گرین و طول هلدانه. سال 1908 ده 18 سالی خود تفلی نوار فین تفگر آزادی دبا. پشترجی بری خود ده اکادمیا محزوم قرقماز لبنانه. افقاد به پیشنگی ریبر آپو ده تبره و برن. به پرورده بیردوزی سیاسی و لشگری هیزا هنرمند مزگین زیده تردبا. پشتی پرورده سال 1983 ریبر آپو ارکاری خستن کرنا خباتین هنرکوم و آوا کرنا کوما برخودان ده پیشیاوه. شهید مسکین لگل هنرمندین شورشگر شهید صفقان یکیتیا هنرمندین ولاد پاریزین کردستانی آوا دکن. هنرمند و ستران بیجن که دبن سیاوی سازی ده خباتین خوامشاندن دقا ده هنری ده خزمتین گلک مزن بدنگ و موزیکا خواه پیشکشی گل کرن. ایدی ناوی هنرمند مزگین لکردستان و اوروپای دنفدا. به ستران خواریا برخودان و تیکوشین نشانی گلده دا. به هزاران جن و جوان جسترانی و باندور دبن و بری خود ده نواره فین تفگر آزادیه. لگل کار و خباتن هنری گربت آیدن هر وها با آوایی که چالاک جه خود ناوایی که تیاجنین ولاد پاریزین کردستانی ده جید گرد. شهید مزگین نتنی بدنگی خوی خوشوگش لی بسکنا خویا شورشگری جی باندورا خواه گلی کرد کرد. بشتیده مکدریج یا چاند و خباتا جنان لأوروپایی شهید مزگین بری خود ده چیای کردستانی. دناوا دمکه کرده دبه یکش فرماندارین ایالتین مردین و گرزانه. دبه یکم فرماندارا جنیکو ده احسا یکمین ده فرمانداریا ایالته گیدکه. یازده گلان 1992 لگوندکی تطوانه ده سرگرتنا لشگرین ترک ده جبو دیل نکه و دستی دجمن ده بمبه یا خواب بخواد تقینه. مزگینا چلنگ ده هنر شورشگری پیشنگی و خطا برخودانی ده دنگ لجیهانی بده ده. لشونا خطا تسلیمیت رومت و فدای بونی هلد بجیره. ریبر عبدالله اوجلان لسر کسایت و سکنه هوزان مزگین وانر خاندنان دکه. او کچه که جعالی پککه و حاتی افراندن. حوالک مبو کد تمن خویی بچوک ده تبلی مبو. کچک کو لایقی پککی بو. کچاکو تجاری بروواج خطا پککی نبو. ایرو به صدان جناو و دنگی مزگینا لهنگ هلدانه و ریچاوی دوام دکن. شخوار راستی جیم تقاس بحثا شهید مزگین بکن بلکی بساعتا جیم نکارن حقیبی بدینی. جبر بلکی نهاگو نها خبات ناف خبات چانده دنه وک ام بیجن وک هنرمند وک کاری ام بیجن کارو خبات چانده کن وک جنک هنرمند جیم شخوار اراده جوی گرتیه. شخوار ده سالی بری ده دماغ وقتی بحثا شهید مزگین دهات کرن. يعني بلكي زيدام هين بتشوفون ما بيتر باندور بون بهم بستراني و بدنجي و بهستي و شخو بلكي اوجي حيان هاجي تدبينهم او ستراني وجي تيغوتن شخو ستراني و ناين وان داكرن شخو شهيد مزگين يعني شخواست بيجي شهيد مزگين ام بيجي نوك هنرمندك تاني بو جنك تكو شر بو جنك سياسة مدار بو يعني امجي وك و شخواس ام ويب شوبينن هوزان مزگین دی کسایت خوده عشق درویش عفدی و عدولی ممو زینه سیامن دو خجه زندی کر و اویناوان بو ولات رگریدا و گهان سرکرتنه او بو قیرینا بسه و زاریفیان که دکوراهی زنار و کندالانده اولانده ده. تقول برضه زيادات السرقات دقود هر کس پیوسته خودی خود در کنه. انسان نه خودی خوبه اراده خودی آزاد نابه.
ها حتی گو ایراده که آزاد ببید دگود خب بخوینن خود زانه بکن از هرو همه سبات تنامن جبر ویجی جبو اب دوزا به دوین نبه اب دوزا بگین سری ایرو سر بس حتشتیگو حتی نه مرو ورا کریا قیمت زانه بین ول سر زیده بکن سرکت اب تشا زیده تر و دفردو کارمن تشتی مرو سرکت دگری افیانه ما وقت تشاجی تیدا دی و وقت تشاجی بالزماجی هاد بودن یعنی فردا سرکت صايروت يا لما لما كان اخر شيء من خصايا لا دمعت بحكي دردي وفيني كادتين يا اخي من وعد ماما من يا ما آمادەکاریە خۆی کربوو و لە بەندەوەی ڕۆژێ بوو کەلاکەلا دلێ دبوو کەنەکەش دەمساڵن هەری خۆش و وەک شەوقا ڕۆژێ خۆ دەدا سەر چاوێن وێ دزانبوو کو بە گاوەک و باوێژە وێ ئیدی هەر تشتنەوەکی بەرێبە و دزانبوو کو ji vê rêyê veger nîne lê dîsa jî bi biryar bû dizanibû ku dikeve rêyeke çawa û di dawiya vê rêyê de xweşikbûnê çawa bi germahiya tîrêjên rojê wê hemmêz bikin roj hatibû bi wê kelecana wekî zarokên cejnê ketibû şêwereyên çiyayên bilind çiyayên bi mij û çiyayên ku ji egîdan rebûye stargeh êdî bibû yek ji kulîlkên çiyê êdî parçeyek dilê wê bibû kevo parçeyek jî bibû teyrê baz û êdî nav lê hatibû kirin bibû mizgîn mizgîna leheng xwedî nav û deng بله تماشاوانên hêja
لکردستان کستونه کو ناو مزگینه ناز نکه و دما ناو و ببهیزه نکه و ناو هستین کور. لوره اف کسایت کو ام قالاوی بکن هم بالناسنامه خواه شورش کر و هم جی بدنگ خواه خوش ده دل کردستانی ده لأیوان خودواندان جیه خواه گرتیه. هوزان مزگین اکو ده اصل خود به ناو گربت آیدن چاوی قول جیانی وکربو ده سال 1962 ده لباتمانی جدایی کتبه. ده سالن کو جدایی کتبه خاکا کردستان به هر آلیه و به فراست تاگرکری هاتبو دور پیچ کرن. لآلیه که زخت و زورداریا دولتی، لآلیه دن فراست فودال آلسر ناسنامه جنه. به هر ری و ریباز داگرکری خود مشاند. مزگین جی دناو روشه که بوی رنگی ده جداییک بو. هزا روکاتیه وی ده کفش بو کو وی ببا خودی پیش روشه کی چاوا. لوره خودی خیال و فکرین جه تمنی خو مزن تر بو. لی تایبتین وی نب خیال و فکرین مزن رب سینور بو. ده همان دمه ده او خودی دنگه کی بالکش بو. دما گوتند بون کلام جو آوازا وی ده حرکین نممکن بکو مروف گوه خوانه دوی و نکه و ناو هستین کور. جخواه ده تمن زاروک ده هری زیده جی بدنگ دوان سالین کو جارنا جی مالبات جارنا جی حوالین خواره ستران دستری گوتنک جی دوی کم ندبو. هر تم ده گوت ازی سترانین خواهین هری خوش لچی این کردستان بریوین آزادی را بیشم. دبنگه هاوی گوتنه ده حقیقتک کو خیالک گرام بوها جیه دگرد. زاروک بو لی لحنبری زلمه ریا چاره سریه ده برخودانه ده دید و جبروه که جی چیاین کردستان جبوه قادن پیروز بو. لبریا ویه که دوی پیورا کو لقادن هرمی ده دکت لسر ملیوه بجیبانیا. بریا کو داربه لشکری یا 12 ایلونا 1908 پیک پی مزگین بریاره که بواته ده و دخباتن ریخستنی یه تفگیر سیاسی یا کرد ده جه دگره. دناوان خباتان ده جبر به موزیک را علاقه داره هری زیده جی لسر خباتن چاند او هنرید سکنه. بره هوالن خواره به شو و روش دکه و ناف کده که مزن. لباکور کردستان لگلک دوران خباتن چاند او هنری ساز دکه و گل به چاند او هنر کرد را تینه گل هفده. جانم به حالم قلب چاویم نکوی سرنشته من بکالم قلب چاویم نکوی سرنشته من بکالم اتناب شورش گر نخواباتون تفگر
خباتن وین چاند و هنری حیا کو دربیا لشکری 12 ایلون پیک به ددومن لپشتی کو کنان اورن دربیا کی پیکتینه پیواجوی که دیجوار دست بید که بسدان جوان و شورشکرین کج آزادیا گل کرد دناف تکوشینه دبون آن تین قتل کرن آن جی تین کرتن مزگین جی یک جوان ناوان بو کو در لیسته دولتا ترک دبو درباره وی ده بریاره گرتنه تیداین لی مزگین رادستی دجمن نابه و بری خود ده نوالا بکای پشتی کول بکای پرورده خود دگره او ریحواله و هوزان سفکان به آرمانج خباتن چند و هنری پیک بینن لأوروپای تن پیوردار کرن. لسر وی بریاره هر دو هنرمند بری خوددن اوروپای. بله به درباسپون اوروپای را جوالات خواه جگل خود دور کتبو لی دوی تیکوشین بردوام بکره. جخواه ده کسایت مزگین دجی تیکوشین به حمو طیبتین خود جهد گرد. بحسرت ولات هوال و هوگرین خواه لأوروپای با آرمانجا چاند و هنرا کرد پیش بخه دخباتان دا جهد گره. لور او هوزان سفکان د دامزراندن کوما هنر و کوما برخودان د جهدگرن و د پیشکتن هنرا کرد ده رولک مزن دلیزن. دوان سالان ده کلامین وین وکی لو هوالو، جمع هزل و هوار گندینو تومار دکه. اف کلامین وی لکردستان ده سردمین کو قاصدین کردی قدخه بونده لکردستان بلاو دبن. به تایبت جی جبر جنین تگوشر بون لسر شوپا ناوین وکی عیشه شان و مریم خان دچو هری زده کلامین واندستری. لی اف سربوری اوروپای جی تیرا مزگینی ندکر. هر تن دل و میجیه ده والاهیه که کور هبو. اف والاهی به شیو و روش خود دا حیس کرن. باش تزانبو کو اف والاهی جه چه پیکته. والاهی خیال نوین جیاین کردستانه بو.
ایدی دوار تمن و فراست ده گهشتو بو تیگهشتنک گرینگ. ایدی باش تزانو بو کو او روژا کوه کلجانک ججنان دلوی ده پیک بینه هاتو. روژه کی آمدکاری خود که هوال و هوگرین خواه جارا داوین دبینه، جوان را چند کلامین داوین دبیجه و بر خود ده ناونشان خیالین خواه. دکوه شیورین چیاین سربلند و مش. به هر گاوین کو داوید را کلجانوی مزند بو. به هر گاوین کو داوید بچک دن نیزی تیریجن روژه نیزی دلدارین آزادیت بو. ایدی او ناوی گربت آیدن لپاشواهیشت بو. و به ناسنامه خواه شورشگر ناوی مزگینی لخواه کربو داکو مزگینی آزادی بده گلی خواه. تفلیبونا ویا رفین آزادی جبو مزگین دهات واتا پیواجویا کنو. اف پیواجو وی گلک دجوار در باس بویا. لبلی اوقات شی تجا و بواتا بو. لآلیه که شروان بو، لآلیه که هنرمند بو و لآلیه که جی لدجبری فراست سردست ظلام جنک کرد بو. بسی ناسنامهیم ببو یکش خداواندن چیای کردستانه. خیال اویا کو ده تمن زاروک ده میجیه ده بجیه ببو ایدی پیک هات بو. ایدی لقادن کو دخواست کلامین خوین هری خوش بین زمان بو. برای حوالن هری دلگرم و روکن را بو. لی باری ویجی گرانتر بو. بالناسنامه خویا هنرمند ده همان دمی ده لدجبری فراست داگر کر آلسر ناسنامه جنه تکوشنا جنا کرد جی تمثیل دکر. هر وها لآلیه که شروانتی، لآلیه که هنرمندی و لآلیه که شورشگری کرن نتشتکی حسان بو. لیمزگین به ورکتیه که مزن او هر سی باری گران دابول سرملی خواه. لچیه این کردستانه لآلیه که ده اینین شر ده جهد گرد لآلیه دنجی ده خبات و هلبرینین هنری ده دبو پیشنگ. دبن شرط و مرجن ده جوار ده گلک بر همان ده آفراند.
خوزان مزگین به سالان لدیجی داگر کرنا لسر ناسنامه کرد لسر چند او هنر کرد و داگر کرنا لسر ناسنامه جنه دناف تکوشینه که به هم پاده جیه دگره. سکناوی شورشگر ده هر کیلین جیانوی ده به همو طایبتین وی خود دادر. د سال 1992 ده لسر پیوره که نو بری خود ده نافچه تطوان یا بتلیسه. با آرمانج خباتین ریخستنی بمشینه لتطوانه دکه و ناو هولدانان. ده دمکن ده خباتین وی انجام دادن و دوار ریخستن بوینه ده گل تطوانه ده بخودی فراسته که ولد پاریس. مزگین دویه که ده بکسایت و حوالتیا خواه دل نظم باندوره که مزن لسر کسین در دورید که. لیبلی اف چلنگتیا ویا تکوشر دبه سدم کو لنافچه ده ناوی وی زودتر تی بیستن. دجمن جی آگاه تر دبه کو مزگین لطاتوانه. لسر حده شوکه هنگ ابهاره. لسر دیواری مالا کو هوزان مزگین لیدما روپرین تقویم 11 گلانا 1992 نشاند ده. آگاهی هاتو بگرتن کو مزگین لوی مالی دمینه. ددمکن ده مال جعالیه گلک لشکر و کنترایان و تی دور پیچ کرن و بانک تی کرن. تسلیم ببه. تسلیم ببه. اف بانگا تسلیم بوینه جبو مزگینه بانگا هری بی قیمت و والا بو. لوره ده کسایتا مزگینه ده تسلیم بوین جیه ندگرد. لوره گوتنا تسلیمیت ایخانته یا کج زندان آمده بلند ببو وک کفن شوپیا برخدانه ریا مزگینی جرونی دکر. جبر ویجی مزگین تسلیم نابه و حیا بهنا خواه داوی لور بدجمن را شاردکه. شر خواه کل دیجی داگرکاری دمشینه دوی روژه وی ساعته ده لوی ماله حیا شهادت خود دومینه. بله تماشاوانین هیجا جنا چلنگ هوزان مزگین خودی ناسنامه شورشگر و هنرمند به وی رنگی درباز کر کیلین جیان خواه. جیانه که کو هر کیلین وی بواته جیانه که کو هر کیلین وی به عشق هنر و آزادی تیجه. به خیال خواه یک زاروکن ولات روژه بو.
به کسایت خوا یکش سمبولا جن کرد و به تکوشینا خوا یکش ناوین دلدارین آزادیه بو. لهنگ بو، چلنگ بو و وکی کو ریهوالی و هزان سرحد جیتین زمان او خودی ناو و دنگ burada ziyadete serufkate دگود هر کس پیوسته خودی خود در کبه انسان نه خودی خوبه اراده خودی آزاد نابه ها حتی گو اراده که آزاد دوبه دگود خود بخوینن خود زانه بکن از هرو همه سبات تنامن جبر ویجی جبو اب دوزا به دوین نبه اب دوزا بگین سری ایرو سر بس حتشتیگو حتی انها ورا کریا قیمت زانه بین و سر زیده بکن سرکت اف تشو زیده تر و دفردو کارمن تشتی مرو سرکت دگری اف یعنی ما وقت تشجی تیدا دی و وقت تشجی بالزماجی خود بودن یعنی دفردو سرکت داعش چه دکر داعش هوف چه دکر اف چش یعنی دوان دا دوبه اقناع کرد که چه کسا هیا یعنی دنیا کو انا را دوبه فکرن دگو کو اف دنیا و بچاری که وی رش را کلا کو ما موینه در وی تو کار که هم بکن نینه یعنی اوسانی زکان دبو طبعا یا پجاجی والله رول خوا تفلبوین خو پر بو اف یعنی یعنی نیزک بوین خو بو مثلا قدره که کات خود دینه Di giştî cîhanê de milyarê ku nîv mirov berhemên tûtûnê bikartînin. Her sal 8 milyon însan ji ber ku cixarê bikartînin ji nexweşiyên penceşêr, hipertansiyon, nexweşiyên damarê û ji nexweşiyên bêntengiyê jiyana xwe ji dest didin. Hûn jî hem ji bo tenduristiya xwe hem jî ji bo tenduristiya derdora xwe dev ji cixarê berdin.
دنگی شورش گرو شورش فانان دنگی آخینون آلینو قرینه لالا هبالنا دنگ جانو جگری من دحلینه لا هبالنا شورش باران من قوزي تشكوكا خل برخكم سلاحا خد خمسين قامز وفرمان لا هبالنا مقوزي هبالي خو خلاص كمشي حبس وزندانا لا هبالنا
كوفارا جوانين شورشگر آما هاگولان و حزیرانی بشرارا لدجی إخانت و داگرکری آخاقا بپاريزن درکت کوفار جهددن ارخاندنین ریبرابوین درباره گل عرب و اسرائیل هر وها دستانا درویش عبدی دو کوفارا جوانین شورشگر ده جهدده پرسپکتیفا جوانین شورشگر و جنین جوان جبو قوناقی کو امتیره در باسته بن دروی ویش بو جوانا نویسین لسر بینگاوا وشینیایی که حزیرانی لسر پاراستنا خوازه حریمی و لسر شهیدین کردین للبنانی جینر خاندنین برفره خاتیه پارفکرن کوفار بگوتنین ریبرابوین درباره شهیدان ده و جیانا روشنمپانان شورشگر هوزان چیا ببیرتینن و ددناسین هری داویجی چالاکی و خباتین جوانان کودناوا دو ماهان دکرنه هندکارن بریکا کوفارا جوانین شورشگر ببن خودی آگاهیه. أثناء تحرير مدينة الطبقة تم تشكيل قوى أمن الداخل مثل أي مؤسسات موجودة في مدينة الطبقة ومقاطعة الطبقة، مؤسسات مدنية وعسكرية. فمن هذا التشكيلات كانت قوى أمن الداخل. فنحن في هذه الذكرى السابعة نعايد أهلنا في مدينة الطبقة ونعايد أهلنا وشعوبنا في شمال وشرق سوريا. يعد الأمن والاستقرار أحد أهداف ومبادئ الأساسية لقوى أمن الداخل. وعلى هذا الأساس بجميع أجهزتها، بجميع فروعها، بجميع مراكزها، بجميع أعضائها تعمل على هذا الهدف من خلال دوريات الأمن الداخلي، من خلال الاستنفارات، من خلال متابعة الأعمال، ملاحقة الإرهابيين، مكافحة الجريمة، مكافحة المخدرات. تشكيلات وفروع الأمن الداخلي كثيرة وواسعة، لا يمكن الاستغناء عن جانب من جوانب أو من نوع من أنواع القوى الأمن الداخلي. فعندما نقول قوى الأمن الداخلي فإننا ندخل في تشعبات كثيرة ومراكز
ومكاتب ومهمات كثيرة. فلدينا مكاتب مترابطة فيما بينها، ولدينا مراكز مترابطة فيما بينها، ولدينا نقاط سيطرة وتفتيش، نقاط متابعة، ومراكز تسعى في كل مدينة لتحقيق أمن واستقرار هذه المدينة، مرتبطة أساسا بقيادة المقاطعة. مؤسسة قوى الأمن الداخلي هي مؤسسة كبيرة وضخمة من حيث الأعضاء ومن حيث الأقسام والواجبات والأعمال. مكاتب قوى الأمن الداخلي تبدأ من المكاتب التي تتفرع منها إدارة مقاطعة الطبقة قيادتها، وتنتهي إلى المكاتب الموجودة في مراكز المدن الثلاث التابعة لقيادة المقاطعة. تتألف مدينة الطبقة من 3 مدن، مدينة الطبقة وهي أكبرها، ثم الجرنية، وثم المنصورة. على هذا الأساس في كل مدينة مركز فيه مكاتب مختصة بمتابعة شؤون المجتمع، لمتابعة الحالة الأمنية وتحقيق الأمن والاستقرار. أما المكاتب المستحدثة فكانت المكاتب المستحدثة عديدة. أما من الجانب الأكبر والمستحدث والمهم في مؤسسة قوى الأمن الداخلي هو مكافحة المخدرات، إدارة مكافحة المخدرات في مقاطعة الطبقة. يتألف من 3 مكاتب: مكتب مدينة الطبقة، مكتب مدينة الجرنية، مكتب مدينة المنصورة. عمل وواجب مهم مكافحة المخدرات، هي أيضا أجندة من أجندة الدول تسعى لاستهداف شعب شمال وشرق سوريا. فعلى الأساس لابد من إيجاد جهاز يسعى لضبط هذه المشكلة. فكانت إدارة مكافحة المخدرات هي الأداة الصحيحة في المكان الصحيح. لتقييم مدينة الطبقة أمنيا، مدينة الطبقة خلال البدايات كانت تحتاج لمتابعة أمنيا، كانت تعاني من الحالة الأمنية الصعبة، تعاني من الضعف الأمني، ولكن بوجود قوى الأمن الداخلي وعلى مدار الأعوام ال7 حققت تقدم واسع وظاهر وواضح. فمن يأتي إلى مدينة الطبقة أو يرى مقاطعة الطبقة يلاحظ هذا الشيء. مجتمع يعيش في أمن واستقرار، مجتمع أكد على أنه تعد الطبقة هي أكثر أمن واستقرارا. تحصيلها كتقييمات شهرية، كتقييمات سنوية، دائما موجودة، دائما اجتماعاتنا، دائما متابعة أعمالنا نرى هذا الشيء ونأكده. اختلفت الحالة الأمنية من عام الأول من التحرير عام 2017 10/5 عام 2017 إلى اليوم 10/5/2024. وعندما قلنا الطبقة أكثر أمن واستقرارا، نعم، ولكن هذا لا يعني أن لا يوجد دائما مخططات إرهابية موجودة سواء من الدول المجاورة. هي هدفها الأساسي تقويض مشروع الإدارة الذاتية، وعلى هذا الأساس الأجندة راح تكون الاستخباراتية والإرهابية هي الأساس والسلاح له من أجل القضاء على مشروع الإدارة الذاتية. ولكن بوجود قوى أمن الداخل ووجود القوى الأخرى لا يمكن القول أن الإدارة الذاتية هي مشروع يوم وليلة، مشروع يقوم ساعة وينتهي، إنما هو مشروع شعب، مشروع مجتمع مستمر ومتقدم. نحن في قوى الأمن الداخلي من خلال قواتنا ومن خلال دورياتنا، من خلال حواجزنا، من خلال أجهزتنا، من خلال أقسامنا ومكاتبنا، نسعى دائما لتحقيق الأمن والاستقرار في مقاطعة الطبقة. فخلال 24 ساعة عمل دوب على مدار 24 ساعة نحاول دائما ونسعى لتحقيق الأمن والاستقرار، واقفين في وجه من يحاول زعزعة الأمن والاستقرار المنطقة أو يسعى إلى إشعال فتيل النزعة أو الفتن أو الإرهاب أو إيقاظ الإرهاب أو محاولة الإرهاب في المنطقة. وفي النهاية أيضا نعايد أهلنا في مدينة الطبقة في الذكرى السابعة تحرير مدينة الطبقة من الإرهاب. في الذكرى السابعة نعايد شعوال شهدائنا، نعايد إدارات قوى أمن الداخلي، ونعايد أعضاء قوى أمن الداخلي رفاقنا أصحابين الفضل الأكبر في هذه المؤسسة. كل عام وأنتم بخير، كل عام وأهلنا وشعبنا في إقليم شمال وشرق سوريا في ألف خير. وقد ذاقت المرأة الأمرين عقب سيطرة هذا التنظيم على المنطقة، لكن بعد تحرير المقاطعة وبفضل فكر الأمة الديمقراطية أصبح للمرأة دورا هاما في كافة المجالات، منها دور المرأة الفعال والريادي في القوات الأمنية. فقد أثبتت المرأة ضمن قوى الأمن الداخلي الفعالية والقوة ضمن تحقيق الأمن والاستقرار والانتصارات منذ عام التحرير عام 2017 إلى يومنا هذا.
ففي مقاطعة الطبقة تقوم رفيقات قوى الأمن الداخلي بالحفاظ على أمن واستقرار المنطقة وحماية أهاليها، وذلك من خلال عملها ضمن المراكز والأقسام التابعة لقوى الأمن الداخلي، ومن خلال تواجدها على الحواجز على النقاط الأمنية في الدوريات، حيث من بداية التحرير إلى يومنا هذا نقوم بجهود حثيثة وعمل مستمر ودؤوب في ضمن هذه القوات إلى تطوير العمل الأمني، وذلك من خلال المشاركة في جميع الأقسام، وبخصوصا بعد تفعيل قسم مكافحة المخدرات وتفعيل قسم العمليات التي تم انضمام الرفيقات إليه بشكل كبير. الآن نستطيع أن نقول أن في السنوات الأولى من تحرير المقاطعة كانت المرأة تشارك في القوات الأمنية بشكل ضئيل، لكن في اليوم الحالي وصلت نسبة مشاركتها إلى بما يقارب 50%، ونظرا لطبيعة مقاطعة الطبقة فهذا بحد ذاته إنجاز. ونحن كقوات أمن داخلي المرأة نعاهد بالعمل بشكل مستمر للحفاظ على أمن واستقرار المنطقة والحماية من أي خلل يهدد أمن المنطقة واستقرارها. الرواية المصورة. يحاول هذا الكتاب المصور أن يقدم للقارئ سيرة القائد عبد الله أوجلان المناضل من أجل الحرية منذ طفولته وإلى يومنا هذا. ويشير الكتاب المصور إلى أن القائد عبد الله أوجلان لم يكن ثوريا في أفكاره فحسب، بل هو ثوري في أفعاله وأعماله. الرواية المصورة تقدم للقارئ تفاصيل دقيقة من حياة القائد أوجلان بأسلوب سلس وجميل، وصولا لمرحلة الاعتقال وسنوات الأسر الطويلة في سجن جزيرة إمرالي. الرواية المصورة من تأليف الكاتب شون مايكل ويلسون، الرسوم للفنان كاكو. الرواية المصورة من مطبوعات دار شلير للمطبوعات والنشر. الرواية المصورة توزع على القراء الأعزاء في 4 نيسان في الذكرى السنوية 75 لميلاد ممثل الإنسانية القائد عبد الله أوجلان. المرأة وبطبيعتها المنشئة والمنجبة والمدبرة كانت صاحبة الاقتصاد الأولى، وبإدارة المرأة للاقتصاد كان كوميناليا، وبإبعاد المرأة عن الاقتصاد أصبح الاقتصاد قضية تثقل كاهل المجتمع. ما دور المرأة في الاقتصاد وكيف تم إبعاد المرأة عن الاقتصاد موضوع حلقتنا لهذا الأسبوع من برنامج سوسيولوجيا الحرية، مع ضيوفنا السيدة جوهرة محمد، إدارية في اقتصاد مؤتمر ستار في مقاطعة الحسكة. يعني المرأة هي الإنسانة المعطاءة التي تعطي دون مقابل. والسيدة روزالين بكر، إدارية في اقتصاد مؤتمر ستار في شمال شرق سوريا. المجتمع كان بشكل عام مرتبط بالمرأة أكثر من الرجل. تابعونا يوم الأحد الساعة 10 مساء. تطبيقنا الجديد والمحدث للهواتف الذكية. أنتم الآن تشاهدوننا مباشرة عبر تطبيق روناهي TV. لتبقوا على اطلاع دائم بآخر المستجدات، نقدم لكم حصيلة إخبارية يومية بالنص والفيديو والصوت، تصميم جديد وواجهة استخدام جديدة، قائمة تصفح جديدة ومبسطة، تنبيهات الأخبار العاجلة. طابت أوقاتكم مشاهدينا الكرام. تشهد مقاطعة دير الزور في إقليم شمال وشرق سوريا بين الحين والآخر نشاطات مريبة مقلقة للسكان
سواء من قبل خلايا مرتزقة داعش التي تعمل وتنشط في المنطقة بدعم من الاحتلال التركي وعينهم على مخيم الهول وبقية المخيمات والسجون لتهريب عناصرهم وعائلاتهم والظهور مرة أخرى، أو من قبل الخلايا النائمة والمجموعات التخريبية والمرتزقة الموالية لحكومة دمشق وحلفائها الذين يرغبون أيضا في احتلال دير الزور وقتل شعبها. هذه الأطراف تسعى لخلق فوضى وفتنة في دير الزور وضرب المكونات بعضها ببعض للاستفادة من حالة الفوضى والسيطرة على المنطقة. كثيرا ما حاولوا اللعب على هذا الوتر بدعم إقليمي ودولي لكنهم فشلوا. كان دائما وعي وحكمة وجهاء عشائر دير الزور وأهلها ودعمهم المستمر لأبنائهم في قوات سوريا الديمقراطية صمام الأمان بالنسبة للشعب في الدير وضمانة للأمن والاستقرار وحماية العيش المشترك وأخوة الشعوب والأمة الديمقراطية. هذه الأطراف المعادية لعبت على جر بعض الوجهاء لهذه الفتنة وكثيرا ما استخدموا اسم عشائر الدير في الفتنة وروجوا لأجنداتهم على أنها حرب بين العرب والكرد أو بين العشائر، لكن أهالي دير الزور كشفوا لعبتهم وأحبطوا هذه المخططات. أهالي الدير عاشوا خلال السنوات والعقود الماضية الظلم والاستبداد على يد حكومة دمشق ثم مرتزقة داعش، وبعد أن ذاقوا طعم الحرية يديرون شؤون مقاطعاتهم بأنفسهم أدركوا حقيقة مشروع الإدارة الذاتية الديمقراطية، واليوم يعمل أهالي الدير جنبا إلى جنب مع قوات سوريا الديمقراطية في مواجهة هذه التحديات والأخطار التي تستهدف المقاطعة. كما شهدت المنطقة خلال الأيام الماضية مبادرات من الأهالي وإلقاء القبض على بعض خلايا داعش وتسليمهم لقوات سوريا الديمقراطية، وهو ما يؤكد ويثبت مرة أخرى أن أهالي دير الزور وعشائرها تحولوا إلى حصن منيع إلى جانب قوات سوريا الديمقراطية للدفاع عن المنطقة وإفشال جميع المخططات والمؤامرات التي تستهدف أمنهم واستقرارهم. مشاهدينا الكرام، في هذا البرنامج الخاص سنناقش آخر التطورات الميدانية في مقاطعة دير الزور، ويسعدني أن أرحب هنا في الاستوديو بالسادة الضيوف القياديون في مجلس دير الزور العسكري. ننتقل لهذا الفاصل ونعود مرة أخرى. من جديد مرحبا بكم مشاهدينا الكرام. دعونا نرحب بالسادة الضيوف. السيد عايد العبد الله القيادي في مجلس دير الزور العسكري، مرحبا بكم. السيد نوري الأشعب القيادي أيضا في مجلس دير الزور العسكري، مرحبا بكم. مرحبا. السيد موسى الجاسم القيادي في مجلس دير الزور العسكري، مرحبا بكم. مرحبا. السيد أحمد المحسن أيضا القيادي في مجلس دير الزور العسكري، أهلا بكم. وكذلك السيد تركي الضاري القيادي في مجلس دير الزور العسكري، أهلا بكم. نبدأ معكم سيد عايد. بداية مقاطعة دير الزور في هذه الفترة، كيف يمكن وصف الأوضاع الأمنية في المقاطعة؟ طبعا احنا راح نناقش بشكل عام وشكل يعني الزمن القريب والبعيد. هي بالأساس احنا دير الزور عانت من داعش. نعم. ومن ظلم داعش. طبعا احنا كان انتمائنا للقوات قصد هي بالجزيرة مو بدير الزور، لبين ما خلصنا من بجورقة بعدين مناشدات أهالينا بدير الزور والوجهة ولا تم تشكيل المجلس بالجزيرة، مجلس دير الزور العسكري، من ثم بلشت حمل دير الزور العسكري للرفع طبعا الظلم عن أهالينا بدير الزور. ومن الفترة الماضية هي بتعزيز الأمن مشي 6-7 أشهر نفس المعاناة عانينا. فاتت الفتنة وفي بنفس الوقت تحركت خلايا داعش وبخلايا النظام. طبعا قواتنا قامت بالواجب والقت القبض على قسم، وقسم قتل، وقسم استفر على الخارج يعني اتجاه النظام او اتجاه تركيا. والاوضاع حاليا جيدة. طبعا الاهالي كان دورهم الدور الكبير بالتعزيز الامن، وبنفس الوقت في اكثر من حاله صارت بالايام الماضيه مشي 10 ايام تقريبا. ضمن هال10 ايام هذول راحا في الغاء القبض على دواعش وقتل قسم من الدواعش هو الاهالي. طبعا الاهالي اللي قام القبض وبعدين دخلت قواتنا. نعم. طيب، بالانتقال اليكم سيد نوري، فيما يخص نشاط خلايا مرتزقه داعش، كما تعلمون في الاونه الاخيره هناك ازدياد لنشاط خلايا مرتزقه داعش في بعض أرياف دير الزور، كذلك في عموم إقليم شمال وشرق سوريا. هناك بشكل مستمر حملات من جانب قوات سوريا الديمقراطية
للقضاء على خطر داعش. برأيكم ما أسباب ازدياد نشاط خلايا مرتزقة داعش في المنطقة وفي مقاطعة دير الزور بشكل خاص؟ بالنسبة لوضع دير الزور بالفترة من قبل 7 شهور قبل انطلاق حملة تعزيز الأمن من منطقة دير الزور، يعني الرفاق جهزوا حملة بالنسبة لدير الزور للقضاء على مرتزقة داعش، وكان في هدف غير داعش داعم لداعش بالنسبة للمرتزقة الإيرانية والنظام، كان لهم دور بتخريب الأمن والاستقرار بدير الزور. فكانت حملة تعزيز الأمن بدير الزور ضربة استباقية للحملة اللي كانت مجهزة مشان أنه يستقلونها ويخربون المنطقة واستقرار المنطقة كامل في شمال وشرق سوريا. وبالنسبة زاد المرتزقة التركية والاحتلال التركي زاد كان له دور بدعم داعش، يعني الممول الأساسي والداعم زاد أيضا لهذه العملية الأتراك، لهم هدف في تخريب المنطقة وإعلان عدة مرات عن بدء حملة عسكرية باتجاه مناطق شمال شرق سوريا كامل. فهذه الحملة كان دور لقواتنا في ردع هذه الخطة الخبيثة التي تسعى لزعزعة الأمن والاستقرار في هذه المنطقة. وحاليا وضع دير الزور جيد بعد انطلاق هذه الحملة وتعزيز الأمن فيها، وكان دور لقواتنا في صد هذه الهجمة التي كانت لها عدة أطراف وعدة جهات خارجية وداخلية. فأثبتت قواتنا جدارتها في التصدي لهذا، ودور شعبنا ووقوف الشعب معنا واحتضانه لقواتنا والوقوف معه، ودور الوجهاء أيضا في هذه المنطقة. فالوضع الأمني حاليا جيد وأحسن من قبل 7 شهور. وبالنسبة للإدارة الذاتية زاد صار في تحسن بالمنطقة في دير الزور، حاليا عادت هيكلة المجالس المدنية والعسكرية وكامل. طيب سيد موسى، بالانتقال إليكم، ظهور داعش مرة أخرى في مقاطعة دير الزور، ماذا يمكن أن يعني ذلك بالنسبة لأهالي دير الزور؟ بداية نشكر قناة روناي على حسن الاستضافة. داعش طبعا ذكر من الرفاق بداية أنه داعش هي بالأساس هو مخطط تركي، نضيف عليه أنه إيراني بالأساس، لأنه اختلطت القوات بين تركيا وبين إيران واتفقوا على الهجمات ضد قوات سوريا الديمقراطية. بالآونة الأخيرة صار في تدخلات من طبعا بعض من خلايا داعش موجودة بالمنطقة وعم تشتغل على وساء على منطقة واسعة شوية، ولكن قواتنا بعمل قواتنا المستمر قدر المستطاع حاولنا أنه نقضي على خلايا داعش. طبعا نتيجة الشيء هذا أثبتنا بالفترة الأخيرة بالآونة الأخيرة أنه صار المدنية شاركوا معنا بهذا العمل، وهو الفضل الأكبر هو المدنية الحاضنة الشعبية، وألقى القبض على بعض من عناصر داعش. بالأساس احنا نعرف أنه داعش والرأي العام كله بيعرف أنه داعش هي صنوعة من تركيا، وعم يشتغلوا بهذه المنطقة لزعزعة وضع الأمن بالمنطقة. طيب سيد أحمد المحسن، بالانتقال إليكم فيما يخص هذا النشاط المتزايد لمرتزقة داعش، هل هناك احتمالات لأن يشكل خطرا على الأمن والاستقرار في مقاطعة دير الزور في المرحلة المقبلة؟ بداية نشكر حسن الاستضافة لقناة روناهي. أما بالنسبة لخلايا داعش، حين قامت بعض جهات النظام باستغلال فرصة الفتنة بين القوات العسكرية، وحاولوا إلباس بعض الفصائل من الدفاع الوطني والمرتزقة لإيران إلباسهم صفة العشائر ضد قوات سوريا الديمقراطية، لكن باء الحمد لله هذا العمل بالفشل، وظهر علنا يعني بعض المدن كيف سلمت من الأهالي ولم تقبل بهذا المشروع الطائفي ضد في سبيل بناء الدكتاتورية في هذه المنطقة بعد نجاح الإدارة الذاتية في إدارة هذه المنطقة. حين فشل هذا المشروع بلبس العشائري، تركيا استغلت الفرصة في خلاياها النائمة لداعش، حيث أنها بعثت بعض العناصر من رأس العين ويسكنون في رأس العين وبعضهم في تل أبيض للقيام بعمليات ضد قواتنا في سوريا الديمقراطية.
لكن الحمد لله وعي الأهالي والمدنيين والشعب وتكاتفهم مع القوى العسكرية، حيث حدثت بعض الأمور يعني واضحة للعلن إعلاميا، يعني حتى هم يعني كانوا متفاجئين فيها. يعني بعض في بلدة الجرذي استطاعت الأهالي مساندة القوات العسكرية وإلقاء القبض على مجموعات إرهابية وتسليمهم للجهات المختصة للعدالة. فهذا المشروع بإذن الله انتهى وباء بالفشل، لكن علينا الاحتراز من الفتن هذه، وبدأنا الحمد لله بمشروع الإدارة الذاتية بالإصلاحات والأمور التي يستقلها بعض الجهات الخارجية من النظام والإيرانيين والأتراك، وهذه الأمور الحمد لله تسري باتجاه الصحيح بإذن الله. طيب سيد تركي الضاري، بالانتقال إليكم، السادة تحدثوا عن بعض الأطراف التي تقف وراء نشاط مرتزقة داعش في الآونة الأخيرة، ليس فقط في سوريا كما تعلمون هناك نشاط لمرتزقة داعش، هناك نشاط متزايد لداعش في افريقيا، ايضا هناك داعش خراسان بدأ ينشط ويهدد العالم مرة اخرى. بالنسبة لحالتنا في سوريا في مقاطعة دير الزور بالتحديد، من المستفيد الاول والاكبر من هذا النشاط المتزايد لمرتزقة داعش؟ اهلا وسهلا بكم، شاشتكم كريمة. طبعا اذا قليلا نبتعد عن وجود تنظيمات داعش او الارهابية في دول افريقيا، نرى أينما يكون هنالك وجود لداعش نرى مرتزقة لتركيا ترسل عبر طائراتهم، وفي الفترة الأخيرة يعني النيجر وغيرها. فلا شك يعني أن داعش صنيعة منذ البداية، ولا يخفى على مسامع أحد من الدول التي يعني لديها منظور باتجاه شمال شرق سوريا ومراهنة بوقوفها على قدم وساق وإصلاح والتفافات شعبية قوية حول القوات العسكرية والإدارة الذاتية بخصوص تنظيم الدولة داعش ووجوده في دير الزور ونشاطاته الأخيرة، بالإضافة لتحركات مرتزقة إيران والنظام السوري. هي يعني نستطيع أن نقول هي محاربة، أو كما يقال هو حسد لما تنجزه الإدارة الذاتية وقوى سوريا الديمقراطية من أمن واستئمان لشعبها وأهلها وإصلاحات وبناء مؤسسات. إذا نظرنا إلى الشمال السوري أو إلى حكومة دمشق نرى يعني تراجع ووجود عدم لديهم، بينما يعني نعم هنالك في الفترة الأخيرة وظهور داعش يبدو هنالك تأثير، ولكن لن يكون يعني يضعف من عزيمتنا أو عزيمة أهالي دير الزور أو المتكاتفين من أهلنا من شمال شرق سوريا بكافة المكونات. المستفيد الأول والأخير هي تركيا، ونحن نعرف ولدينا معلومات لدى الأجهزة الأمنية بوجود قيادات لها عناصر متواجدين في دير الزور هم الآن متواجدين في تركيا، ولا ننسى ضربات التحالف في الآونة الأخيرة في رأس العين أو في إدلب أو غيرها. بالإضافة هنالك مجموعات أتت من البادية من تنظيم داعش تم عبورها عن طريق غرب الفرات إلى شرق الفرات عن طريق البكمال، ونحن نعلم والكل يعلم بأن السيطرة هي سيطرة إيرانية وميليشياوية إيرانية والدفاع الوطني، فبالإضافة إلى النظام السوري. يعني هل هناك تساهل، اعذرني على المقاطعة، في مسألة عبور مرتزقة داعش من البادية نعم إلى مقاطعة دير الزور؟ نعم، وهنالك من قبل إيران أو من قبل تركيا هنالك تسهيلات بالدخول عن طريق سماسرتهم الذين يعملون لصالح وهم مخفيون، ولدينا إثباتات ولدى الأجهزة الأمنية في قوى سوريا الديمقراطية إثباتات وأدلة، وقدمت وستقدم في الأيام الآتية للتحالف الدولي. طبعا هنالك نعم قوى سوريا الديمقراطية ماضية بمحاربة تنظيم داعش، وأي شيء يهدد أمن وسلامة منطقتنا سيحاربون، وإن كان يعني أحيانا هنالك تعويل يعني على التحالف الدولي بزيادة الدعم
بزيادة المنظمات الإنسانية لشمال شرق سوريا، يعني المنطقة بحاجة لهذا الأمر. أما نحن ماضين في محاربة أي خطر، وماضين في بناء منطقتنا، ماضين في ذاك الشعب الذي احتضن وسنحتضن وسنكون له درعا بإذن الله تعالى. طيب سيد عايد، بالعودة إليكم في إطار ما ذكره السيد التركي الضاري بخصوص التعاون بين خلايا مرتزقة داعش وتسهيل مرورهم إلى مقاطعة دير الزور ربما عبر نهر الفرات، يعني هذه نقطة التماس الوحيدة بين هذين الطرفين. ما مصلحة هؤلاء في التعاون مع مرتزقة داعش، ولماذا ضد أهالي دير الزور؟ يعني انت سألت سؤال وبدنا نجاوبك عليه. المرتزق مرتزق، يعني ما عنده مبدأ بالأساس. يعني الأغلبية جزء منهم قسم دير الزور من أهل دير الزور، بس هذا بالأساس ما عنده موقف أو ما عنده مبدأ. المرتزق مرتزق، يعني ينتمي لتركيا ولا لإيران، ولا إذا قاعد يغير دينه مثلا من سنة يصير شيعي. ما وقفت أنه على يبيع منطقته، يبيعها بسهولة طبعا. طيب سيد نوري، بالعودة إليكم فيما يخص دير الزور، يعني هذه ليست المرة الأولى. قبل 7 أشهر كما ذكرتم قبل قليل، قبلها عدة مرات تعمل هذه الأطراف على ضرب الأمن والاستقرار في مقاطعة دير الزور. لماذا دير الزور بالتحديد؟ بالنسبة لمنطقة دير الزور، بالنسبة لنشاط خلايا داعش فيها، كان في قسم من أهالي دير الزور بما أنها قريبة على الحدود العراقية اللي كانت حاضنة أساسية لتنظيم داعش، فهي كانت قبل، فاستطاعت القوات أنه تحرر المنطقة من مرتزقة داعش. لكن هناك لما كان قبل انتهاء الحملة في دير الزور على مرتزقة داعش، النظام التركي الفاشي حرك حملة باتجاه أراضينا في شمال شرق سوريا، منطقة عفرين ومناطق الأخرى. كانت يعني هدف أنه مبين أنه في صلة تواصل ودعم أساسي لداعش بهالمرحلة هاي. فداعش صنيعة للاحتلال التركي، فاستغلتها أيضا بعد خلاص من دير الزور، توجهت باتجاه بادية الشامية، يعني المنطقة شرق الفرات. فصارت أيضا إيران تشتغل على مبدأ داعش وإدخاله على المنطقة عن طريق بعض الممرات. فداعش أصبحت يعني مرتزقة للإيرانية والدفاع الوطني والاحتلال التركي، وكلها باتجاه قوات سوريا الديمقراطية. ولكن بما أن قواتنا يعني متماسكة وتصدت لهذه المرتزقة، التحالف قدم بالبداية كان له دعم قوي اتجاه مرتزق داعش وكذا. أما في الآونة الأخيرة يعني صار في تقصير من اتجاه التحالف باتجاه الشيء اللي عم يصير بدير الزور. يعني بالفترة الأخيرة يعني تحركت جيش العشائر بما يسمى جيش العشائر، أيضا هذا صنيعة إيرانية، يعني بمرحلة من قبل أثناء حملة تعزيز الأمن يعني. فكلها صنيعة الاحتلال التركي والإيرانية. طيب سيد موسى، بالعودة إليكم، يعني هذه الخلايا التي تأتي من غرب نهر الفرات سواء لداعش أو غير داعش، يعني هل ما يزال هناك نشاط متزايد لهذه الخلايا في تلك المنطقة؟ هل هناك خطر يعني قدومهم مرة أخرى أو الدخول في بعض المناطق؟ مرحبا بكم مرة أخرى. كريم، إذا نقارب الأمور حول بعضها، بالنسبة لداعش احنا ما ننكر أنه وجود داعش في الآونة الأخيرة مدة 5 أو 6 سنوات تعمق هذا التنظيم بالمنطقة بشدة يعني. فنتيجة خلف وراه أطفال شباب لحس مخاخهم، يعني أنه أخذهم بهذا الأمر ولا زالهم هم أبناء هذا التنظيم. فيوجد بين المناطق أنه خلايا لداعش موجودة. إذا نقول مين الداعم الأساسي بالأساس، فما ننكر أنه تركيا هي بالأساس، تضامنا مع إيران. إذا الخط النهري هو بيد إيران من الجهة الأولى من جهة شرق الفرات موجود من إيران، أو الدخول هو عن طريق العراق بدخول من البكمال بدخول باتجاه الشامية المنطقة اللي هي شرق الفرات.
فهين بده يكون الاتفاق ايراني تركي حتى تظل الهجمات مستمره على قوات سوريا الديمقراطيه، نتيجه انه قوات سوريا الديمقراطيه امام الناس كله والعالم كله بيعرف انه قوه متماسكه وبدها مشروع، والمشروع ماشي ديمقراطي عام. طيب سيد أحمد، يعني ماذا لو تمكن هؤلاء المرتزقة سواء داعش أو الخلايا التي تعمل لصالح حكومة دمشق وحلفائها، ماذا لو بالفعل تمكنوا من الدخول والسيطرة على مقاطعة دير الزور؟ ماذا يمكن أن يحدث؟ أولا اجتمع مصالح الأتراك والمصالح الإيرانية مع بعض في سبيل ضرب الإدارة الذاتية. في الأتراك يلعبون على وتر الطائفية بدعمهم لداعش في سبيل خلق فتنة. باع هذا المشروع بالفشل، الإيراني والنظام السوري ألبس مسمى جديد بالعشائرية. فلذلك بدأ الهجوم من طرفين، طائفيا وإيديولوجيا ضد طائفيا وعشائريا، في سبيل ضرب الإدارة الذاتية في شمال وشرق سوريا. لكن تبين الحمد لله وعي الأهالي والمدنيين تبين أن هذا المشروع الحمد لله الطائفي فشل بالبداية الذي لعب عليه التركي، والمشروع العشائري فشل بان فشله بوجودنا الآن في الاستوديو. نحن أبناء العشائر، نحن من أبناء العشائر. يعني لم يكن يعني أنه هذا المشروع له بالنجاح ما دام نحن موجودين من أبناء العشائر في هذا. الحمد لله وعي الأهالي والمدنية يعني أعطى المعنويات لنا، يعني أعطانا معنويات ولقوات سوريا الديمقراطية معنوية في سبيل إفشال هذا المشروعين، رغم الاستفادة من هذا، استفاد النظام التركي والنظام السوري من تركيبها عشائريا ضد قوات سوريا الديمقراطية. لكن الحمد لله الفشل وضح لجميع الموجودين من الأهالي، ومساندتهم لقوات سوريا الديمقراطية باءت بالمشاريع بالفشل، ولا يستطيعوا بإذن الله، لن يستطيعوا. لماذا؟ لأنه نحن خير مثال، يعني نحن أبناء المنطقة موجودين في قوات سوريا الديمقراطية، ونحن نقود العمليات ضد هذا المشروع. يعني لم يكن يعني لعبوا عليه طائفيا أو عشائريا. الحمد لله هذا دليل أكبر فشل لهم، إننا موجودين الحمد لله في قيادة العمليات ضد هذا المشروعين، والحمد لله تجري الأمور إلى أحسن وأفضل من أول بإذن الله. طيب سيد تركي، في إطار ما ذكره السيد أحمد فيما يخص اسم العشائر أو جيش العشائر كما اسموه، يعني حقيقة اليوم من هم قوات سوريا الديمقراطية الذين يدافعون عن دير الزور؟ من هم مجلس دير الزور العسكري؟ حتى الإدارة المدنية أو مجلس دير الزور المدني، من يدير دير الزور اليوم فعليا؟ بالنسبة للمسمى الجديد الذي أطلق على ما يسمى جيش العشائر، أظن يعني أعتقد شمال شرق سوريا 70% كلها أبناء عشائر، يعني وقبائل بما فيهم الكرد يعني أو أخوان المسيحيين والأشوريين بالإضافة إلى العرب. أما بخصوص دير الزور أعتقد إلى الآن وخير شاهد ودليل وجود القيادين أو العناصر من قوات مجلس دير الزور العسكري، بالإضافة لقوات سوريا الديمقراطية بشكل عام، وجودها في دير الزور وإدارتها ومتابعة أعمالها والتصديات والقتال، بالإضافة لأبناء قبائلهم وعشائرهم المتواجدين. هذا الشق العسكري، والتواجد العسكري خير شاهد ودليل على وجودنا، والمسميات موجودة، لا توجد ألقاب الذي يحملونها أولئك الذي يعني تدنت أنفسهم أو لحقوا لكي يتابعوا مسيرة الميليشيات الإيرانية بدفاع عن الوطن الذي كان يتلقى ضربات من التحالف الدولي وغيرهم حتى يكون غطاء، ولبسوا هذا الثوب، ولكن باء بالفشل وهم قلة. ولكن
هنالك دعم من الميليشيات الإيرانية والنظام السوري للميليشيات المتواجدة في مدينة دير الزور توازرهم بهذا القتال، وهذا خير. وهذا يعني عدة مرات توجهنا للقيادة العامة ولقوات التحالف بضرب أو تصنيف تلك المجموعات التي هي متواجدة غرب نهر الفرات. هذا الشق العسكري أو الأبناء العشائر المتواجدين في مجلس دير الزور العسكري وقوات سوريا الديمقراطية، بالإضافة إلى المجلس المدني إن كانت الرئاسة أو رؤساء اللجان أو الموظفين هم من أبناء دير الزور، وإن كانوا من يعني من خارج دير الزور فهم من أبناء الحسكة والرقة والطبقة ومن بيجو كوباني، فهم أبناء عشائر، كما يوجد من أبناء دير الزور هم يقومون بوظائفهم الخدمية في خارج دير الزور. فالإدارة بشكل عام هي موجودة بأيدي من يستحق أن يدير تلك المنطقة من أبناء دير الزور، والقيادة العسكرية هي موجودة بأيدي من يستحق أن يديرهم من القيادين المتواجدين أو الرفاق الذين هم الآن يقومون بواجبهم العسكري ومتواجدين على الجبهات أو ضمن ثكناتهم العسكرية أو الأجهزة الأمنية. طبعا يعني نتقدم بالشكر والجزيل لقوى الأمن الداخلي الذين يقومون بأعمالهم ليلا ونهار ومساعدة ومساندة القوات العسكرية. ويعني بالنسبة لمجلس دير الزور العسكري هو متعاون بمرحلة النهوض مع الإدارة الذاتية أو المجلس المدني بدير الزور، وسنتابع معهم حتى تكون الأمور إلى أفضل حال، وهي الآن بالأفضل ولكن ستكون بأفضل حال، وهنالك مبشرات ستكون دير الزور هي نموذجية. طبعا دير الزور لها أهمية استراتيجية لدى الأعداء لنفطها أو لخيراتها أو لزراعتها، بالإضافة للطرق التي تتمثل بطرق طرق إيران أو بالاتفاقات الأخيرة التي يعني باءت بالفشل، وهذا خير دليل على زيارة الرئيس التركي أردوغان إلى العراق وغيره، وهذا خير دليل على فشله. بدأ يستعين بالخارج لوجود هشاشة داخل حكمه وداخل حزبه. طيب سيد عايد بالعودة إليكم فيما يخص استغلال اسم العشائر، السادة الضيوف تحدثوا عن ذلك. كان هناك محاولات لنشر مشروع طائفي أيضا كما ذكر السادة الضيوف. لماذا يتم العمل على هذه الجزئية بالتحديد، سواء استغلال اسم العشائر أو حتى محاولة إثارة الفتن الطائفية في منطقة دير الزور؟ بالطبع هو الموضوع هذا اللي يستخدم اسم العشائر هاي فتنة بالأساس، لأنه بالأساس احنا بتحرير دير الزور هي اللي حررت، ما حد سمى مسميات عشائر، أبناء سوريا بشكل عام كردي وعربي ومسيحي وسرياني هي اللي حررت، واحنا حاليا موجودين بدير الزور واحنا من ابناء دير الزور واحنا ابناء العشائر. اما احنا ما ننتمي لشخص مثلا قاية شخصية او مثلا مصلحة خاصة له، مو على حساب مناطقنا ولا نسمح، لانه بالاساس احنا مقدمين انه مقدمين شهداء، مقدمين دم تحرير هذه المناطق، مو بكلمة او بشخص. والله منهم ما يكون واحد موجود بهالمنطقة يمثل المنطقة، واحد موجود عند بحضن الإيراني أو بحضن تركيا أو بحضن النظام، هذا ما يمثل حد، يمثل نفسه. وللقاية الشخصية أو للمصلحة الشخصية احنا كأبناء دير الزور وأبناء العشائر مثل ما حررنا دير الزور أول نحررها ثاني مرة. طيب سيد موسى بالعودة إليكم، أو عفوا السيد نوري بالعودة إليكم فيما يخص موقف العشائر، يعني كيف ساهمت عشائر دير الزور وأنتم أبناء العشائر كما ذكر السادة الضيوف، كيف ساهمتم في ضمان الأمن والاستقرار في مقاطعة دير الزور بالرغم من جميع الهجمات، بالرغم من جميع المحاولات، جميع المؤامرات، سواء من قبل داعش أو دولة الاحتلال التركي أو حكومة دمشق ومرتزقتها ما يسمى الدفاع الوطني وحلفائها؟ بالنسبة لأبناء الوجهاء العشائر بدير الزور كان لهم دور، يعني الوجهاء الحقيقيين واللي كان قلبهم على منطقتهم بدير الزور، يعني بعد تحريرها من داعش وبعد الشيء اللي صار الأخير بعد إعلان ما يسمى جيش العشائر. جيش العشائر مثله شخص يعني لساته حتى مو واصل للمرحلة، يعني عمره 27 سنة يمثل عشائر دير الزور. لا، عشائر دير الزور لها تاريخ، لها مكان، احنا ما نذكر بيت انه اهله، اما هو كشخص
ما يمثل دير الزور كامل كعشائر. فكان وعي العشائر والوجهاء وبالمنطقة يعني كان لهم دور بهذا الموضوع، يعني ما نجروا الميليشيات الإيرانية ولا داعش ولا كذا، كان هدفهم واضح يعني أنه لازم ما تخرب المنطقة وتظل دير الزور آمنة ومتابعين على الموضوع. نعم. سيد موسى، بالعودة إليكم فيما يخص مخاطر هذه المؤامرات على الأمن والاستقرار في مقاطعة دير الزور، هل هناك خطر من قبل مرتزقة داعش أو هذه الخلايا الأخرى؟ هل هناك احتمالات لضرب الأمن والاستقرار في دير الزور؟ طبعا نرجع للسؤال اللي هو مثلا جيش العشائر، ونرجع للسؤال اللي بعده. بالأساس أنه منطقة العشائر هي بالأساس سواء كانت شرق الفرات أو غرب الفرات، هي بالأساس كلياتها منطقة دير الزور كلها عشائر يعني. أما ما يسمى جيش العشائر لو كان جيش عشائر حقيقي كان موجود حاليا ضمن الإدارة الذاتية. ليش؟ لحتى يكون مقراته ومكاناته ودعمه الأساسي ضمن جهة النظام السوري أو بحضان إيران. فهذا دليل مبين أمام الناس وأمام الرأي العام أنه هم تابعين للنظام السوري وتابعين لإيران. بالنسبة للسؤال الثاني اللي هو وضع المنطقة والخلايا داعش، نحن آخذين بالنسبة احنا كقوات سورية ديمقراطية أو كإدارة ذاتية بشكل عام بكافة مؤسساتها، آخذين احتياطاتنا بشكل كامل ومجهزين لأي تعدي من داعش أو من غيرها أو أي عدوان راح يكون يمس أمن واستقرار المنطقة، ضيافة على تكاتفنا مع العشائر، لأنه احنا ذكرنا وذكر الرفاق أنه احنا أبناء العشائر، يعني احنا موجودين واحنا إن تضحية وإن شهداء وجروحنا تشهد هذا الشيء يعني. فمن المستحيل أنه راح نتنازل 1% سواء كانت لداعش ولا لإيران ولا لتركيا ولا لأي عدوان كان. طيب سيد أحمد، فيما يخص يعني بالعودة إلى موضوع اسم جيش العشائر، السادة تحدثوا عنه كثيرا. يعني كان هناك مرتزقة داعش، كان هناك مرتزقة الدفاع الوطني، مجموعات وخلايا أخرى، بالإضافة إلى ما يسمى الجيش الحر أو ما يسمى الجيش الوطني التابع لدولة الاحتلال التركي. أثناء الأزمة في دير الزور أو أثناء محاولتهم الهجوم على دير الزور جميعهم غيروا أسماءهم إلى جيش العشائر. يعني كيف التقى هذه التيارات الثلاثة المختلفة، مرتزقة داعش، حكومة دمشق ومرتزقتها، دولة الاحتلال التركي ومرتزقتها، كيف التقوا في مشروع واحد ضد مقاطعة دير الزور؟ طبعا التطور اللي حصل بالإدارة الذاتية والبرامج والبرامج الموجودة للإدارة الذاتية في إعلان الديمقراطية والحرية، هذا أي أشعل الحقد في الاحتلال التركي والنظام في سبيل إفشال هذا المشروع. لكن نسوا أنه أبناء العشائر قاتلوا النظام سابقا وارتكب مجازر. يعني هسه أبناء العشائر موجودين على ضفاف النهر الغرب الفرات وشرق الفرات، الضفتين موجود أبناء العشائر نفس أبناء العشائر. لا ننسى مثلا القورية مجازرها في الجمعة السوداء كم قتل النظام بالمدفعية، هاي أبناء العشائر لم تنساها. هذا يعني لم تنسى أبناء العشائر هذا، لكن هم ألبسوها في سبيل إشعال الفتنة، حاولوا إشعال الفتنة. المشروع الطائفي الداعشي الحمد لله تم القضاء عليه بالتوحد والتكاتف أبناء الشعب، إن كانوا أكراد ولا عرب ولا تكاتفت الشعوب والأشوريين، هؤلاء الشعوب يعني لم ينسوا يعني. أما بالنسبة يعني النظام لما ألبس لبس العشائر لهذه المجموعات كان يعني خاسر بهذا الموضوع يعني. والواضح يعني لم ينسى أبناء العشائر مجازره وتشريد الأهالي الآن في المخيمات موجودين يعني، أو الاستغلال الموجود في المنطقة وضعف الاقتصاد. نسى هذه الأمور ولعب هذه اللعبة الخاسرة. والحمد لله كان شعبنا أوعى من هذا الموضوع ولم يتبع إلا يعني قسم قليل من أصحاب النفوس الضعيفة في سبيل إشعال هذه الفتنة. والحمد لله لم تتم الفتنة، بل العكس، تفاجأ النظام بوحدة الشعب
وتكاتفه مع قيادة سوريا الديمقراطية ومع مجلس دير الزور العسكري، ولم ينجر يعني في سبيل هذه الفتنة، واستطاعت الحمد لله الآن قواتنا بالسيطرة والمساعدة الأهالي حتى في طرف النظام. عشائرنا وأهلنا هؤلاء يعني لم ننسى مساعدتهم في هذا الموضوع، وكان مساعدتهم كبيرة لنا يعني في الطرف الثاني. يعني حتى النظام لم يأمن طرفهم لأنه خسر في هذا الأمر. واضح خسارته هو والميليشيات الإيرانية والأتراك. هؤلاء الآن يلعبون على أمل أن الأتراك يقومون في حملة كبرى ضد شمال سوريا واستغلال هذه الفرصة في سبيل إخلال يعني السيطرة، من خلالها يدخلون على السيطرة على المنطقة. لكن الحمد لله الموضوع فاشل بإذن الله، وأهالي دير الزور يعلمون مع المجازر القديمة وكم من شهداء ضحوا أيام الثورة ما نساها أبناء منطقة دير الزور، لم ينسى هذه الأمور أبدا. فلذلك النظام الحمد لله كشف نفسه هو والإيرانيين أنه الخاسر الأول في هذه المنطقة ووحد أبناء المنطقة الحمد لله. تحدثتم عن احتمالات تنفيذ هجوم أو غزو من جانب دولة الاحتلال التركي، هل يمكن لهذه الخلايا أن تستغل ذلك وتحاول السيطرة على مقاطعة دير الزور؟ هم يحاولون وفي ضمن مشروعهم هم قائمون في هذا المشروع على أمل أن الأتراك يقومون بالسيطرة على جزء من المناطق يعني ومطامع الأتراك في المناطق شمال سوريا. يحاولون استغلال هذه الفرصة ولا يعلمون أننا لن نقبل لا بالأتراك ولا بهم، ولا يقبل الشعب بهذا الموضوع، لأنه الوضع يعني واضح لشعبنا من تشريد قام به النظام والمدفعية والطيران، يعني لا يقبل هذا. والنظام الآن أضعف من أول، هو والميليشيات الإيرانية أضعف، وبان ضعفه في هذه المرحلة في المشروع الذي فشل فيه، بان ضعفه واضح. لا شعبنا لن ينسى ولن ينجر لهذا الموضوع، بالعكس يعني الموضوع الآن الحمد لله متجه إلى الاتجاه الصحيح، ولكن هم يتأملون أن النظام التركي، بانون أملهم أن النظام التركي أنه يتقدم في معركة ضد مشروع الإدارة الذاتية في سبيل استغلال هذه الفرصة، وهم الآن معلقين الشماعة في سبيل الحفاظ على هذا الاسم أنه جيش العشائر. ولكن جيش العشائر لا يوجد جيش عشائر، بل هم دفاع وطني معروفون لدينا، ومعروفون من هم اللي يقودون المعارك ضدنا مثلا ببداية الأمر. ولكن الحمد لله تكاتف الشعب، من كانوا شرق الفرات ولا غرب الفرات، تكاتف الشعب صراحة في بإفشال هذا الموضوع، والحمد لله واضح للعلن كاملا وضحت الأمور كصورة واضحة يعني للقاصي والداني، للعدو وللصديق. إننا شعب واحد والحمد لله، وإننا قد نأمل في المستقبل بإذن الله، ونكون نعمل مع بعض في سبيل إحياء الديمقراطية والشورى فيما بيننا، والأمر إلى بناء سوريا الديمقراطية والأمة الواحدة بإذن الله. طيب سيد تركي، يعني في ظل هذه الفوضى التي حدثت في مقاطعة دير الزور، محاولات هذه الأطراف ضرب الأمن والاستقرار في دير الزور، ربما بعض الأطراف بعض الشخصيات انغروا بهذه المشاريع، تم خداعهم، ذهبوا إلى غرب نهر الفرات أو مناطق أخرى ربما إلى تركيا أو غيرها. ما موقف مجلس دير الزور العسكري وقوات سوريا الديمقراطية من هؤلاء الذين تم خداعهم، ربما تم خداعهم، ربما انغروا بهذه المشاريع؟ هل يمكن أن يصدر عفو عنهم من جانب قواتكم، من جانب قسد، من جانب حتى عشائر المنطقة؟ بخصوص هذا الموضوع أعتقد يعني للرأي العام هنالك توضيح بخصوص التسويات، وأبوابنا مفتوحة بالشرط ألا تكون لطخت أيديهم بدماء قواتنا أو المدنيين الذين قتلوا أثناء تلك الهجومات التي كانت تنفذ من طرفهم. ولا ننسى بأن هنالك أطفال ونساء قتلت بتغطية من الميليشيات الإيرانية من غرب الفرات بقذائف الهاون والصواريخ والطائرات المسيرة الانتحارية. نعم أبوابنا مفتوحة، وهنالك عفو صدر من قوات سوريا الديمقراطية، وأعتقد صرح به من قبل الجنرال المظلوم عبدي
وأبوابنا مفتوحة لأهل النوايا الحسنة الصادقة، فأبوابنا مفتوحة وتسويات موجودة لمن يريد أن يكون أن يعود إلى رشده ويعود إلى منطقته، وأن يكون مساهم وفعال وشريك ببناء، لا لتدمير أو لتمضية غايات شخصية أو مآرب خارجية للسرطانات التي تحيط بشمال شرق سوريا. هل يمكن استغلال هذه البادرة الحسنة من جانبكم، من جانب قوات سوريا الديمقراطية، من قبل بعض الأطراف ربما يتم إرسال خلايا منظمون بحجة العفو والتسويات ربما يدخلوا إلى مقاطعة دير الزور؟ هل يمكن ذلك إلى أي حد قوات مجلس دير الزور العسكري وقوى الأمن الداخلي في مقاطعة دير الزور حذرون لهذه المخططات؟ أستاذ الكريم، لا نقول قد يكون، لا، قد قامت بها بعض الجهات، ولكن بفضل جهود القوات الأمنية والقوات العسكرية تم إلقاء القبض عليهم. طبعا هنالك إرشادات بعد أمور التسوية، هنالك مراجعات لبعض مكاتبنا المتواجدة في دير الزور، مكاتب العلاقات، بالإضافة هنالك متابعة من قبل رصد ومتابعة الأجهزة الأمنية لبعض الأشخاص أو بشكل عام الدراسات متوالية على هذا الموضوع. وهنالك عدة أشخاص تم إلقاء القبض عليهم بعد التسوية وعودتهم إلى حياة آمنة وممارسة حياتهم الطبيعية بشكل يومي، ولكن كان العكس، أن نفذوا بعض الهجمات ومنهم من سهل دخول بعض المجموعات المرتزقة أو مجموعات الدفاع الوطني أو الميليشيات الإيرانية. طيب سيد عايد، بالعودة إليكم فيما يخص يعني هناك دائما محاولات من قبل بعض الأطراف كما ذكرنا على اللعب على الوتر العشائري، عشائر دير الزور يحاولون استغلال اسم العشائر كما ذكرتم قبل قليل، يحاولون يعني استمالة بعض العشائر في استكمال هذا المخطط وهذا المشروع ضد أهالي وإرادة شعوب أو شعب دير الزور. موقف العشائر في دير الزور في ظل كل هذه الفوضى ومحاولات إثارة الفتنة، كيف يمكن تقييمه موقف أهالي أو موقف العشائر في دير الزور؟ طبعا موقف العشائر في دير الزور واضح وصريح، وبنفس الوقت هم مثل ما قال عائلات مقاتلين، شبابنا قيادينا عساكرنا، والأغلبية لهم شهداء يعني بقوات قصد بشكل عام، موقفهم مبين وواضح. وهاي الفتنة يعني أقول الكراد والعرب والكذا، الكراد موجودين مع العرب يعني على ما أعتقد يعني من آلاف السنين أو من مئات السنين موجودين مع بعض. شيء عجب يعني بهالفترة هاي أقول لك كردي وعربي كذا، معناته في حدا له مصلحة تشعيل هالفتنة هاي، أول الطائفية أو يعني موضوع عشائرنا مبين وواضح. وبنفس الوقت احنا مثلا قواتنا متواجدة بهالمنطقة هناك على طلب عشائرنا وجهائنا وأهالينا دير الزور، يعني على طلب عشائر. قبل ما نجي حتى بتحرير دير الزور كانت المناشدات تجي من دير الزور من الوجهاء والأهالي مشان تحريرهم من داعش ومن ظلم داعش. سيد نوري، يعني كل هذه المحاولات التي تعرضت لها منطقة دير الزور جميعها فشلت، ما دور حكمة وجهاء العشائر في دير الزور في ذلك بإفشال هذه المخططات؟ بالنسبة لإفشال هذا المشروع الذي حصل في دير الزور الفترة الأخيرة، كان وعي وحكمة وجهاء دير الزور بالنسبة للموضوع هذا، لأنه بالأخير الخراب اللي راح يصير راح يكون للمنطقة دير الزور كامل، فكان لهم دور في صد هذا المشروع اللي كان يهدف إلى زعزعة واستقرار المنطقة. فكان لهم التجاوب مع قواتنا، زيارة نقاطنا العسكرية، دعم قواتنا، وإحنا بالأخير أبناء هذه العشائر، يعني أبناء عشائر دير الزور. نعم. سيد موسى، في نفس الإطار حكمة عشائر دير الزور كيف ساهمت في إفشال هذه المخططات؟ عشائر دير الزور من بداية الأحداث السورية من عام 2011 هي عاصرة الفتن هي لدى النظام السوري. سابقا النظام السوري كان يعمل على هذه الفتن والتفرق العشائري وغيره من ذلك.
ففيما بعد اكتشفت العشائر أنه هذا الملعوب مر في السابق عليهم، فهم يحفظون ويعرفون أن لا يستطيع أي تنظيم إن كان الاختراق بين العشائر، ويعرفون ومستعدين للتضحية من أجل دير الزور. بس سابق النظام السوري كان مهمش عشائر دير الزور، وبعد منه هو الحر كان بنفس، طبعا الحر نتيجة تركيا لأنه هو أصنوعة تركية وغيرها، تنظيم داعش وغيرها. فاليوم لحتى تدخل إيران وتعمل في نفس هذه التفرق العشائري أو أنه يكونون ضد مشروع الإدارة الذاتية، فأكيد بده يكون فاشل. فتماسك العشائري موجود، والدليل على هذا نحن أبناء العشائر. طيب سيد أحمد، لماذا تتمسك عشائر دير الزور بهذا الشكل بمشروع الإدارة الذاتية؟ يعني كما ذكرتم قبل قليل وذكر السادة الضيوف هناك عدة مشاريع في المنطقة، لماذا تعولون على مشروع الإدارة الذاتية؟ مشروع الإدارة الذاتية صراحة هو اللي بان للعلن يعني حين قام المشروع قام على المساواة وقام على الديمقراطية، لم يدعي للسلطة الواحدة ولم يدعي للدكتاتورية ولم يدعي للشخص الواحد. يعني بدأ الناس يعلمون ما هو مشروع الإدارة الذاتية، لم يكن مشروع ظلم واستغلال ومصالح، كان مشروع ديمقراطي في سبيل بناء أمة ديمقراطية، مشروع واضح. يعني لم يكن مشروع متخفي كمشروع القوميات الموجود واللعب على هذه الأوتار واللعب على أوتار الطوائف. فلذلك هذا المشروع سينجح بإذن الله بوعي شعبنا الموجود. أما بالنسبة للعشائر، العشائر لم يكن يعني مهما كان يعني لا تقاتل أبنائها، لا في غرب الفرات ولا في شرق الفرات. أبناء العشائر هم أبناء عشائر واحدة، لا يقاتلون أبنائهم. هل نحن موجودين في شرق الفرات أبناء عشيرة واحدة مع أبناء غرب الفرات؟ فلذلك هذه العشائر كان وعيها هل تقاتل أبنائها؟ لا تقاتل أبنائها، بالعكس كان المساعدة والمساهمة في هذا الموضوع واضحة جدا الحمد لله، ووعيهم واضح. لا نقاتل بعضنا، نحن أبناء عشائر واحدة وأبناء منطقة واحدة وأبناء سوريا واحدة، ديمقراطية واحدة. فلذلك إذا دعت المشروع الإدارة الذاتية للديمقراطية لن تعارضها أبناء العشائر ولا تعارضه العشائر أبدا. نعم. سيد تركي، سؤالنا الأخير لكم، الوقت تقريبا انتهى. يعني في ظل كل هذه السنوات وما تعرضت له مقاطعة دير الزور، هناك مكتسبات تحققت بفضل دماء الشهداء كما ذكرتم وذكر السادة الضيوف. الإدارة الذاتية بشكل يومي تتطور في مقاطعة دير الزور، هناك مرحلة مقبلة، يعني المقاطعة مقبلة على انتخابات. كيف يمكن حماية هذه المكتسبات التي تحققت في مقاطعة دير الزور؟ حمايتها طبعا بتكاتف الشعب والجهات المعنية إن كانت الأمنية أو العسكرية. هي من ستحمي مكتسباتها، وهي من ستحمي مؤسساتها، وهي من تتطلع لزيادة المشاريع والبناءات الأكثر في دير الزور. وفي ظل الانتخابات، يعني هنالك الانتخابات حاليا بالفترة الأولى هي سارية، ورأينا يعني مدى شفافيتها ومدى نجاحها، وكانت يعني جدا إيجابية. فسيساهم أبناء دير الزور وسيساهم أبناء العشائر وشيوخ العشائر في حمايتهم لو تطلب الأمر تقدمة أبنائهم قربان لهذا الأمر. فسنكون بإذن الله تعالى صرح يعلى وتتفاخر به بكل منطقة، كما هنالك أناس يراهنون على وجود الظلام في دير الزور أو التخريب وغير. لا بالعكس، ستكون دير الزور أقوى من هذا، وستخرج من هذه العباءة التي يعني لفت عليها بحجة وجود داعش وغير. هي ما هي إلا مسألة. وكما تكلم رفاقي وكما يتكلم أهالي دير الزور، هنالك دور، ونشكر ونوجه من هذه الشاشة الكريمة شكر لشيوخ عشائر دير الزور ووجهائها وأبنائها ومثقفيها على اهتمامهم وعلى مساندتهم وعلى التفافهم حول القوات وحول مؤسساتهم وإيصال كل شيء لمن يستحق. شكرا جزيلا. انتهى الوقت. السيد تركي الضاري، القيادي في مجلس دير الزور العسكري، شكرا جزيلا لك.
السيد أحمد المحسن القيادي في مجلس دير الزور العسكري، شكرا جزيلا لك. السيد موسى الجاسم أيضا القيادي في مجلس دير الزور العسكري، شكرا لك. وكذلك السيد نور الأشعب القيادي في مجلس دير الزور العسكري، شكرا لك. السيد عايد العبد الله القيادي في مجلس دير الزور العسكري، شكرا جزيلا لك. أهلا بكم. وجزيل الشكر لكم مشاهدينا الكرام على حسن المتابعة، وإلى اللقاء. سروکات دگود هر کس پیوسته خودی خود در کنه. انسان نه خودی خوبه، اراده خودی آزاد نابه. ها حتی گو اراده که آزاد دوبه دگود خود بخوینن خود زانه بکن. از هرو همه سبات تنامن. جبر ویجی جبو اب دوزا به دوین نبه. اب دوزا بگین سری ایرو سر واسه حتشتی و حتی نه مرو ورا کریه. قیمت زاره بین و سر زیده بکن. سروکت افتشا زیده تر و دفردو کارمن تشتی مرو سروکت دگری افیانه. ما وقت تشجی تیدا دی و وقت تشجی بزماجی خود بودن یعنی. دفردو سروکت داعش چه دکر داعش هوف چه دکر افتش یعنی دوان دابو اقناع کرد که چه کسا هیا یعنی دنیا کو انا را دابو فکرن دگو کو اف دنیا و بچاری که رش را کلا کو ما موینه در ویوه تو کاری که کوم بکن نینه یعنی اصلا نیزی آن دبو طبعا یا پجاجی والله رول خواه تفلبونه خواه پر بو یعنی یعنی نیزی بونه خواه بو مثلا قدره که کت خود داینه Di giştî cîhanê de milyarê ku nîv mirov berhemên tûtûnê bikartînin. Her sal 8 milyon însan ji ber ku cegarê bikartînin ji nexweşiyên penceşêr, hipertansiyon, nexweşiyên damarê û ji nexweşiyên bêntengiyê jiyana xwe ji dest didin. Hûn jî hem ji bo tenduristiya xwe hem jî ji bo tenduristiya derdora xwe dev ji cegarê berdin. Di rojeva rast de li ser armanca rawestîn. Yên ku rojeva xwe rast dernexin nikarin bi tevahî li ser armanca xwe bisekirin. Ew nikarin serkeftî bin hêz û enerjiyên wan parçe dibin. Serkeftin ancak bi yek bedenî bi heman ruh û îradeyê di heman rojevê de bi tevahî li ser hedefê pêktê. Rojeva Kurdan helbet piralî û zêde ye. Her çendî bi paradigmaya rêbera podixeta welatparêzî de di rojevên cuda de bin jî her xebat hewildan û têkoşînekê bêguman watedar û binirxe. Di qadên cudayên jiyan û têkoşînê de di heman armancê de yekîtî hebe tişta ku bi ser neyxistin tune ye. Niha ev yek di nava Kurdan de bi astekê mezin pêk hatiye, lêbelekê masî û nebesî jî hene. Weke ku me behs kir pêvajiyekê pir girîng û krîtîk didome. Girînge ku mirov pên bike geşedanê muhtemel çi ne û dê çi bibe. Metirsî hene, tehdît hene. Her wiha şans û imkanê mezin hene. Girîngekê mezin e ku van hemûyan bi tevahî were dîtin, were fêmkirin û di cih û wextê wê de binirxîne ku roj û pêvajû dê çawa be. Ji bo vê jê divê Kurd û dostên wan rojava xwe ya sereke rast diyar bikin. Ya rast li gorî pêwîstiyên rojava heyî û bilindkirina têkoşînê erk û berpirsyariya bingehî ne. Di rastiyê de
دو روجاوا هری گرینگ و سرکین کرد و دوستنوان و همو هزین دموکراتیکنه. روجاوا یکمین کردان و دوستنوان هلبت روشا ریبراپویه. ریبراپو 25 سالن ده هجای امرالی ده که به تنها سری خواه دبن شرط و مرجین به اخلاقی در قانونی و دیش مروی ده دیلی هاتبو گرتن تمام کرد. هیچ ده 26 سالیه خود ده دیگرتیگه ده و 28 مهن درباره تندرستی و اولهیاوی ده تو آگاهی جناین گرتن. هلبت روش و روژاوه که جوی عاجل و سوتینر جوی کردان دوستنوان و تفگر آزادی نابه. جبر وی که دوی همو کرد و دوستنوان بشه و روش بخبتن که لهر داره و ده هر آستیده تولیبونه که خورد لپنگاوه که بشیارا جره برا پر آزادی و پرسکری که کتا چاره سری لسر آستا گردونی حاتیه دست بکرن بخبتن. روژاوه سرکه کردان اوه. جبو ویجی دوی کرد و دوستنوان لدر وی ولاد بطایبتی لترکی و کردستانی دی سری در روا قانونی و نقانونی پاسیف و رادیکال ببش خستنا گلک شیوین چالاکی و سرهلدانان هزه بدن پیواجوی. برای خستن کرن و چالاکی به گلک شیوین چالاکی و فعالیتان دوی هر زیده نها پیکوره. جبلی وی دوی تشتک تیر نیدیتن، نوره پاش خستن نجی مروف راحت به. جبو بدست خستنا سرکفتن مزنتر نراحت جیان کرن هر تم مرو بر بلیگرین نو و شواز نوین تکوشینی ادبه. گر به رنگی وره نرخاندن نرازی بون رولک تشویق کرنه دنیسه. به یکو بکرن رهاوت پسیکولوژیا ترکریه بجین دوید تکوشین و برخوادان ده دومداری اساس بگرد. روژاوا دویمین کردان به گمان شرگل شورشگریه. دولت ترکا قرکر میتینگر جبو شکاندن و به باندور کردن استون سیاسی و جواکی شرگل شورشگری لپای هوا اپراسیون هم پیکتیگه. لگل بنچاق کردن و گرتن تند لگل پارێزگە و ناوچەی کوردستانی بە تایبەتی لە بۆتانی ji بۆ 10-15 ڕۆژان هەرەمەی قەدەخە ئیلان دەکات. بەvê ڕەنگی هەوڵ دەدا تێکیلە ڕۆحی و دەرونی یا دنابەرە جڤاک و گێریلا دەخود بکات. دخوازە و ئۆپەراسیۆنی شۆڕەشکەریەک و گێریلا بە ڕۆحێکی فێداکاریەکی بلند ناوا جڤاکێدا نیشان دەدا ئاستەنگ بکات. ji ber ku ji serhildana gel دەترسن. گەر گەل bi serhildanan bersivê bide ئۆپەراسیۆنی شۆڕەشکەریên گێریلایên Azadiya Kurdistanê ev tevî wateyê ku dewleta Tirka qirker mêtînger wê vî şerî wenda bike. Dewleta Tirka dagirker mêtînger jî vê yekê baş dizane. Ji ber vê yekê serhildanên gel wê divê pêvajiyê de xwedî wateyekê dîrokiya pir mezin bin. Ji ber vê yekê divê rojava duyemîna serekeya Kurdan berxwedana destaniya gêrîlaya Azadiya Kurdistanê ya li Çiyayên Kurdistanê be. Divê hemû hêzên rêxistinkeriyên Kurd û hêzên demokratîk di serî de ciwan û jin, rêxistinên sivîl û her kes ber ku berpirsiyariyên xwe rabin û tiştên li tûlelên şer û çiyê diqewimin fêm bikin. Ji bo vê jê di her firsendê de rêxistinkerina bertekên civakî giring e. Çi çiya, deşt, gund, bajar, Kurdistan, Tirkiye li hundir û dere çi dibe bila bibe. Divê Kurd û dostên wan li ku dibin bila bibin her tim di nava serhildanê de bin. Divê ruhê serhildanê ya salên notî îro were jî. Şert û mercên dîlgirtinê yên Reberapo û 26 saliya xwe de hêjê dîlgirtîgehê de ye sedemên vê yekê besin. Wêrekî û berxwedana mezmeke çûkurên ciwan ên Kurdan li çiya û tunelên berxwedanê yên Kurdistanê nîşan dan divê moral hêzê herî mezin bêdîtin. Divê Kurd û dostên wan li ser van pêşketinên bingehînên ku rêgeza pêvajoyê heyî û hemû geşedanan diyar bike lêhûr bibin.
ji navenda nûçeyan a Ronahî TV şeva şwera bînerên hêja îro roj şemî em ê ji wera bûyer û geşedanên ku di nava rojê de qewmiye ragînin. Meclîsa Demokratîk a Gelan a Herêma Bakur Rojlatê Sûriyê ragihandibû ku wan di qanûna dabeşkirina rêveberiyê de guhertin çêkirine. Meclîsê hûrgiliyên guhertina pêk aniyê jî biraya giştî re parve kir. Li gorî vê li Herêmê 6 bajarên mezin, 45 bajar û 141 bajarok hene. Qanûna dabêjkirina rêveberiya Herêma Bakur Rojlatê Sûriyê sihê Nîsana 2024 di rûniştina nota 8 a Meclîsa Gelan de hatibû erêkirin. Di qanûnê de pênaseya kanton, bajar, bajarok, gund û mezra ji nû ve hatibû kirin, hejmara van jiyangehan hatibû diyarkirin. Li gorî qanûnê Herêma Bakur Rojlatê Sûriyê wekî 6 bajarên mezin, 40 bajar û 105 bajarokan hat dabêjkirin. Lê piştî derketina qanûnê ji hinek kantonan îtiraz hatin kirin, ji bo Meclîsa Gelan serlêdan hatin kirin. Piştî van serlêdanan Meclîsa Gelan doh ango dehê gulana 2024 rûniştina xwe ya nû nehan li dar xist, mijar xist rojevê. Di encama nîqaşan de qanûna dabêjkirina rêveberî hat nûkirin. Bi nûkirinê re jimara bajar û bajarokan jî guherî. Li gorî guhertinên dawî herêm wekî 6 bajarên mezin, 45 bajar û 141 bajarokan hat dabêjkirin. Li gorî maddeya pêncemîn ev qanûn ji dema ku Meclîsa Demokratîk a Gelan a rêveberiya xweser a Herêma Bakur Rojlatê Sûriyê ve erê kiriye derbasdar e. Bi vê yekê re ji doh ve şêwazê nû yê dabêjkirinê Yazdî Hezêranê dirêjkirine Komseriyê diyar kir ku armanca serekeya hilbijartinê ji bo pêkanîna şefafiyet û demokrasiyê li Herêmê diyar li gorî qanûna hilbijartinên şaredariya me li gorî wêna me bêjin karûbarê xwe jî bikiraye, karê xwe jî birêve bibiraye, rêxistinekirina xwe jî birêve bibiraye. Lê hetanî doh di saetê piştî nîvro de nû bêjin zagona dabeşkirinê îdarî erê bû ji aliyê Meclîsa Gelan ya giştî vê ji ber wê yekê heyan yanî îro nû menas kir çend bajar, çend bajarok carek din guhertin tê çêbûne, carek din hatine naskirin. Li gorî wêna rêxistinekirina me jî ya li hinek kantona hazir e. Heye lê hinek cih nû hatin istihdas kirin, hinek cih jî bûn yanî bajar bûn, bûn bajarok, hinek jî bajarok bûn, bûn bajar. Ji bo wêna guhertinên pir zêde çêbûn. Li gorî wê jî û ji ber sekna me jî li benda vê zagonê ya dîtir jî hinek partiyên siyasî jî me yanî em bi hevdûrê di têkiliyê de bûn, ew jî xwestekê wan hinek hebûn got şûn dibikeve ji bo dema propagandayê hilbijartina jî ji wan re li gorî wekî dema got di hundirê zagonê de hatiye diyar kirin. Rûkenmelle İbrahim diyar kir ku wan têkildarî vê mijarê civînek awar te li darxistin û di wê civînê de ev biryar hatiye girtin. Rûkenmelle İbrahim têkildarî serjimariya kotêkirin jî anî ziman ku wê di dawiya vê heftiyê de encama giştî bi dawî bibe. Gerek di dawiya vê heftiyê de hejmarên herî dawî bikêjin destê Komîseriya Bilindiya Hilbijartinan niha hêdî hêdî li ber destê em bêjin hinek navçe, hinek cî bibûrî hinek bajarok, hinek cî hene lê wekî Komîseriya Bilindîn hejmara herî dawî negihayî destê me em bêjin li gorî serjimariya berê çêbûye yanî em hinek hejmar di destê me de hene ama ne hejmarên tam zelalin ji bo hejmarên tam zelal bikêjin destê me gerek ev kertên hilbijartina bikêjin hemû berbijêrên Bakur û Rojlatê Sûriyê ta got em hejmarê nas bikin. Di dawiyê de hevseroka Komseriya Bilinê de a hilbijartinan Rûkenmelle İbrahim bangil herkesî kir ku biçin ser sindoqan û dengê xwe bikar bînin. Artêşa Tirk a dagirker û çeteyên xwe li kêleka ewlehiyê çavberdana wêrankirina berhemên çandiniyê jî hemabêje rojane dewleta Tirk a dagirker zeviyên çandiniyê yên gundê Rojavayê bajarê Minbicê dişewitînin. Li gorî cotkar û xelkê gundên Rojavayê kantona Minbicê nêzî 200 hektar û 3000 darên zeytûnê şewitîne. Saet di duê şevê
دو وقتا هر کس را زایده ارتشا ترکا داگرکر و چتین خواه جارک دن آگر بردان زوین گندواری من بچه. آگری کج بر ایریشن بچکی گران لسر هرم درکتی حتی 5 سبه دوام کره. اف آگر زوین جو گنده الاول شلی و حتی گنده البوغاز دا برخواه. هر وها دوهل دردورا گنده قاسمیه تلتمر شواتر کد. لآلیگی دنجی لگندوارن گریس بیوین عیسایی تاویتو بارانا روژانه یا دولتا ترکا داگر کر جودکار لبر خود دن و دوج عرد خبرنادن. جودکاری به ناوی ماجد محمد آنی زمان کو به نزیگبونا دماچنی نیره لبر سر زویین خو نوبتی دگره. دولتا ترکا داگر کر به نزیگبونا موسمات چاندنیه توپا بارانین خو لسر هریما مزیده کر. انجیش بو کو دولتا ترک زادی معنی شویتینه بلس چنینه دکن. امی لبر خو بدن و اردی خو ناهیلن. نستعجل شوي. جودکاری به ناوی حسین لعلی جی بحثا زحمتی کو دگشینه کر. ام دنا خطا ان ينشر دنا لقل ما هرتشت بوهايا ام هرصار لهيفيا موسمين خونا دولتا ترك بهيساني تيد شوتينا حتى كوميتين كشفين كارم بينبر و پشتوان يا بيويس شمرة پیشکش بکن جبر كود ترسن بين ارمانش کرن ليتشد بلا ببا ام درجة عردي خبر نادن شینین حسکه جبر برینا آوه جالی دولتا ترکا داگرکر و کتن ناوا دنگاسیه که مزن تاویکو روبریا خسر دموکراتیک گلک هولده پیدوین شینین باجر این آوه پیدا بکه لهجی شینی به زحمتیان را روبرو دمینن. وکی هر سال بهاتنا هاوینی را آلوزیا آوه لباجار حسکی دیسا دوباره دبا. جبرکو دولتا ترک جده 2019 و آنکو جده ما باشار سریکانی داگر کریا آو جسر باجیر خود کریا. تاویکوری و بریا خسریا دموکراتیک گلک هول دده پیدوین شینین باجیر این آوی پیدا بکه و جبوی 6 سهریج و قطاندنه و لکولانان دا پودانینه لیشینین زحمتیان دکشینن. جبرکو پیدویا باجیر روزانه به زیادتری 130,000 متر کاب آوی هیا. دسته ریوبریا هرمیا هرما باکور شلاتی سوریه جبو چاره سرکرنا و پرزگیری که طباق 2023 دست به پروژه که کرکو جبو آوی جباجار عمودی بکینن باجار حسگه. ده پروژه دوی 20 بیر بین کلاندن. دورا بریا بوریان ده دریجاهی 62 کیلومتریان آوی بکشینن باجر. اف پروژه دیل 4 قناغان پیکوره. لرخوی پروژه کدن دا دست پیکرن کو آوی جفراتی بکینن حسگه. معاناة طبعا هي معاناة. شینیه بناوی عبدالله جای دهتی کلداری زحمتین کجبو پیدا کرنا آوی دکشینن گوت. جبرکو هجمارا شینیان لباجر زیده یا و بهاتنا آوینی را ایدی داپوین کوری خستنان لکولانان و تا خاندانی نتیره ناکن. پرزگری که کدن هیا کوکرینا آویج سهریجان بهتر بویا. او بخوا زحمتیه که نازنه. هر کس جشوی و گالونین خودکن دوره جبو کروج هدن آوی زوب دست بخن. كل بيت بيه فوق 10 و15 نفر ما يكفي لا برميل ولا برميل. شینیا بناوی منیف حمزه جی بحثا ایش و زحمتین خوش بو پیدا کرنا آوی کرو گود جد 2019 و روشانه و سایه. ام آوا و خوارنه جد پوین لکولانان پیدا دکن. لی آوا جبو شوشتنا فراغ و جلان و برگان جب ایران پیدا دکن. حتی بکارم 2 گالونان آوی بدست بخم گلک ساعتان دوری ددمینم. گرینن دتی آوی حسکی تیر مهد 2023 دا خویانیه که دابو و راگهاند بو که دولت ها ترکا داگر کر حسکی کریه هرمه که کراسته و بانگلری خستن انتیکل دار کربو کووی کراسته شاره سر بکن. ایرو لدیر کتاب قیه مراسیما اوغرکرنا شهیدان هبو لکوبان جی جه مالباتا گریلای هپگه فیراس ارتش را سرساقی هاته خواستن. اندامی هیزن اولکاری هندرین شهید اسعد شیخو دنه گولانی ده انجام نقشیه که ده شهید بو.
ایرو شهید اسعد شیخو لگورستان شهید خبات هات اوغر کرن گرسیا گل جنازه شهید جنخوشخانه شهید هوگر آدیرک ورگرتن و بر بگورستان شهید خبات دیرک و بریکتن لگورستانی اندام مجلس مالباطن شهیدان آدیرک خالص حاجی آخبی و دیار کرد کو بفدکاریا شهیدان ایرو اولهی هاتیه هریمی پشتیا خافتنان مجلس مالباطن شهیدان وسیقه شهید خوند و رادستی مالباطی کرد. هروها لطبقای جی مراسمی اوغر کرنا شهید حمزه علی هبو اندامی هیزن ارکاخ و پاراستنی شهید حمزه علی لمن بجی شهید بوبو شینین طبقاج با اوغر کرنا جنازه شهید لگورستان شهیدان کوم بون. مراسمی ده اندامی هیزن ارکاخ و پاراستنی احمد الجبر سرساغی جمال باطا شهید رخواستو گوت حمزه لسر شوپا شهیدان او اوغرا آوا کرنا بنگهانه توا دموکراتیک ده شهید بو امی حتی مسوگریا سرکفتنی تیب کوشن داویه ده وسیقه شهید حمزه علی هاته خوندن و رادستی مال باطاوی هاته کرن. لکوبانی جی شینین باجیر سرساغی جمال باطا شهیدی گریلای هپگی فیراز آرتش کوسیه ایلونا ده 1022 لمتینای شهید بوبو رخواستن گرسیا گل هرکی من کونی سرساغیه کل خورخوریه روجاوای باجاری کوبانی هاتیه ودان. هفسروکا مجلس مالباطن شهیدان آکانتون افراتی عیشه افندی سرساغی مالباطی شهیدان رخواست و سوزا شوپاندنا حتی شهیدان دا بشتر وسیقه شهید فیراز آرتش هاته خوندن و رادستی مالباطی هاته کرن. ایرو سالوگرا سیوددان آ شهادتا هنرمند و شورشگرا جن شهید حوزان مزگینه. شهید حوزان مزگین آکو به دنگ خواه یه خوش و به سکنا خواه شورشگری حسکرنا خواه کره دل هر کردکی ده دروژا ایرو ده جبو تواهی جنان بویه سمبولا تکوشین و آزادیه. اف دنگ مزگینا لهنگ مزگینا چلنگه او گربت آیدنه یاکو بو سکنا برومت آرندی خانه آواز میرم خان و عیش شانه گربت آیدن بناسناو مزگین سال 1962 لگونده بلایدره گریدای ایلی هاباکوری کردستانی جدای کتبه سال 1908 ده 18 سالیا خود جبر سیاستا اسیمیلاسیون یا کومارا ترکیه که به همو هیزا خوال باکوری کردستانی ده هاته مشاندن تولينا فارفي تفجر أصادي دبا بيشتي خباتين رخصن كرني بري خودي دا أكاديمية محسوم قرقماز آل اللبناني لوي داري همري بر عبد الله أوجل النازكها وهمجي پروردية إيدولوجيو لجگري دبينا بيشتي پروردية سال 1986 ريبر آبو اركاري خصن كرنا خباتين هنر كوم و آوا كرنا كوما برخودان دا بيشياوي مزگینا دنگ زلال بکده که مزن خبات بری خستن کرو دامشاندن. بدل نزمی جوش و هیجان خوا دکاری دمک کرد باندورا خوا لسر حمو هوال و گلچه بکه. ایدینها به صدان جنین هنرمند لسر شوپا دنگی مزگینی دمشن. دروجا منی ایرو ده اما آزاد دجین جبر كسيايتين جو هنر عامة چند عامة بريا جو ام بين دنيا يجي ام دكارم بيجن جو باراستنا دما جو شيء مزجين جبو چند و هنر آزاد او چند بسر دخواست سر بكذا شركي برجرانجي جبو ويكر دما ايرو ده ام جي شولداري وي خطينه گو ام شرکی جبو چند آخوا بکن جبو هنر آخوا بکن چند کی گو بسالا بو هاتو بو قرکرن ام جیل سروی اساسی و چنده زندی بکن لگل کار و خباتین هنری گربت آیدن هر وها با و یکی چالاک جی خودنا و یکی تیاجنین ولاد پاریسین کردستانی دجید گرد مزگین نتنی بدنگ خوی خوشوگش لی بسکنا خویا شورشگری جی پاندورا خو لگلی کرد کرد بشیده مکدریش یا هنر و خباتا جنان لأوروپایه مزگینی بری خود ده چیاین کردستانی ده ناوا دمک کرد دبی یک جی فرماندارین ایالتین مردین و گرزانه
یا زیگولان 1992 لگوندکی تطوانی ده سرگرتنا لشگرین ترک ده جبو دیل نکوه ده سیدجمن بمبه یا خوب بخوده ده تقینه و تلی کاروانین شهیدین کردستانی ده با. هوزان مزگین ده کسایی تا خوده عشقا درویشی حفدی و عدولی مموزینه سیامن دو خجی زندی کر و اوین آوان بو ولات فگره دا و بسرکفتنی تاج دار کر. کمیته تفچانده یا پکک شهید مزگین و شهید مها گولان برزداری ببیرانی و گود شهید مزگین لکردستان بیناسه هری جوهری یا جیان آزاد هنر و شره. کمیته چاند و هنر تفچاند آپکک ببونه 32مین سالوگره هوزان مزگین و 11 گولان روژا شهیدین تفگره چاند و هنر داخویانی گوشانده. ده داخویانی ده شهید مزگین هات ببیرانین و ها هات گوتن. ریحوال مزگین هم بچکا خو هم جی به هنر خوشر کره دروژا مدشی خطامه چاند و هنر دوی چاوا بدانی هولی. ریحوال مزگین هر تشت لهم برقر کرنه جبو برخدایین بکینه سرکفتنی کره. هر گاوا خوال گوری خوافته. لهم بری قرکرنا کوجو هولی را کرنا کردان آرمانج دیکه بی شریگر لازمان کردی ویشه او هنر ندبو. هوزان مزگین پیناسه هری بدا و آشر او هنر آزاده. کمیته چاند و هنر تف چاند آپککی به دومداری و ها بحثات کوشینا شهید مزگین کره. ریحوال مزگین لهمبری پرگالا میتینگر جیانا آلترناتیف و پیوانین می چاند هنر دوی چاوا ببه به پراتیکا خوره نیشانده. جسال 1981 تفلیبونا خو حتی سال 1992 گهشت شهادتی ملیتانیا پککی آپر آلی هم به هنر خو هم جی بشر خود آستا پیشنگ تیده تمثیل کرد. کمیته چاند و هنر تف چاند آپککی دیار کر که مزگین به کسی عطا خو خطا جنی تمثیل کرو گوته. ریحوال مزگین بریا هر تشتی ده ناسنامه و کسایت خوده بیردوزیا آزادیا جن تمثیل کریا و بسایا وی یکی تیا هنرمندیا گل و شروانیا گل بسرخستیا. گریدابونا بری هوال مزگین و شهیدان به پیک آنینا آرمان جوان پیکت به. ایرو گل ما و گشتی مروواهی آزادیا خود آزادیا ری برا پوده دبینه. او یک ارکو برپرسیاری انجواتا چاند و هنری جبر هر دمی بهتر زلالتر و ماسن کریا. لهرمین باکور روجلات سوریه جی شهید مزگین به چالاکی و مراسیمان هاته ببیرانین. ببونه 32مین سالوگره شهادتا شهید مزگین لگلک هرمین باکور روجلات سوریه مراسیم بیرانینه هاتن لدارخستن. تفچاند و تفگره هلال زیرین آجنان لباجاری قامشلو لناونده چاند و هنری یا محمد شیخو مراسیم بیرانینه لدارخست. تفگره چاند و هنری لکانتونا فراتیجی به کوردیناسیونا تفگره هلال زیرین جبو بیرانینا شهید مزگین چالاکی لدارخست. انداماری ربریا تفگره هلال زیرین فاطمه خلیل چالاکی دا آخری بود. شهید مزگین نرا خوکرچک و لهمبری داگرکریه تیکوشیا پشترا بلگه فیلمک کرد درباره جیانا شهید مزگین دا هاته نشان دان. به همان بونیل ناوندار چاند و هنری یا باجاری رقای چالاکی هاتن لدارخستن. چالاکی به سنفزیونک لسر جیانا شهید مزگین بداوی بو. لمن بجیجی شهید مزگین هاته ببیرانین. لور کسین کو آخرین تقصیرین کو هوزان مزگین جبو جنان نشانه یا خطا آزادیه هر وحال شهبایجی چالاکیه کاتل دارخستن.
جري فدريا تبغرا چاندو هنري نوروزي سليمان ديار كرك و اوكا جن ريا شهيد هوزان مزگين بشوبينن حتى سيدي ذا خبرتين الموضوع بود وأكثر من شهیدên meha Gulanê li London û Atînayê jî hatin bibîranîn, di bîranînê de peyama bilindkirina têkoşîna şehîdan hate dayîn. Ji bo şehîdên meha Gulanê li paytexta Inglistan Londonê û li paytexta Yewnanistan Atînayê çalakiyên bîranînê hate lidarxistin. Çalakî ji aliyê saziya malbatê şehîdan a gelê Kurd ve hate lidarxistin. Bîranin bi deqeyekî rêzgirtin ji bo bîranîna şehîdên azadiya Kurdistanê dest pê kir. Axaftina veknê ji aliyê berdevka jinên ciwanên têkoşer a Ingilistanê ve hate kirin. Hate destnîşankirin ku şehîdên meha Gulanê li dijî faşîzma dagirkirî newekhevî û xeta xiyanetê rênîşaniya xeta jiyaneka azad û birûmet e. Her wiha kesên din ên ku di çalakiyê de axivîn balkişandin ser armancên şehîdan û gotin em soza xwe dibare dikin ku heta şikandina tecrid û azadiya fîzîkî ya rêberapo em ê têkoşînê bilindtir bikin. Dewleta Tirka faşîst bêtirî 3 salaye ku tecrîdeke mutlaq li İmraliyê ferz dike û bi to awayî agahî ji rêberapo û girtiyên din nayê girtin. Parêzer û malbat jî nikarin bi rêberapo re hevdîtin bikin. Parêzerê Birûya Hiqûqê ya 100 salê Raziye Öztürk diyar kir ku CPT erka xwe yê li İmraliyê bicih nayne. Sû heşt mehin agahî ji rêberapo girtiyên li gel wî Hamîl Yıldırım, Ömer Hayri Konar û Veysî Aktaş nayê girtin. Têkildara tecîta heyî Müdüriyeta Giştî ya malên teklîf û cezaya girêdayî Wezareta Dadê bersiv da Parlamenterê Dem Partiyê û îddiaya tecît tuneye ji mafê xwe Sûdê digire kir. Sayın Öcalan ve İmralı Adap Hastanesi'nde bulunan müvekkillerimizden haber alamıyoruz. Têkildarî mijarê parêzera Birûya Hiqûqê ya 100 salê Raziye Öztürk nirxandin kir. Raziye Öztürk destnîşan kir ku dixwazin parêzeran li derveyî pêva ji we İmraliyê bihêlin û wiha got. Mirov nikare van geşadanan tenê bi têgîna tecrîtê pênase bike. Van polîtîkan tecrî derbas kiriye. Li girtîgeha giravê ya İmraliyê tecrîta qat bi hatiye hişkirin heye. Bi tamamî têkiliya girtiyan û derve hatiye qutkirin. Ev girtîgeh ji aliyê rejîma înfaza giran ve tê meşandin. Çünkü İmralı Adap Hastanesi açısından Raziye Öztürk balkişande ser îddiaya Wezareta Dadê ya tecrît tuneye û wiha berdewam kir. Wezareta Dadê îddia dike ku tecrît tuneye bi vê yekê têkoşînameya li dijî tecrîtê bêwate dike. Lê bersiva wezaretê em matmayî nehişt. Ev nîşan dide ku tevî rastî li hûlêne jî rastiyan înkar dike. Wezîr bi vê bersivê dixwaze vê têkoşînê pûç bike. Lê em ê ji berê bêhtir tecrîtê teşhîr bikin. Ji ber ku tecrît rastiyekê ku nayê înkar kirine. Çünkü sadece avukat aile görüşlerinin kısıtlanması noktasında bir durumdan bahsetmiyoruz. Parêzer Raziye Öztürk bêdengiya Spîtî û Dadgeha Mafê Mirovan ya Ewropayê li dijî tecrîtê jî rexne kir û wiha bidawî kir. Ev saziya Spîtî û Dadgeha Mafê Mirovan ya Ewropayê xwedî erk û berpirsiyarin ku îşkence û binpêkirina mafan asteng bikin. Ji ber vê yekê em besrar bank li saziyan dikin ku erka xwe pêk bînin. Me têkildarî mijarê serî li Komîteya Mafê Mirovan da. Di encama van serlêdanan de du caran Komîteya Mafê Mirovan a netewîniyekbûyî ji bo biryarên tedbîrê bikevin meryetê serî li Tirkiye dabû. Lê Tirkiye ev daxwazê netewîniyekbûyî pêk neanî. Jinên ciwan li Almanyayê ji bo azadiya rêberapo meşek li darxistin di meşê de bang li jin û ciwanan hate kirin ku ji bo jiyaneke azad têkoşînê bilindtir bikin. Li bajarê Stuttgart ê Almanyayê bi pêşengiya jinên ciwan ên têkoşer ji bo azadiya rêberapo meşek hate li darxistin. Di meşê de ciwanên internasyonalîst û jinên ciwan ên Kurd amade bûn. Ciwanan balkişandin ser tecda girankiriya li ser rêberapo û gotin divê hemû jin û ciwan ji bo jiyana azad tê bikoşin û heta ku azadiya fîzîkiya rêberapo pêk neyê têkoşînê bidomînin.
ام dikarin ji bo cîhaneke bêtir, dadperwer û azad bi yekîtî û hevgirtî tê bikoşin. Werin em bi hev re ji bo azadiya fîzîkî ya rêberapo hemû gelên bindest têkoşînê bilindtir bikin. Li parêzgeha Derrayê rojane êrişên çekdarî pêktên û kuştin çêdibin îro careke din li dijî hêzên hikûmeta Şamê li wer êrişek pêk hat di encamê da leşkereka hikûmeta Şamê hate kuştin. Her wiha 5 kes jî birîndar bûn.